ብዛዕባ ገንዘብና ኮይኑ ከዓ መንጎ ድማጆርን ኣብ መንጎ ዓዲ ሰላምን ኣረዳዲኡኹም ናብቶም ኣሕዋትና ሕጂ ኣንኳር ካብቶም ዘለዉ ኣሕዋትና ዝተፈልዮም ማለት እዩ ካብቶም ሓዊሎም ከለዉ ምስ ዓዲ ሰላም ግን ንሱ ሴፍት ኣለዎ ምስ ዓዲ ሰላም ዘለዎ ናይ መንገዲ ፀገም ተደይ ኮይኑ ሴፍት ኣለዎ ቁሩብ ማለት ምስ ሰብም እዮም ሕጂ ቀሲ ኢልናስ ገለ ነገር ከየጋጥመና ቅድሚ ሕጂ ን ዝጠፍ ኣሕዋትና ስለ ዘለዉ ሲ በጃኹም ገለ ግበርና ከይጠፋእና ሃለና ኢሎምና 29 ሰባት እዮም እዚኦም ትማል ውፅኦም ሎም መዓልቲ እዮም ከምኡ ኢሎምኒ ዋላ ሎም ረኪበ እዮም ነረ ፀኒሖም ገለ ከይገብርና ኢሎም ተወድማጆር ረኪበ ከዓ ኣነን ባዕሊ ኣብ ኪናት ኣለኹ ከምዚ ኣለኹ ገንዘቦም ዓብዲሰላም ወዲየሉ እዮ ምስ ዓብዲሰላም ኢሉ ብዙሕ ነገር ካ እሱ ተዛሪቡኒ ሕጂ ትልካቲ ቶም ቆልዑ ናብቲ መስመሮም ይመለሱ ወይ ንዓብዲሰላም ረኪብና እዛ ጉዳይ እዚኣ ከመይ ክንገብራ ንክእል ንዛረቦ ልክዕ እዚኦም ክጠፍ እዮም ሕጂ ናብ ካልእ ቦታ ገንዘቦም ካብ ወሪድ እዩ ተኸፊሉ እዩ ከምሰቦም ተሸይጦም ሲ 4,000 ከፊሎም እዮም ዋላ መድማጆር ኢሉኒ ከፊሎም ኒኦም ኣብ ካርቱም ናቶም ሰለ ተቐቢል እየ ኢሉ ንዓብዲሰላም ካ ሂበ እየ ኢሉ ከመይ ተገበር ናይ ሓሸካት ዘለካ ሳሕጂ ኣነ ደኣ ምስቲ ወዲ ማጆር ቴሌፎን ክሰደልካ ክንዘራረቦም እሞ ናብታ ናይ ዓብዲሰላም መለሱ ሽዑ ኣብ ውሽጦም ኮይኖም ከዓ ትሽገረብሉ እቲ ሽግሮም ምፍታሕ ምክንያቱ ቀሲ ኢላ ድሓር ናብ ካልእ ነገር ክኸዲኦም እዚኦም ክጠፍ እዮም ብኣ ገይሮም ናብ ካልእ ክሸጥኦም እዮም እቲወዲ ማጆር ጥዕና ሎ ድብሉ ናይ ፈለጥና ንበር ከሰምሳር ጥዕና ዘሎ የለን ተሓታት እውን ክኾነልና ምእንቲ ታ ናይ ዓብዲሰላም ይመለሱ ወይ ከዓ ዓብዲሰላም ከመይ እታ ጉዳይ የነፅር ኣለና ንዓብዲሰላም ኢካ ተሓት ደሊኻ ዞምሳ እዚኣቶም ሾ ኖ ጀነራልስ ሃራይ ከመይ ተሓይ ሳሚኤል ኣነ ነግረካ ዞምሳ እዚኦም 8,000 ከፊሎም እዮም ተሓዊሎም ተሸይጦም ገልመለ ኩሉስ ወዲኦም እዮም ዋላ ድማጆር ኣሚኑሎም ዋላ ዓብዲሰላም ኣሚኑሎም እቲ ጉዳይ ማለት እዩ ይፈልጥ እየ ብዛዕባ እዚኣ ጉዳይ እዚኣ ከም ዝኣምኑ ሎም ዋላ ድማጆር ከዓ ሕጂ ሂበየ ገንዘቦም ከማን ከምዚ ገለገለ ኢሉኒናዓይ ግን ኣልዮሞም በቃ ተፈልዮም ተኣልዮም ክልክዕ ከምዚኣ ዝዓበቐት በጊዕ ጤል ተኣልያ ተኣልዮም ምስተኣለዩ ኢልዎም ዓብዲሰላም ካብ ሕጂ ንዋነ ንዓኹም ኣይፈልጠኩም እዮ ናይ ወዲ ማጆር ኢኹም ግን ንኸይትመቱ ንኸይትጠሚ ኣብ መዓልቲ ሓንቲ ባና ሓንቲ ማይ ኣፍቂድልኩም ኣለ ኮይሉ ዝዓባይ ማይ ኣሰሓ ሓንቲ ባና ኣፍቂዱሎ ትማሉ ከም ኣውዒሎም እንታይ ኣለዎ ኩነታትኩም ኢልዮም ሎ መዓልቲ ከዓ ንወዲ ማጆር ቴሌፎን ሃቡን ኢልዮም ደው ኢሎ ንወዲ ማጆር ምስ ረኸብኮ ከዓ እዚ ናይ ዓብዲሰላም ጉዳይ እዩ ኣነ ዝፈልጦ ጉዳይ የብለ ገለ ኢሉ ገንዘቦም ግን ወሪዱ እዩ ኩሉ ኣነ ከምዝወረደ ብምስክር ድሌትካ ጌርካ ኣብ ድሌትካ ሰዓት ተፈሚ ገንዘቦም ተኸፊሉ እዩ ብዛዕባ ገንዘብ ከምቲ ዝግብኦም ተሸይጡም ገለ ዝበሃል ዘሎ ኣቲ ዋላ ተሸጥሉ ዋላ እቲ ዝግብኦም ዋላ ገለ ኩሉ ከፊሎም እዮም እዩ ክንራዳ ይከኣልና ዋላ ከመ ሕጂ ናይ ወዲ ማጆር ቴሌፎን ክሰደልካ ኣነ ወዲ ማጆር እሱ ንወዲ ማጆር ክሰደልካ ቴሌፎኑ ክልዕለካ ክእል እሱ ስኩራሚንተ ክልዕለካ ክእል እዩ ምክንያቱ እሱ ኣነ ብኣካል ስለዝፈልጦ ናይ ፋሚሊ ፀገማት ከይገብረሉ እውን ስለዝፈርሕ የልዕል እዩ ነጊረ እውን ሓንቲ ክፈልጣ ዘለካ ኢለ ዮ ኣነ በጀካ ኤርትኬት ካልእ ኣብ ዝኾነ ይኹን ሰዓት ኤርትራ ኣት ክነፅ ስለዝኽእል ኣብ ስድራካ ዕኖት ክፍፅም የለ እዮ ምክንያቱ እዞም ቆልዑት እዚኦም ከምዚ ጌርካዮም ዘለካ ኣነ ፀገም የብል ምንታዊ ትሰዶም ሂበ የ መታሓታቲ እዩ ንዓይ ዓብዲሰላም ኢለዮቆልዑት እዚኦም ብሂወት ዝኾነ ነገር ከም ሰቦም ዘጋጥሞም ብኾነ ፅብ ቴሌፎን ኣልዕልካ ደው ኢልልካ ተልዕል ኢለዮ ዋላ ሕጂ ፈትና ስቢቶ ክልዕለካ እዩ ምክንያቱ ቴሌፎን ተደልዕልካ ኢለዮ ስድራካ ከምጠፉ ድራሕ ክትፈለጥ ዘለካ ኢለዮ ኣጋጭወናከምገለጌርካብከመይካልእ ቴሌፎን ክረክብማ ግድን ወይ ሰበይትካ ወይ ኖርማሊ ክልዕለካ እዩ ካልእ ቴሌፎን ኣይትረክብን ኖርማሊ ሳሚ ክልዕለልካ እዩ ኣነ ነገረካ ስኩራሜንት ድሕር ንተልዕልካ መሴጅ ጥራሕ ዝሓፈለ ያልዕለለየኒ ወይና ሃበኒ ስክታ ቴሌፎን ብፅሒፍካለ ኣለ ካብዚ መሴጅ ሕጂ ገብረልካ እየ እስከ እናተዛረብካ ንመሴጅ ግበረለይ ዝገርምጉዳይ እዚ መሰጃ ኣይገበካ ለና ለካ ስጋብ ሕጂ ሕጂ እሱ ንመሽሙ ሂቦ ወይ ንዓብዲሰላም ሂቦ ወይ ሓቂረ ሄሎ ሳሚ ሄሎ ስማዓካ እሱ ንዓብዲሰላም ሂቦ ወይ ሓቂረ 0021 መፅሓፍ ሎሎሎ ከምኡ ትንገረኒ ካልእ ሰባት ባላጋን ከይገብሩልካ ምንትን
معايس خابوش تمدها بني alright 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 انا عبد اوكي اوكي خمسة ابا تليفون حمزة الله كلا يكا سوال لك عاكري بقول لها اوكي تمثلك على روح خبر حو سدلك الله اوكي اذا بصح سد انا بس تدوي لهم مخ كلهم مقدم اوكي سامعني سلام بصح سد حارس الدوي الناس يفهموا سكاب نسو تسد اسك ما دخلت لنا مثلا نبزي اوكي مزياتنا لا زيرو زيرو هلو هلو زعرك انت برايفت دي حدري خلنا ولا سي ابلاي فالو خيله لا برايفت تو اقرب لك اللي له تم حول اوكي بك امو هلا دان زغونا نجر حدي انا نقول لك دان يلا اوه صباح ساعات كنت تخرج بندي هلا اوكي بك خلنا نفعل اكزابيل يلا باي انبا بكيف مزقبة يا رحان كده الحرق مش ودا اخو مزقبة ماشي اوكي نزود كدولة له حرق سام سيدير له اوكي ريال له حجي نزيا من يبهل لك ود ماجور يزبال ود ماجور اوكي فلوتي او قبل بيع ود ماجور فلوتي ولا بزح حد سبات على بزح وان سريع قلت قدام حج انت ايش نتاكل ود ماجور انا مو داتا تايب لك الو بس امونغو انا امونغو عبد السلام من رداي يتفطر انت نقول عندنا بشجر الو اوكي بيت شجر الو اليوم عبد السلام قاعد يجيني وانا نخيت موتو سبت موتو نس لذي قال المزرعه يلو حنت ماين حنت وان معلت هوك ميل يلو جيت زبلت انا ود ماجور بزعبه غنزب قعدتي يقولوا ولا تسمعك قال ولا بقرباون زخون يكون نغرا تاع بسبات سلاز فولتو بدلو معقل اكلوا اه زخون اسب كبد لا اكل مش زخون زم تحبوا صدر هذا اللي زلو معنا تاع اه اجي صحا امونغو امونغو عبد السلام وي بخمي انا مس عبد السلام في الرحب طلاب لا مس عبد السلام بتاع تليفون وي بلا او انس بخم بتاع تليفون مسج غير لي موني ك انا با بايك سد لي تفضل اللي يكون كافتو د ماجور كو لي بي ده انت قال لي كافتو د ماجور كو سد صباح انت كان بغير فرد صباح اجي الساعه تتخيل كان ود ماجور تزاربه ولا اب لايف كو توك يا بولو شو كم يا تقعد حتى تفلم مع قدام موني ده حر نو تصغن بحر اللي نحطو نخلينا وانا انت هيدي فرهي حجي صباح نقول طم قلعه تفليو مال لو مو باقر نا تفليو اب كان تصغ ما تكياتو مهنياتو تنزل ده انت ردي قال له يدول له مو نو غزي خسو زله ويلكم تو 013 نت فيجكس بري بيد سيرفرز كل فوتنا لينا نزودي ليبريت اكيشو شتاين فور الفرنسي كومبوزي لو 3 На русском нажмите 4. Чуэн фу, цинпон, ву. Пасатай код хо. Please enter your card number followed by the pound sign. Welcome to 013 NetVision's prepaid service. For English, press 1.
Please enter your card. Welcome to 013 NetVision's prepaid service. For English, press 1. Livrit Hakishustai. Please enter your card number followed by the pound sign. Please enter a call destination number. To Israel, dial the area code including 0, then the telephone number followed by the pound sign. You have fought for the required destination. There was no answer. You have 7 minutes and 38 seconds for the required destination. There was no answer. You have 7 minutes. Welcome to 013 NetVision's prepaid service. For it, please enter your card number followed by the pound sign. Please enter a call destination number. To Israel, dial the... You have 5 minutes and 42 seconds for the required destination. الرقم المطلوب خارج نطاق التغطية. الرقم يلا انا لك عم زول قال لي حفكه بلاك يا حرك اوكي يلا شو ساعه دوله له قبلها بس ساعه دوله الحمد لله انا دريت ساعه دوله له قبلها كان ليش دوله معك الراده ما مستر على راده مو تزول نقر نقرون حرك باي اوريت اوريت ماشي طب ماني خلو الكادتين حق اوكي كبرات حواتي كمي يعني احنا كلها هنا بحفشة لما عنتي بزعبة زي كونكورو دي تسانحنا ويكا تسانحنا يوم ويكا نعنا خقو عزلنا دي تسانحة نقرات ايهن مين كنبها لنا انتاي سريحنا ويكا انتاي غيرنا بزي زحالفة سومن اكتم ازنبرة تبتعب غيرنا لنا ابزي سومن زخ انتاينا غيرنا انتاي اينا بركيتنا نهزبق انتاينا حقز غيرنا زغبرنا يم عيوتات كنتاي نيرو جيجاتات كنتاي عين جيجاتات اغات امومنا نتم جيجاتات ناخ بخمي مقدينا خن عريم نخل ابتي ابل علي زنبر قولد يو زخونا نقر كله خير يتردغمني كم سم معلتي زاسواي ابل علي زخونا عينت نقر جيجاتات زنبر
المقرمتا خون قبرلو المقرمتا هنا تقبلنا خاء نبتي زعابي سرحن زعابي ما قدين من تنكيب أنا لو ما عندي قداميتي نقفيتا تبل أرستر حزير نقفيتا بلع لسامي الزلوسر كمالتي إخاليو كدول إخاليو كل عليها خانة ترديهمني نقفيتا رأسا نقفيتا زلوسر كل عليها ترديهمني كالة أبزي زقننايو زخون عينة نقر دسمع عنا سمعتا زنبرة ويكا كقبر نيرو تبلو نقر أبزي نزارو بولو بحج خ بخمي ما قد انتخيدنا نحن عوات نخيل انتهي تجيرنا نخ أبزل على درجة خن بس إحنا خيل نزخاء يهن مين كنا بلو لينا مالتي بمقتال لما عندي تليفونات كن قبلنا خ بليبيا أبرسيو نتن سلست خنا مود عطا مالتي بزعبا زقود داي زرب زلو زربان بزعبا زي هلو كنا تات كبها زقنين قبل كل اللايفات كزرب زقني كالة خال بلا كالة عكاز نبرة نوع كل ما تسخو بالي باب تنطبو ما تسخو بالي ما لتي هلا سلام حفتي ما تسخو بالي سلا زقون كل هان قبل فال هذا هو ما هو سلام اوكي سوري اوكي باي باي اوكي اوكي ما تسخو بالي سلا زقنا كل هان ما لتي جي تقدم نت أبي ينيرو تجيجا كلاي اتن كلو تلاي فصل من تنزع جرجرة زلوا سالساي بزعبا زي استوها لسب انتايو تيك عندي دزار بزولو نقول بزعبا زون أما وداتا مسخو اللي نزل سلا سعر استمالتي تردي خمني أبزي نايبان دامدو قال قال سول زلوا خم مسخو بكم يتصب جرا مالتي أوكي زيا نايم وداتا مالتها أقدام يتجن نقفيتا رأس نقفيتا زلوا سب قبولين نقفيتا رأس نقفيتا نابكالي ما أنفت كين خيد ولا بتنت من خيد حراي كلا يدويلكم كتراخو بني تدخلوا تهمكم أراخو بني بركة نعيش أجرن لو عملت أن لو تحرك كلا يزن ما لتي هلو كبر حاو كم يعيك سلام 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 سامي حاو كم يعيك سلام نعخا بمجمرت أتقبل روزر لخاس رحكة أسألت من يلكا فرا آماها خا اجزیابیر عملخ یک حس که حد سر قبل که دلیل زلو خوگن اب کامنت بجه خا اب کامنت کلو گزنده تزارب که اب کامنت مو ام ببو اجی حده ودی حق حق ازبه هل انتای لو کالو مسی لو کار شمون تسابت حزا هادی مو لخو سلسته اوال بحمشت اول داد افراس گزا تاق ابنا لنا گرب زلو بجه خا با دوله لی باتر تو دا ان اللی بکالو اخشاف تمالك ودوي له لقنا على علن كوين مرص اجا ميلن حج غرول له يا حج نعته قدس له مو قال لي اسمح لك نعور ايومو انت يا خوين له كنت تفلت اجا ميلن قديما نعو داي كبر ايش ايش اوكي ايش حق حقي هاي بلن مو حسن عمه نقدمه شعو نفتا قداينا خناتو اوكي حق حقي رجا نبتغلين يا قيرة ناتي مشمو يا قريتا قديمنا هاتو ما بليبيا شقرا قات إمام زبها للو منو عمكن سمعهم دحريو نفتا نقفيتا رأسي نقفيتا نكن عطو أوكي أنا ويزا أمن أوكي إدو للك اللخو حاكي يدول له اللي خونا حكي حكي دول له لكمني تليفون ايوه عجعت يا تليلا يلا هلو كم عليك سمعك الاخ سامي ليه يلا سمعك كل اخو كبرت حفت قتلي انا سمعك كل اخو قتلي اسمعني خزلخي هيلو كونكشن بتعمي حماق على بوم
انت قالكني سلامي سلامي يا عم دخل مزجن كبرت حفتي حنسى حنسى كلوا لكم ايه ساقم دلوه يكون حنسى صنحن لكم حرى نزا سب كنو ودوهم لزوم كاب ليبيا زولو زولو حنسى نعم كنو ودوهم قدم نتوما بليبيا زولو نازل لحواتنا نعم قدم ده هاي مكن قبر هلو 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 سلام كبرات حواتي سلام اوكي كونكشن حما قالو زك قالته خينو كتغاچو ولا غلفتونو بيجهم اسك دوله ليت بلن لخانو يحجز اسك دوله قالو الو الو كم عليك مرحبا سامحي كم عليك الحمد لله الحمد زابير المسجد ما شاء الله سامحي حنت حتى قال لي انت شنو لين حاجه كذا نز بحر ليبيا اوكي اه الو اختزار لك ايه هو بليبيا قال له انت ايو ما تسيرك سدرك شرب مشان كده يعني يبان بليبيا الله بعد ما يكون تقول لكم اه سؤالنا تري او سيري ناتو قال لي انك سدرك اوكي سدد اخو مسدد دحان انا نبي ملكتي فولت اسازكم كنت اجي ميدن حراك اوكي سامحوا انا سدرك احسن ابزك سدرك يا رايش يا غني لا انفورميشن ناتون شي مش معبونا وبدو فحراي اوكي اوكي ودينا باي اوكي زومنا ليبيا زي تدولو تخونكم انا قدامنات كبينتي نقفيتان كنقف زدلي سبنتلي ساميل كعريكا كهنصكا نبدا على الدرجه من كنبص حزب سبنتلي حج خدو لي خالي معناتها نقولو تطوابيله نافتا مش مي خيل الله معناتها بركه كدو لي قالنا لوزيام معناتها اوكي اي ساميل كم يوم سهاد عندها ساميل انا راهي لي بحال كاب سكن حسن هلو هلو سامع عندك عجي هلو انا سامعك حكي سامعك الاخو سامحوا لك تحاورنا بيننا يلا اوكي انت تحاوركم كرات فاتي ابي لكم مجمر امو الحين ما بوت علينا ابي بوت لكم ابي ليبيا هذه ما تشغلنا هذه ما دوت انا سبت انا ثلاث وادد شو من توت تبعنا اوكي يلا الو ابي نقول لنا يجرب من السدد له أو تحبينين أدلنا تعامي كونكشنكم حما قالو بزوغانا انتاي تساقم دلو انتاي كتحاجز أوه تابلي منين أتحابين أدلنا حاجي نحر ذكارك أخوي مشي هنا نعنا تحاور سبات خلنا الأمدلنا طب تليفونكم مسرد لي؟ تليفونكم او اقروف لي من كنت احاوركم يخيس اسفلت نعوم كسدو لهم حراي اجوغي حراي اجوغ من محواتي حراش حراش تليفونكم قن حلوق لي ابا حراي ابا خلو خستان دخل مشو مقرر حراي املاخ مساخم يخون اشي نسدر خينا اشي امين امين سامحا حراي شكرا شكرا عفوا Thank you.
زم سبات حاجة زي مزلي زلو زينات كم تبقى كاتاتولو أي كأنكون حج دحير سمعيو أنا أبو زحفلينا قريب لين جن أكداسي تعزول قوام الأختي كنا قرقات اللي نرى بتي زبك سكايو حسب تقبرو لله نقرقا كي مسكون قحاك حل فايد اللي نرى زامي أنا حجو يبلقات اللي دلوه كابتي ريكوردر نتكا سمعيو دي كاب ما أسكرات وتيومسي ناب إن كاب ركو خدو ولا تايتاي دل أمارات إتات كام فتاح قوم أحلف حلف ناول كيس معي وبزح سلازه. أنت اللي خمس مرة دول الكلوب. لو ما عندي قرب كنا عندي نقفيتها رأس نقفيتها مجملة. نافتنا اللي بيعم كنا يلوكم إيه. أرسلنا لك رقم. يعني هذي اللام. هلو. هلو كبرت عرفتي. هلو. سمع الأغريقي؟ سمع الأغريقي؟ هلو أنا سمعك اللغة سمع الأغرى؟ قوم إيطات كتب له تعير بهالكي دقي مهرولة لا نيلاستي اوكي ريكورد لا سيدات انيحه ذا سوايغن ريكورد كسمع عمر رميره مسلني حج انا كبلك ادل يدلخو سامي حفته يابلي بيارلا ابلي بياخذ لغلغا كافتم اب تحتي يو ان اس ار اللود بحالو دلا سبع مالتي حج انا انت يدبل دلخو ازكينات مستودع مجمرت اب ليبيا كامب بحال نغير يلن كامب يلن بتقلال لا كامب يلن من هالوقت اتوم يو ان اس ار يو بتحفت كلهم دخل بر قبل بيا كامب يلن بو ام دو ما حدر وين شوم كم زغن قبر نخلينا لهم دغبرو نجر يلن زوم كلهم اب تحت يو ان اس ار الو دو بحال دلو سدتنيات و ايرترا اوكي تبو واي زي خدانة كدانة تفلت وتقومكم كدانة زي مثل رايو كدانة عبلي بيازلو سب سرات زلو سب زي مثل رايو ملكعو كدانة يبهل عبلي بيا مس كفتم عبيت الدلالو على تيزي اوكي اتا حانتي مس غوال سلازلو تا غوال مسو زلاخ كوتص اس لي ديدلخو نتي نا كيدانا حانت سئل ناتو فليت زلاغن يريكم صنيحه معناتيو استاذي كوين خاص يكونن بولوني تم تفلطو معناتيو بزخونه قسينا خنزرغو حينا من مهان مقدم صب غيرنا خنفلطو كن نا كيدانا سئل سرت كالي بصيحات نلا يس اوكي السي خيدانه تفلطوا يا خمتو بيركم ايتغاغون زي خيدانه اب ليبيا سبزا كالا بزلو غنمله زي تغاغي محمد حسن اذا قال كبلا هيلو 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 هلو انا سامعك صحيح اجي خاصك تزال هلو هلو سامعك لو حاج تصب او سامعك سامع انا تايدي قبل قاعده لي مسيلك كم زي نغركو عندي حفته ابلي بالا مشتو مع اب تحت يو ان اس ار لود بحال دلو سواتي ابغى لتي حجي
ኣብ ኣነ ክነግረካ ደለየ ደለኹ ከመሓላልፎ ደለየ ደለኹ መልእኽቲ ማለት እዩ። ኣብ ሊብያ ካምፕ ዝበሃል ነገር የለን። ኣብ ሊብያ ቤት ማእሰርቲ እዩ ደሎ። ኣብ ሊብያ ዩኤንኤስኣር የለውን። ምናልባት ቶም ዩኤንኤስኣር ዝበሃሉ ደለዉ ካምፕ ናቶ እዚ ኦፊስ ናቶም ኣለዎ እምበር ካምፕ ናቶም የብሎምን። ነዞም ሰባት እዚኦም ኣብ ትሕቲ ናይ ሊብያውያን ቤት ማእሰርቲ ገይሮም እዮም መሓድርዎም ደለዉ። እጅናቱ ጥራይ ኣይኮነን። ዝሓለፈ ሰሙን ምሳኹም ምስራሕ ኣቋሪፅና ኢና ኢሎሞም እዮም ሊብያውያን። ከምኡ ኢሎም ከዓ ሓቢሮሞም እዮም ነቶም ኣብ ትሕቲ ዩኤንኤስኣር ደለዉ ዝበሃል ደለዉ ስደተኛታት ማለት እዩ። ኣይዶኖ ኣብ ካሊእ ኣከባቢ ደለዉ ኣይፈልጥ። ኣብ ከባቢ ትራብሎስ ያደላ ንሳ ነቶም ኣብ ትራብሎስ ዘለዉ ምስኦም ኣብ ምስራሕ ከም ዘቋረፁን ኣብ ትሕቲ ቤት ማእሰርቲ ናይ ሊብያ ከም ዘለዉን እቶም ዩኤንኤስኣር በዕሎም ነጊሮሞም እዮም። እቶም ዩኤንኤስኣር ከዓ ካብቲ ቤት ማእሰርቲ እቶም ስደተኛታት ዘለዉ ተሰጊጎም እዮም። ሰማዕኒ ኣለካ? ሰማዓ ኣለኹ። ኦኬ ኣነ ሕጂ እዚአ ክብለካ ደልየ ደለኹ ሕጂ ሰብ ካብ ሰምሰርቲ ወፂኡ ናብ ዩኤንኤስኣር እንድሕር ከይዱ ካብኦም ናብኦም እዩ ወላ ሓንቲ ፍልል የብሉን። እሶም ከዓ ሕጂ ጥዋሕ ንጎ ናብ ገለ ድዮም ናብ ገለ ድዮም ክሸጥዎም እንታይ እዮም ክብሉ እቶም ሊብያውያን ንሕና ከብድና ኢና ሓቂፍና ንፅበ ዘለና ዋላ ኣኪቦም ድዮም ክሸጥዎም ዋላ ኣኪቦም ድዮም ክቀትልዎም ዝፈልጥ ሰብ የለን። ሕጂ እንታይ እዩ ትፍታሕ ወይ ናበይ ንክኸድ እዩ ወይ ናበይ ንክሰጉር እዩ እቲ ሰብ ትዘራረበሎም ዘሎ እዚ ከም ዝግበር ዘሎ ኸ ዝፈለጠ ሰብ ኣሎ ድዩ? ዩኤንኤስኣር ካብ ሊብያ ተሰጊጎም ከም ዘለዉ ዝፈለጠ ሰብ ኣሎ ድዩ? ብፈልጥ ሰብ የለን። ዛስዋይ ዩኤንኤስኣር መሽሙ ብዛዕባኦም ዝነበረ ኩሉ ብሕጂና ፈጥና ዝሓለፈ ማለት እዩ ካብ ፅሑሎም ምግቢ ምስኣት ብዙሕ ነገር ከም ዘጋጠሞም ካብኦም ውን ሰብ ከምተሃርሞም ብዙሕ ነገር ከም ዝመፀ ዛስዋይ ክትካለ ከሉና ዘይክኽእሉ ትኸውንኩም ኣንሕና ክንወፂና ኢሎም ኣለዉ። ሕጂ ግን ከምዚ ትሪኦ ዘለኺ ዝናብራ እዚ ጉዳይ ከምዚ ንሪኦ ዘለናዩ እንታይ ኮን ኣሎ መሲልኪ ኤርትራዊ ሎሚ ውፃእ ሰላማዊ ሰልፊ ኢልካዮ ተረዲኽኒ ኣብ ሆላንድ ዝወፀ ሲ 40,000 ህዝቢ ክወፅእ ዝግብኦ ክንደይ ሰብ ይወፂ 150 ሰብ እዚ እንታይ ትርኢ 150 ሰብ ዲና ነርና ኣብ ኩሉ 150 ሰብ ዲ ዝከታተል ልዕሊ 6,000-7,000 ደይኮና ነርና ሞ እንዳሰምዐ ንምንታይ ደስቅር ዘሎ ንምንታይ እንዳሰምዐ ስቅ ዝብል ዘሎ እንደ እንታይ ናሞ ክንበል ዝበሃል ነገር የለን። ዝኾነ ድሓን ንካልእ ማዓድል ክህብ ኣለኹ ድሓን ክከታተለከ ይህሚን ክንበሃል ኢና ብዛዕባ እዚና ካ ንዘራርብ ዘለና ጆርጅ ተዘራረቡ ሞ ዝኾነ ነገር ኣነዚ ምስ በዓል ዓብዱሰላም ጀሚርኩሞ ደለኹም ርክብ ከማን ኣይ ጨላእክዎን ዋላ ምስኦም ብገንዘብ ድ ብገለ እንድሕር ኣብ ትሕትዮም ኣትዮም ዋላ ንሱዳን ድዮም ንኢትዮጵያ ድዮም ክመልሶ ነቲ መንእሰይ በትን በትን ኢልካ ተሰማሚዕካ እንታይ ድባል ተዝግበር ሓደ ፍታሕ እዩ ይብል ኣነ ምክንያቱ ሊብያውያን ሊብያውያን እዮም ንፈልጦም ኢና ወዲ መፃና ኩላታ ናብ ስምምዕ ኢና ክንወርድ ዘለና ናብ ኣብ ምንታይ ኢና ክንመፅእ ዘለና ኣብ ሓዲኡ ክንረዳዳ ኢና ተረዲኽኒ ሕጂ በቃ ሰማሓወይከ ዘተበ ሕጂ ኣውስያ ነገረካ ደለዩ ነራ በቃ ፀገም ዝበሃል የለን እቲ ነገር ርዳእ ከለኹ ምንም ሽግር የለን ሃራይ ዝኾነ ሓዱሽ ነገር በቃ ሓራይ እንተደሊካ ከማን ኣነ ቴሌፎኖም ክበካ ይኽእል እየ ነቶም ኣብ ሊብያ ደለዉ ብኣካል ክትረኽቦም ትኽእል ኢኻ ነቶም ከምኡ ዝተባሃሉ ሰባት ማለት እዩ። ፅቡቅ ሃብኒ ሞ ኣነ ከዓ ናብ ዝምልከቶ ኣካል ከመሓላልፈልኪ በቃ ሓራይ ሓራይ ክሰደልካ በቂ ከምኡ ግበሪ ከምኡ ግበሪ ሎም ማዓንቲ ካብ ዘከረት እንታዘ መሽሙ ረሲዕያት ነረ ምስታ ናይ ሊብያ ትኸይድ ማለት እዩ ኣብታ ናይ ሊብያ ማለት እዩ ብዛዕባ ምድውዋል ኣብኣን ከላ ብዛዕባ ሰላማዊ ሰልፊ እውን ክንዘራረብ ኢና ሰላማዊ ሰልፊ ኢሎም ማዓንቲ ገምጋም ክንበሉ ኢና ዝዋዓለግ ሰላማዊ ሰልፊ ኢሎም ማዓንቲ እንታይ ነይሩ እንታይ ጉድለታት ነይርዎ እንታይ ክምላእ ነይርዎ እንታይ ክግበር ይግብኦ ነይሩ ኣብኡ እውን ገምጋም ክንህብ ኢና ማለት እዩ። ብዓብቶም ኣብ ኩና ዝወዓለ እዩ እቲ ቀንዲ ክዛረብ ዝግብኦ ንዖም ከዓ ክንፅብዮም ኢና
بحفشو قن قبل ما عندي أنا معالتي نقفيتها سلزغونات عسران حموشان داغي وعسرت حموشان داغي كواكم كنقف زدل سبنت اللي يدول كم زخونا اللو وكم زخونا اللو يلو حصر زبلت ناينا حاري داغي ناكل تاريغي كزاري بخيلي حارسل اوكي زاخر يكم زنا اخو سئلي ناي منا مسيلكم ناي كيدانيا ترديخمني حجة مزياتنا ناي كيدانا سئلي زاسواي كيدانا ازي مسل ملكعو نخفلتو ازل سب مالتيو تم تفلتو فريتكم مالوخم ستو غينو سي والوني ستو زي كوين خاص سي كونان مالتيو ترديخمني كيدانا مستم عبيتي ليبياويان زلو سبيو مستم عبيت دلالي مالتيو الو سامعوي هلو هلو رعنا كمال تدري هذا طعمي كما كل خناتات اغاطامي نبركا ام مسمى طمالي انا هو انا وركون جن اغاطامس زاني حجي دمصا خا انتي بوتات يرو ابي تلماو سلفي غلزبل كاي سمع الله خاطب غيرك هو سمعك الله قدمنا جن افتن في تتن خيت مونيرو نعم هو داش انا افتي اخاقي كريتين هرمن نقفيت عمون من نعي كما عويس اول حد نقفيت كما انا يبقل سلك هذا النحو كما انا كما انا طبقه هون تخاقه هون كما حلال كله لها قدام اي نقر سرح خاك قديد فاسي قديد كا قديد كا بامو يسريع لي رنو تابوالكا حلق لغ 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 كان يرانو ولا فقرين اي بكخا كمان تابكن دي امزر لي امزر له انا اباقا نقفيت عمون كم سرح متن نردو زلنا حاله سب زارب اللي سرع المهدا فيو كل جزيه جيجا كله خيل كل الصقاب عبي هم على الفون هذا لها ان ده هذا يسرع ناسي كم يقدر ما ينام مهندق فكان عب ونو بنا خاطر يسرع نيري ابز دقاق قد لقم بقول قاني هاي سرع كله غبن معاها خنقطة كاسي تملك علي لو الو حجي كنت تقبر نيركا قال زولو سبات سلازلو نو طيب سيك كنت تقبر نيركا زي كوني مجمريا باكل كل ساعه تقولنا انا تسرح رديكا السقا مورال ترايد ليك حجي انا كما قلت انا اوكي اذا السقا سرع زلها ايكونن كنا خسر حسي حادث السقا ما انا اسرع طب قلنا خسر على الوقت نقف كان عدا اخوي وانا غاني نايسر نغير متين انا كلهم نو اذا تخسب على اللي بنقال بنقف سب نبدا عليه يسرح سب هون على هاي سرح غاك من منقف وين كان ابو غاد هذا ابو بنك ولا تزربوا الملكعو وين عندنا ولا سبيت كان ولا دك كان او سبيت فا غير فتح الزكال اسرع مورال كدوابن كدي مسجن ترايد لك ولا كي كان تغبر كا اون اوتيكي كا ابزول ود ادا باي ابت غاديو سرعو زل خاي بزه تنيسكي عسرانا تو اتم معلت بتخاتاتالي ها طب 10 ساعات 10 عاد ساعات بتخاتاتالي اب فيسبوك كوبس بلالو قولو قول يا تنس كم يكرك عاد نوب نكبتو غير غادي مع راه خسر على انا نواغنا عقاب قيفتها بالليل اذا نايت مالي ناي هولندا ديال ناي هاي نو بندو غوز نبرت سلاماو سلفي ايوا من اسيات بزح نيرو انا هنا كف دلي زلو خد من تاعي تلكاني نتن دك نسيو حانت سبيتي رنيري حانت سبيتي كارغا سغاتو دا فولو غوبرو نيري انا بي اس ان ندلوه وا اتم سبات اتن دك نسيو بليز وا كما خن دك نسيو كو عندو تصع زلو كما خن دك نسيو كو انا HIV حميمن كما خن دك كريستيو كو اني حاجز دلي ندلو كما خن دك كريستيو حنت وان ستيتي وا كنغرا كاسا معوي ابز حجي وانسي دك كريستيو ندير وتيني ندام امولو عالم تسمع ازغلا ابز حجي وان بليز بليز نزن دك كريستيو نزن ابقال عالم دلو دك كريستيو
بزعبا زن ليبيا زن لوا انديام ولا تنا انستن دحرا ليراكم قرفين نتليناكم اسخاكم قالعو تحيسكم نعاءتن كيدا بلوا ليا تقدامي ديا خلاي ديخاني نوتوم سلام اوصل في دم حلالفو بليس مزيكا تتوابلو مزيكا تتوابلو مزيكا الله يكون مزيكا سي اب سلام اوصل دي اب دحازن قالو بيزبنا اب عما قاودي قودلو خبروي مزيكا تتوابلو ندعدا تخايلو انجلشن انجلش انترناشنال كون صبون خلاي نغير كان نتوم ليبراويان محلالفولم قاني معرب انتخونون صبوغي وتم عربيان اب ليبيا خوينم قاني بزحات قبر سناي وين قاني ايمانتريا زلوهم سبات كله خليه نبعلان ابطال ليبيا تبعل هاجرون الاخت خنم محلالف نكلالنا لذي دي زنبر سلمى وسلفي كتريو غلا كلهم ناشت يما بوز حالوف يمسلو بتعمي بتعش مدبر نير جيم قلت سلمى وسلفي امنتا كستاينيرو دقنش تي نبرو كم كل انت بدي الناس بلا زلوا بالتليفون وجد بلا زلوا دقنش تي ني وان منتا راه متن دقنش تي يوطا على هذا غزيكو مسل مسل كل الناس بوزح غزي نقبيتها تسمعها حواتكم تودل لكم ارتراويان كم سكبرون لكم عمتون لكم تماما غير اب لتندك نستيون زعبا مثلا كبارا برا خمس اللون بليس كنسا كنردن كنكل لنا ساتنون تردين كوات اخفل اللون لسا معاوي انا بزعبا والعب نقفتها بليل مسكنا ترايز اللذي اسخاس ادرابي خطر كان هم عرفان تبورون لكم كتمسكون ترايز لكم زبلا رايا ايز اللذي جيكا كله خيري وتجيكا كن لا صراحه خمس لزغونه تزغاك تزتقاكمو ازيا خمتي انا تدركان لكم بدرادا خد اخسر لكم بري نقفيدات عدالي انديا مريشو ديمورالايز غبروكم لازم زغبرو زل خا تاع مقبولي زي ناي هولاند لو موسيوم زنبورو دكريستيانو ورور ان سبيت ترا كرييت فريدمو زي دول كل كان مغنيات وتخلي ابلغ تحوسيت وتمزكا خالي بليز مزيكا ايت ابسلام او سيرفيس مزيكا ايت ندير داخلكم ندرو فويس فور فويس الفلايت فوق تزارت سبات ندير عليه زي انترناشونال قوانقا فويس فور من الدار صبوقي ليزبي مرقد صبوقي مزيكا دايم زانا قعدين دلو كلخو لهم مزيكا ايتو لهذا الملكت تاع غوركم بدمسي بدمسي بقال حزلو وي في اللايف بذي انترناشنال زخون قوانقا كل عالم تسمعون دعاء ابوك خزارو زخون سبات دعاء اليوم بليس وتي قوانقا تقرينيا نظم تقرينيا نخل الترايد محلا دفنيرو هجي اوتو ما ودنا بورو اهزاب سي اوف كورس سلامة قصر بقم وانو يردي اوانيو جن بدن بأمان كرد اوو اوتو ما هزاب انتاش بقم ندبر علينا ازي يا خبل دليل بتاع يقني اللي استقبل كان ازي هاي وصلت اوكي هنا وين اوتي من سبع الجورج كنت سبع الجورج كنت تحت نجبر علينا تسرح لنا دحان خدول القايد له ساعتهم استقبل نجر ادى عليه ساعتهم عبرنا يمين ساعتهم يوجه حتى يكونتاكتنا ذلو اوكي لازم بليز اجوكم برتعوا مراركم ايتبلو دكنو استيغا بليز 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 هوات كنت اسألن بليز اتارات عديتات انتقنا اتارات ما يتخميهم خميهم وبخير بوزوح اللو بليز دكنو استيغا تسأل دكنو استيغا نهدع تسيخن اذن اقرز اخبتاي بليز thank you so much عود هارا ويلكم نابي حاري لو سيد لي اللو اوكي اتواني هارا سامحوي بليز سامحوي بجهدو هلو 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 سمعك لو ريكورد سمعك ثاني هسي بجهل كنمو انت اينيرو سامحوي بالمجمع كنت انا مستار كنت انت اللي خبل كار اللي سامحوي اجر من هذا اللغو حاسب هالمجمع هو هلو
سمعان لها هو سمعك لغتي بزعباتي ناي تباح سلمة وسلفي فروين تبهلا برلين على الكنامو نحنا خانا برلين لنا نقرب بزي حجي تيليفون ناتا عدرس كسدلنا دلنا اوكي سخي مسماني اختزار على المسيكي مس شاوش زار من ديزلو مشاوش سكن شاوش كحتاتي شاوش كله خباكي حرارو مشاوش حيزولة تقود حرار اوكي اوكي كم ناي شاوش مو ادرس ناي شاوش بس دل لي يبلين مساي فريندي فون اوكي بك حرش يا حواتي اللي حنت حطو حتى كاري للوهو اقداسي كان تصبح اوكي كل هنا كنردو ادري نازلنا مالتي بزي سب بلبي كزارف سلاز دولهو لا بعد صوم كتولو تقولو ولا رأيتو تهاليكم ابتالهم هلو سام هلو حويناتي مرحبا سلام لك سلام طبو طبو شعب حظم انت هايدي سود لي انا مسي لك عفتي بنقفي تاني جمرني خالي تاني اركا سامسي تنقف سبايكم كان تردي خاني ولا حد نقدر اكل زنقفه كاسب يلن نحر نقف نحر تنقفي تا اخ بهال نحر بينقا كان مخرد على اخ لقز زقل مر اسخا تنقف سبايكم كان نمتى واي تنقف منياتو نسخا بريزيدنت هايكون كان دراكي كان ويكا حزب حلافي ويكم تجير حزب حلفنت قلقل عيرك بكان نمتى يسمع اخ نقفك بسخا بحلنا خا اخ سرح دلغا سلو ساعات حواسك اخ تسرح دلغا حزب اخ نقفك تصولو تبهال طرحي كم تقبر على خم تقبر على قبلك دخل تردي خاني ماسيمين عطي قالو هما تنفرك ابزي مساي وعلو ابزي مساي وعلو ماسيمين كيفيتهم مسكالو تسات كونهم كخال يزارو سلسله سلسله زلخو بتصحف زلخو سلسله زلخو ابزي جوخا خبلن وعلى حاجه ابنا يودا رغا يخون ابنا كالوت كيدو ابنا كالوت استخفته فيديو خيدو قال زرب زارو سمع مالو حجانا نتم كالوت زارو زلا حيزلمني جن صوبوت انتو خوينهم لايف كيفيتلو مالو تردخمني سب تحابيكم كنت زارب زلخو yeah. تقوي ليكم كنت زارب زلخو يا شاري زارب زلخو انا عايز فلت اللي زخون حما انا قسب انت اللي ويمتا yeah. تردي خان حما از قبر كوسب انت اللي خا يمتا yes. زبدو الكوسب انت اللي يمتا yes. مس عسرته مسكر تردي خمني ابزي يمتا السكر يبلا كار لخو سامح حوي تردي خاني سقلكا كتهار مخت فتن كلخا انت عايز لز دلخا خا انت خا دلي خا انت عايز لز دلي تمال حجسي بملأ اللايف كيف يدنا براسي بقى مو تعافن جيرو مسامي الهيل سامي الهيل سامي الهيل سامي الهيل انت جيروكم سامي الهيل انت يبديلو لعلمانهم كل زخون اللايف زخف تسب ها نو ساعات حواتي لا تطويله كاو زربح كله جنزب كاو خمس ربح كله جنزب والله صبر كو جنزب والله نو ما لي سو انت قمت الى no. لكم الله نقف يتاز نقفنا اسو من حنت كيزي لكم اذن خي متي يس زجاج انت اللي زي كالكو تخوين عاولكم تزاربو زي شو ما انت ميت شعات مي سبات الله مالزي تزاربو يس زي تحكي ترى دغني اي كون انجل حادثه سقل كا شو مخصلم كل وقت ريخ لها كندي خامسو تطاق كلها اتي خلو تجاج لها بولو جيج انت اللي نخيم تصابزي سو اي تخوين ودارغا يكون قالو تخونو قالو تخونو او ترى دغني ودا حوس مالتي ترى دغني زاسو اي زعما حوي سب ابزي زولو سب كاب جزا خفيتو زعفر ابز مزي سو اي كوين يزار تايد فولطلو زي ازي اغازيان نيرودو خمزين بعلي ديكون كن 3 شح ديكون زي 120 شح حزبي معالتاو ندرايو من 3 معالت بزي مقراط نتسفا صير هايمي سلام انتي نحواتي زفلالي زي كون اسنا حساب سلا زونه اتاليلو مجمرا قربو خلوخا صيون سلاز بلا صيون سلاز نبرت قداي لا صيون نغير مسيد عاتيو تاو حالف نزل فيديو زي خستو خسو سمع زل سبتالي تحت وريدي اسمع قلنا من تاعنا بناتكم درجه توردوني من تاعنا بناتكم حساب توردوني من تاعك سرح زيت قرفوني من تاع شي 24 ساعه تسوعوا انت حاميمكم تهاليكم ويك اصقم نايمرو انت ليكم تي تحكم زعابي نغر سب قنعنا خيط كله اذا بقنعنا اي والله انت جيغا خغاغو كله قنع ما ارموني اينه دي لايف تخف تسكن عمم طلي حارسب حاجه حاجه تمشيكم لي انا شعدو لكم ويلكم الله غازي ابزا سعزه اقدم املخ لكم الله
شح دولار كمكمي ماني لايف كفيتو نعين القفني انا سي نقف نهره مني دس بلاك تزارب زبولوسي من اللوبز لايف اسك تزارو نمعتكم سب نمعتو يزارب نزان نفسو زارب انا قن عمر قفني بلو تصرفني بلاكم الله معتي تصرفني زبدلكم تالي تصرفني بلاكم الله ابقول لكم اب عينكم يزارب زلو زبدلكم سب تالي يارمن زابوسكو نغير تالي يارمن بدحريتكم قاغن اي تزاربن معتي شما يتلعلون قم نقر زلو سرح نسرح علم انت حواتي يتسي كم تخلو سب نبيعه بقيه بخاته ما بكيني مستوم زبخي بخي مستوم زحاز محازينة مستوم رؤسهم زدنونو رؤسي هادنينة قم دنينة خاصة كبلا يدردخون عاوي لدمت اخينا سالاخو مزقبرنا سلام وصل تسيو نيلو كالا يفز بزعبا كل ليبيا يزارب عالو هالزعب تسقال فريات فريات ايما ننسوا يحبوا اسكع يحبن يقول نسا عم كومينت بمتحاف ترايد يكون كان لتحقق مقرود لك اتي كنكف بحابار كيتك واساميل كم زيز بزولو لا بيتخيل لك تدلي خاني ساميل زيز رخبو كوم اسكن بل كوم اسكن خال انا نعاقا خهار مكا خلو خصقي لسمع انت اللي سب نعاك تصفع عنه خلو زاد تصفع اتزياء صبحنا واخيا لو ما انا خد انا عبيت السي ال خبز بي كل ري له كبر زبر اخي بلغه اوكي صبو امين ذا سوايغن صباح نغو نعايا هاري من انا ازيوم ابزم ساي مزيوم قال ازاربو افتخيدم قال ازاربو ذا سوايزم ازبزيوم ناي سبا يكون زغبر له ازيوم كان محلاي دقيقان حوات دقيقان سدرخان ملاي حيش الى تسفا قريص انا تتالي حد تسفا زي قرص انت مزي بزي ترديهمني نعوخا خوم غير انت ساوغيغنا ناي من يزخون دول لمسيكم نايتون بلصنيا تمال حجسي انتي بحال نيرو جغنا باندام يبحال نيرو جغنا تزخون نيرو نقول حدا عامت هاي مهاره من نيرو جغنا تزخون نيرو ترديهمني نتوم ليبيا وانا حقزنا خبلو خلو هاي ما حقزو من نيرو شي حقز يا خنبزه تنفاسك تبصحك غنزب زخفل لك ولا سال ترديهمني أبكم عينة يوت كتأتي تخدمها صباحا نقول عخي يون حتى كاي قبني أي قرر موكو من كم زي أقير كباري لها فحار تباهي لك أنت في حيركا مس حادة دلالي قبني يا إخا قبني يا إخا إذا سواي كاب قبن سمن لت يلا كاب زقر موكو من هزبي إرترا دحر قرب قزية تاينا مسيركم كم تناي تشاينا زقات اما تاريخ كم زقات منا يتاراترني اقدم اقدمي شوعات وحي لكم نيري هزبي ارترا حدا معالتي نزقود دايو قلطيف انت معرب انت زي غيرلو كم تا مصحف قدس كم تا خاب دبري اب دبري زي كاب دبري بيزين وريدوم تزاربو بوتا عزيو بزح دم كفسي زي عمي لايت ايترا يتوايني سب ريوو ديفن جنزب تحزيوو سب أكيبو زي فلت جنزب أبي دخ حزيو أبي إيه ترى أزوج برتع سلام خوني جن يحوات نحوات نتاعك جبريم كم تمن كتش أفاتش أفيهم رؤس رؤسهم تبعي إذا نجرز نخي ورد أنا نزتين بتنزل نزفلت كي بقاقو نزقو داي كفا خصو ذلي نازمت أنا تاريخ مسحاب كل سفليته تاريخ يحوات ناب إيه ترى خور زغل تنبي كاب دبر أبيزين دا مريم دا سلاسي وين دا تبهله ابن تسكي مو ابودات يملمينهم ذكروا 9 شعاتر تنغيري اب سنبل شكنا فرزو حدم كفسي لكم تبوتي رينا بعيننا حجون بزح سدت كوتي لكم ير وطيو نمبراك خوريم حداك اخو نعرف طفيهم نمبراك وحداتكم ولا سيميلو اذا سوا اذا ما بوزيهم كزارو بخلو عب إسرا زقات امون تبوق يوم تزاري بوميو كمتا قبل عبونا وقمون تكسيبو ازي دم ازي نخي فسس يه دم كل تحوات عب حالة نخي فسس باقو وخلنا اتوم عب حق قلبوز قبام عب حقنا قبام اتوم عب قلع مقد خلوز قبام عب قلع مقد نخدم قل نحادة عب قبن انيا بقبن تتقو عسب انت تعمع خالو هيرو تبالكايو انتاين مركابي سباتنا بخاخت امتخا كريخا سبقنا عنا يقعز ورخ سمع
يوزانو هاي قيه تايدا قنع ما قدو يو بقنع ما قدو يقعص تاريخي صراحة العالم عالم تاريخي نعاي عالم تاريخي تاريخي قبر كاب عالم منبار مارت موتي نساميه سلمتاي نصو كفي وذي تاريخ اندا قور كخير الدن ناي تاريخ قاتل كبر حاو يا ناي بحق تبو تبو ضربه يسامحه وي انت يا لك هذا اللي قلنا انت دك سبات كم تملكنا نفالالسي بارياتنا قدنتي دفالال تردي خاني سامحه وي تحارد تبو قبل كله تحارد خان حما ولا غاب حد صدر عند حري خيو توم حموش قبرت دحرت حياتك وينهم تمبل شرشه انت زريقا يد فطر تردي خاني توم حارد دحرت وين ما توم حموش زريقا تاتي بخونو سلازي ازي بحريات دك سباتي ترقي خاني ابزنات كان نقيفيتان نحر كمتس وين نحر خمتو عانتو يبولنت بالنباركا نحر كوين خا سامي هزبي كونان مريس كان عقا هزبي كونان مريسو تزارة باي كونان الكا إلا نماني خاتو نقفو نماني خاتو تصرفو زقب أكاون مدرو خالوكو ترقي خاني انا نحر كنكف نحر كوين واي نحر مريس ادي بيو نعمر حني نعغم زي قبر سخا مرح خبك اللي اخ كان نحر سيد كاي نحن تهاجر وين كان نهزب نعاد حني كاي كاز سيد كاي زي كون سنه مقبار نحر غيرو قديتا اي نقفه ترى دي خان سامي كن سلاح لنا خا اخا تسيخا خا كامريك است كا تسيخا حواد نحواد كا وهي او هيكا تسيخا تزارب الله خا سب انت اخ بلاك از غبو نعخا كصرفك يكون نغبو انت اخ بلاك غبو اسرع نعخا نسامي صبو الزرايكا مي بنت ودسب اما قيد نحر زغمت نحر كوينو تعرفك هذا يكون بمتهل إذا أنت أقبلك نو سامحوي إذا قد أي زياس كم زي أتتخون نيرة إذا قد أي زياس كم زي أتتخون حارب قدام أي سمعين نيرة مولو ودخ حسود بهالابس ويزرنا ندنا برسي ده أقبلك نيرو بفقرن بس نسرعة مالي ترى دي خاني ناب عبد السلام مدو واسي كم زي خم لك كوم جاسيت بك أمشى لك كم زي مرر عينو دولو سلام نحر كينو كل تيخا حبير كان سرح خا بركس كل تيخا إرتراوي خا نا إرتراوي حوخا قد أي دسا إيكارولو نا إرتراوي حوخا حلنا سلاد قبرك يا خات سرح ذا لغة ممر لا نقبره بجهم أنت هاي زي متعرفي مزلف قال ملا زحلف قالوا ده بركا كن دنا أطوق ويه ده بركا كن دي سبعة أمة ده قبرك عم تيخا ألون زي لون وجهه لا متسرة زين هاي تقولوا لا تحساس بقى خلوا دخل يحوات بمر لا نقبره نابزنا لو ما أنتي سلام أو سلف النهار كم تسوي نخا زي بهولندا استخايده يعني بحكي كالي إنها تتبين أن يرنا كمزي مش عليك أنا هولندس كان محج كالي تاريخ صريح من يرم كالي استعجيرهم يرم كمزي لو ما عاد ميتين سالسان ميتين إسران سبات تأكيبهم موها كندي أي فولوتون حدش نقري غين بال حدش نقر يكون انزي كندي تزارو كملو بعسامي كندي سبات تزارو بولو قمولو يرتراو دفولت أدو ليو انتاي كويني إيدي واتسات سبقن I don't know مش قرمني كألن مبزحت يوم اليوم تمنا هولندو قولوت عندنا إيش كينهم ولا حلنا ديبو لهم كينهم كجر مني كأنا درا دي خاني حاوم حاوم قبل بيع بنكان مالت استغيت ساقنا الله مالت هيكونن أنا حاوي على إنه مالت هيكونن أنا زارب دول لخو ومساقها من سام بلايف ما تيجي زارب دول لخو يدكاتها تلا كذا لخو حاوي قبل بيع هاللي نيكونن راحنا عين تاي جاسيت إير تراوي حاوي جرو بيتي ود عدي بمخان سب أو حلنا حزن الناي سب أو حلنا حزن الناي أخذ كذا تلا كذا لخو سامون كوم درا دي خاني Yes. حلنا سلا حزك يا خاتم زارو الله كلنا مالتي ترى دي خاني حاو خاص سلا زلكات راح يكون كان عم نفس خمس متك افت سلام او سلفي ويا عبد خونا بداي توص نمتى حوات بوزيتيف نجر زين حاسب نمتى نيجاتيف راح نحاسب معي راح يتقمن نبل وي كان زي سامز بلو صنحس نن بعلنا كم ثمن عبر راس راسنا كن تشافا تشاف انت تنبي تاكل نتصقوا دابل الناس نمتى انا حنا ناقون خيزلنا نام مزه بصقام تيزلنا يا حوات بجاهم حوخا حوخا يقولوا بزي سب كساب دخونه بمتا سلاس يخساب تفتري كما خا سب تلو دخونه كما خا زقودة سب سب دخونه عندنا اتحلنا بزبهال بجوخ الموطن يوم كلنا قبل بيا خلنا أفسينا خلنا انتهي نبل نيرنا نفلتينا كمزي نقبرونا خمزي قبرونا ندول نيرنا نبع عمره بستيفانو بنا بعد ما بساعت ندول نيرنا وزر نلم نيرنا واي نوت نتنك ساي زين رئي نتي ناي دحري دحالف زين رئي وين من تاين بعلنا عبدي كلنا نن بعلنا المناجات نن بعلنا خرارة ترادا دينا حواتنا خنرد زين الفتن كتقبر النحر زيك إلكاس أفكا محاس أبوتاتنا هم تلو خلوص تم أقزي أس لبونا يبلو تراديهم تم سي تم منخد أكا نحر زي تغل كوينكا نحر عقم ديبلكا إنها تتقبر زولو سلام من تاي مرالو غمز تنكف غيركا غمز ديسكل تقبرو نمن تاي كاما خاة شكاكم زهون تقبرو كامزي كونا انت حكي
احنا جن بحانت قانق اقسام الرنا دا بحاده بهل اقساب زلنا بتي زعبينا بهل منتنا انت وعينا نحواتنا نحواتنا كل تقم تردينا ابب عدي فوجي تبينا دي ناب انبستات كيدنا دي كم سلامة وصل في بحال كله وزي ناي هيقدر دونا اي سمر دونا اي غازيان دونا اي عالية الناس دونا اي قلمان اي كونان سبن اوي عم نيرو امو هبقات نيرو امو تقاما امو نيرو انا نمتها دكتور يسعب ازي كونان عم تينا دولونا انا ناي اللي بيعد حواتنا بخمي وصلنا اي امبر سبدا ان شاء الله ولا نمتها ابان قولات دي امن ما صولو دي نمتها اي كم جيكون كان نمتها كم جيكون كاكو اي تقلوني خا عاليتي وقلنا دي اي مونا دي قلمة لقلة سبب بالله يأتدس ولا يؤمن كمز غمز غير كاي كان سبايت تاروخوني خا لسه كان فرتاز امن قال على ما ختار اللي خا خط الست راح يدلك كم غير عبدك عبد ارادك اسمك كان كان كم زبال هلو هلو كاب ليبيا دبار العديل عديل قالوا ناي ليبيا هلو وا دبار شنو قالوا كم يوعدكم بقولوا مجمرة مجمع ثاني واحد خمس متر من حد قديم ولا طبعا انتوا بابي جاك خنقولك برو ابي انا خنديت كم يجيك احكي لك على التليفون مشاكل هو اصلا 10 مين قلت لك انا كان هو سواك ما كان مشكله في الفورت يا ودي انا كنت جاي غير من دا مرحبا ده بلاش مش عارفه الفورت مين صار انا حمك تجدنا موت أشيبنا خمسة من يسير الكتاب يقول دون تاني سكا وما كنت تكزي قوام شلي قلنا ورحان فيه أنا أقدر شلاني نامو أقدر شلاني بل يفوت يمقى يمشاء يستقى فرانزو لسرعة فرق ناي دبكا نادنا إيوم تيكونا نعيشو بسلتين يعني يروب تاكي مسكرا غل زادو غل أيكونا بكا وحنا تسكو قابي لماجي أبفو أدو أبكدت لعبين المالي زغولا لاتكم نتكم زغانا على واحد كان زينا معاك بيوت مخد معاك أمدنا وبنيادو على الهاتف بتاعنا كزي كرتك زي تعالى من هناك ابن خدي بيها خدينا من هناك ابن كان زي ترى كل شو بقى اكلك بلا لا تفتح لا ده يجلو هم وقنا تاع كله هذو خاصه كله شنو هكا يجلو يجلو هم وقنا تاع هي تاع يجلو هم يجلو وقواتا هنا تاع تاع قال هو تاع كله ما تشك ردوا على الحكاين وشبنا على الشهر ايش كان ردوا اشياء اوكي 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 الثاني مشكلة حجي هنا مثل ما كان يقول لك اكثر في البيت لما يجي يقول لك تحجزي نفس النهار اللي يقول لك كل ايدي ماتي انت قربا يجي يقول لك حتى مع الاجمالاتي اجمالاتي اكيبني مونغوتي لمسلوية مستقرارة عن كل شيء افلاس لمدرة ربي هاني شغل على عين في مستوى الدنيا في اصغر اسميكات اكثر ما في كل مالي اسميك خمبا اشياء عمتها يمسار وشيء ما مالتي يمسار بلا ما يمسار تبعهم جو ويتا في مدرسة مسامس تبعهم في مدرسة تبعهم كفاول فأريا وبدري لاوي في مدرسة بالورا في تاسو سيدنا المعلم أجي أنت أفتت تجلس ولا تحاول تسوي خدمات خاصة كم بعنا تاريخك ما تاريخك تأجوا ما أقوله أنا وأنا تاريخك تأخبار شو أقوى من أعطني أنا تاريخك تاريخك تأخبار ما أقوله دمتي Beep.
قبل إسرائيل دول حاولنا إذا رخ بنازله مزمار بنازله أوكي سقاب زول كنت بينا دمت أحمد ما أصله زول مش مجريو عطيو أوكي أوكي تمي Please leave him. Okay. نزخو برحو عقات أمو قريت إيه يتحاز اللي دولة الكالو تجيب سوري قريت سكات عنيها هلو هلو كبرحو قلت في الكاموزي أقبر اللي لما عانتو قولو قلت في دخول دي أسلمتاي مع التبيتي سلزي اللي بيني سلزي اللي تنزل لواني يا داويل قالت اني هاكو مونغو عاتخاني خساي استبدي حكايه لا لا كاب ليبيا امبرت داويل ان نتونا ليبيا قدام نتيبه اوكي بقى سامحه وي بقى تزبها نص يتراني خاني احنا حلنا نكبر طرح نساخه اجخه سب كبلكا سب استزار بزارب كم تقول قهاي بحرياتنا ود سبا سله دفال عليو تاع حدا ختي قولو تاع حدا صبو صرح سله دغونه أبسدت كأبوزح نجار سلزر أنا قال يوم بقى ولا مش عليك I don't know عرضانني ولا لقس إيلوم يوم ولا دافلو طو تبدي انت يوم كينوم أنا عرضاني كلني نزي يوم كأملاك محرات يورد لهم إلكا ناي سايكولوجي نجار تراحة صحيح كيوم سقط بال منياتو سخ تزم سك علامة خسارة هرم نسهم كحفر خقل لهم تاب زح كرد دومي ترى دي خان بركان سب انت مير كيا تراحة كم عرارة دخل سلزي أتي تعرف سبق أتعرف إنه قد يحوات تعرفي بسايد أيكونن بفلاي بفلاي نسامي إلكا نسخهم مريضكم أيكونكم كم دي تزارب المايكم أبلاي في أتيهمو ويا أنا يكون كنا أبلاي في أتيهم بعلو بعلوني إيه تسيو أب نفسه خندي حمويش سنتيم ديت أودوس كم يجيركم يكون تعرفوه كم يجيرنا إن نتعرف تكا يحوات من نفسنا نبلا لا نحسب لا متين نكون زلنا لنا زيت مالقتي سامحوي اتناي هولان اتناي انا ما وصل فقه نفس وكف سب كوت خلالو بجدهم يحواتنا يم دساقي دولو تاع انت وي دويل الكاد نبرق ما حادسي بزعب اوالي زارب يرسي ريلي ريلي باك امش عجيبو لكم انت زربو ام نايد نسيوم سقطه مالتي انا انت صار صوتا خوينه انت صار صوتا ديكم كدلكم دلخو وي كناشاشو وي كبل دلي ديكم أبزو خوانا نقر بفلاي أبزو قدامي عالم دبهم غالن سيتي انتهي اللواي قدام النت اللواء غالن سيتي نبعاتها خطر اي تدلينيها غالن سيتي خساق اي دولينيهم اكومو تريهم نفسهم قلتفهم يوم قبرة ملس دمور سلكان عقا اكلو عبي نساء عرفون عبيت صحفت نا ايروبا نا قدامي عالم نا كلو مالسي تردي خاني تلازي اتندك نستي واتنا خا أبزو خوانا سلماو سلفي واحدي نايتو التبعاتي أرين إن أب سلمى وصل في دمتع تلازي نمن تايكم مخون تندك نستحواتنا بحلنا مش عدى وقبق عدى اللوة عدى كل أمش تبهان دك نسيو مش عدى تاتكم ين حواتكم ين هم شغلنا أب زلايف كم يغن مش تبلا نمن تايتو بدلو نمن تايتو بدل أخ مش تبلا واي نوت رأم أفتناي حلنا نسخن كوت إري تبلا يحواتنا إين أنا ترحنا يحواتنا عبي حفتنا حفتنا لنا بالناس نغنى بلا نسخن كأنت أكبر يحواتنا إين دك أنا إيم دابل كنك أوت أسخن كأ نسخنا في قرمية قوي كتب لها غنى منكو أحنا كان عجبك من كلنا في سلامة وصلتكو نسامع عنا تلنا تجي عب سلامة وصلت فأمو سوكف هاقر ذلك خير تراوي كساب زاني قد داينا اللي باي حواتنا تنسافر تنبل كنت إلا لنا نواتس بحلنا ناخن سرحة لنا زقد أبنا قديفنا مالتي نيش هنا قريا صباح نقو خعودنا كم زيقيرنا كان حبانينا صباح نقو نحر حواتنا بسلام وطيوم لنا هجن حكوين نقول واي واي تعسار ريب قلة ملة ولا حانت دع بس نغير اللي أموت كنت زارب أي تخيل إني خا أنا حوين حر هالين اللي بياس ميتوا قلة قلة لأن حرب الكاس من قصة ما وارس كداويت كم زي قلة ملة قلة نحر لكم ولا حانت دع خلينا نغير يقولون حوي بيو تقول أحقوسكم أنا نعخا حو خا بيو تقول أحقوسكم خان أنا تعرف الكاريب من قصة ما وارس يلكا كوكو رانش حزمة تبى تحكى من جزخا ولا حانت تركون يقولون سلازي حوات نمهار كابز حالفة نمهار بجاخهم بجاخهم بليس كابز حالفة نمهار مايك فري سامحوي ودي ألوخو يقني اللي نزعد اللي زهاب كاني سهاخا عجوها عجوها بك فرد سامحا كتري إيخا سامحوي عجوها ينكس كبر حو تعمل داموز قونك خاي خبرتي هاب اللي خبرتي هاب اللي سامحوي زي بقاس بروخ ليتي جاو
اوكي املاح بقى مواصف طرلنا نقولنا بقى مواصف طرلهم زي محواتنا امين امين كبراتي حواتي بمقطال انت ياخذلكم دليل لو ما انت حصر زبل المدبيات نخلواني انت قبل ليبيا زول اللي سب انت زيلي لو ما انت بيني يزلخو مع التي بيتي صراحه الله ليتي عسلت ساعه صراحه الله لو ما انت دقيقه مساي سلازلوا كم تري وزلخم قرب كبت كبلن سلازخل كم زي لخ خسر سلازيكل قرب ناي جلجله سبات كسمعي ناي سلسله اربعه سبات دولات كسمعي جورجي زغنا حبريت انت اللي وخصو معي حبريت انت زي اللي قلت ان حبريت انت تحلف ابيله انا لو ما عندي قلت في ليك بلوكمي ازين داف قرقمي قلت مجمرا قلنا نزي نا حق مهور ويكا نا هيومان رايت سب ناوي يدول لهو انت العيلنا مشو نيشتي حبريت اخو انت اللي هو مالك ابانو ليش اوكي هلو كبر حاو سمعك الله قتلك اوكي تعاتي عطو الله تقيم هاي كبر لخفتني اوكي جيزي يقول جيزي الو الله خدام مسمع يا سامي زغون حطر زبلت ملقت انت ليكا متهزبي كتمحلال فلو كافتي قلع عقمتاتك ابريسيو زغون حدش نجر انت زي اللي انا لو ما عت بيني سلازلو خلي خلايكم اوكي اتي لو ما انت بتعمي دسيرني ناي سلام وسلفي ما تم انت حواتم كوت وخلو ما انتي مسلم كوت وخلو تزعبي نجري كمزقنا مدلك من ابكالي زربا متاونا واتي تي بزي قدست مبزوحم زي مبزوحم زي كونس ورا حدا سب ندو دم تسمي الكا ابتي زقبا بوتا تزعبي نجري ودابل نيشو ونخليو ايك اسب كيرلس حلي وخونا خلي بزح نغيراتيو كنتم نزي يعني اشتكي زي ودي بون سكسسفول زقنا مسجس بمتلافه متامي كمسكنا من دلي ماتيو جكاتنا يسلم وسلف ماتيو ناب عسران حمشان زقنا ان اجنسي ويكا ان جي او ما نون جوفرمنتال اورجانيزيشن زقنا تي مسج است محلالي فلو تي انتي حاجه زك جبر الله انتي حنت كم زل ستيشن ناي ليبيا ماجي قلقله الواحد جك بلص زيد اللي على مات كيزو سلازي اخله ملسن يبن تقربنا مات قربات كنا من حجاز استدالوا الله سيلو ما كابتي ايميل قلتي فن تنسينس اب اكشن موساد زبط حالو امو كراخباز دليا على تكالات ماتيو تي ناي ليبيا نغر نتايو اب كل تي هاجر نيرفرا وي كان ايتبيا وي كان خالي سدتنيا زيكونس كلاي تاناي تي هاجر كرايسيس ناي كريمينال مال بالو اندغنا ناي تي هاجر كونيتار ناي سيكوريتي سو اب زخف درجه بتي حسله زلو تي قرب تراديت كدون جينا خيل ويكالي كلمات جين ارباو حبرات كم نجيرو نتفتح يفتحو تنقالو تهاجرات افريقيا امريكا كل نزلوا مات كندا كيترفو لما انتي ملقطاتهم سدلي وعلم قربناتنا تو ماتيو ناتهم كارو حوال من السيم كم ماتيو جي كنا لما عند زرانيا ماتيو تي توادادي بنا مات سواد زفولت حدا سب انجليز فالديو عرب زفالديو مات كومي تحالف مات ايكونا نالبات حدا سب زفولت قول لي سام زفولت قول لي انا ويكالي سب زفولت قول لي كونا زنا كلا انا سرح سلا زخونا
إذا إيد كان بلو لك بأن ما تين حواتنا عند نفتهم كينا كامس موتو تسمعات هابكم كام ببال كم ماتهم كم غير لما لنا إلي حس ماتيو sometimes قال shameful زخنا أسرار حلو مات زخلو تتسبخو بزحات يجين أوكي ولا تم وحداتون أنا بتعمي يحقوش بتغرنا تأفقف بتي ما كنا تبنى أي رأينا بانجن تزبط احنا قراب زيحم هالو قال قال أوفيسات دهريك أتري من بارو قال عطوات نيران كونا خلاين قد سالة ماس ميديا وشوشال نيتورك دارغاز بز حري أمولو كاك أمي هون مسوي تحافة اللو بخمي يبيز غينة زي ألا كالي عب إيد سم سرتون بزحط لزلو بستخالو كمات أنماتيو نسم سامي مسج كبرلو شيم كنا بروكم يسامي علو دليم لعل تموت يوم زلو أبا أندر جراوند عاد يوم زلو سبعة علو تموت يوم بود أنا زبلت عايز يكون سب حتى أمد سبعة علو بزحت أب أتوات بوتات بزحت علو تي إنفورميشن زمان أنا زلو ما أدري استاذي سون نابكالي بوتاخيك عطوهم كلو كان حزوم علينا نتم سبع زي كن نتم حواتنا دحنت معتي نام نت ندحريت مالي سموم نابز خف بوتان مالي سموم من نحن عن رغبهم زين خلال بوتاق من سوام خلية ما انتي جنزبهم كي يقول لهم انتي كل جزئ نجنزب يزقدم سمساري بيو وي ترافي جارس نجنزب يزقدم كأن هيواتنا يسم معتيو من البات نورمال كوين سمعكم خون مركب كس كلكم كلو من قصة سماية وارسكم يلوم دي فانوغون كي نمس بزعنا يسر سازي بليس كي نحادينا ما جي تحادت نتحاد خصص دي كون التي في ايميل جيبنا لنا نسامي او تحيفو تنات ايبنان زلو نقرات كيرو كسادو دخليا هيكونا ما جي ككم تيناتو خا نتزم الكوتو عكال امامي سرحو ما جي أنا يوم ما تجين أنالايز كبرة بتنيرة كابتن ماجا تجميرة إيميلات يسدد نيرو ستيل حجون سودات بعد اللو تنصفات بإنجليزي لو أبناتكم إيميل ما تنتا مسج ذكرز قريما تصحفة ما تيو تبت يا كلو تون تصحف ولو تمسح سال ما تيو كاليون أنا بناتي كتصحف غالي زبناتهم ساعات كتصحف غالي بتنا أدرش هذا اللعب مو لعند اعتيهفنا زي ناس معلم من قد يهلن إلي يحس ما تيو تدي كل هنا إدي إد كهنا بالعلنا يبل ما تيو قرب جزان إشتاق حتى راه مخنات أبسي سبعة مسايس لذا زار روز اللو كعز وكيلي اوكي تبو انت يا اخ جبري لي مسيكا قرب ابديت كتقبرم سلازولوخي انا نبعلي ون لما عندي قلتي في قعدتكم يلي يمكن زهزبي كباب شعاتي ميتن قدن سبسنيحو انا دون قلتي في خوص لما عندي زين انت ملأ في زهزولكم نا لما عندي كنت عمي حقوسي انوي كاو بستلع على استيل سقاف جي او انا مشاتي زلا كبابي ساعة سلستن اسران هلون اي اقا مشات ماتيو سقاف ساعة شدش لنا اخيبا بناتو جيزه هي ومو كملو تيج انفر زملكتهم سبات مزيهم الرخب لو ما عنديس ويكن ديو عربي كل جيزه سبك عرف يدلي جن امي جرشان جيزه نا يسرح سلازونه جن اتي كونتات يمو انتي فتح مت انتي كنجبرالو انتي من اكشن كوسدالو من ريسبونسبيلتي كوسدالو يبرالا اي هوب سو تبو سرح أملاخ يتحوسو كبلك هيدا اللي ماتي زي كلو ناتكم عيوين نحن يكونن كلو ناتكم عيوين سازي كلاتكم كتمزقون زقبوكم ولا تم تتحفوكم من تديو ولا تم تزارب ديو واتيفر كلاتنا ناي كلها ناس راحي سازي بندفق لنا لما عدت ترعي سلا تزاربنا يكونن معلتا سلازدك أسنائنا زي كلو نقرن هالسيزة لنا ناي لما بادو ساعة مستفد أما بدحريو قرب تزارب وارح قلع دكيسنا بدحري أحواتنا خالد متيم. still أم تبغى دايز نقولكم كاب السودان من زبا قصو سبعة لو سون تحزلو سو. بليست تقالنا متهم. كندك تيابلنا ماتيو. نزيم ترايز يكونوا عبد تحتي ما أسرت الزلو علو.
مس عبد السلام الله مس وليد الله مس نايكيدان الله كالوت كالوت ما زرزرات الله بزحت سلازي زيهم فتح كروخ بالله زوم وزي انترايز الله ويكون ثم وش تأثيرهم زلهم بزحت كبل الله thank you with me okay welcome كبر حاو تعمي غنيلنا دامس قونكي thanks okay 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 على خدولة كبرات حواتي حد إنه مو وداعتان قبلة شوش ما رأيت أنت اللي كان أي مشومه مالتي نازى جنيفا نازى سب أبديت كبرمو بنا بقريتها نجيرمن ما رأيت أنت اللي كا كتحبرم دلي يدول الكالو شوش وداكلا ما رأيت أنت اللي كا جحريو عن قعات ويا مالتي يلو شوش سلام سلام أقطعني لو ما عندي جزية بالليل يا نز نزبي قرب عمي كعمص أمي لومي ها نجر من قال زخان نجر لو ما عندي يلوكم مدام ما ما رخها تم حلالي في ليه نحن وديك أنا زاني إشتي حضرتي أنا راد متى نجر من حفشوا مشان يمكالو خبرنا زي ولا تعدو زلواتي هنا تعدو عندي مبكس ومتايو دندل ناي بحري كفتا اللوهي زي بلسلات أنا ما شرفة عبس المو سلفي هجي دندل ناي بحري كفتا اللوهي زي بلسلات أنا ما سلفي مسؤول عسنين نحنو ثلاثنا وطعا أبو زلون سلسل قلت وزلون سوم تعدو قا من السلنا نواتو نحن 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 Hello. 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 مستناي جزيه محتار مستناي سر ترانسبورتي قال قال ثم جرمن ايمن نروين برلين سوري برلين تبعي انزلوا مشعو معناته نصبح او قبرو اذ قال استرفه فرانكفورتي مع قلاي بوتا استابني فرانكفورت زلو قا كل شيء يرسلوا زلو ابو ماشي قصات دمتي احوالو كسمع ثم تعدوا تشهدهم قمتو مش تشهدهم قمتو عاوز بالكت الشامبيون السلامه وسلفي انت عشان لهم قبل الكسو نحناون دمت اخواتنا خلنا نسمع على النقد من قدي وساعات كل وقت كنت قاعد عندنا بدون مغنيات السهم يا ما بقي سموري وانت متى خلاص ناي سوق وكسو زعاد هل السلامه وسلفي دي ني سوني ساعات 10 8 وي ساعات 6 مالتي جرمانو تابلاتاتنا حزنا نايتهم قدايات حواتنا نساتهم تابلاتاتهم حزهم أبقوا تابلاتهم نساتهم سلموا وصلتنا على الدمتي حواتنا نسمع كلمة تيقاويات نسمع لنا حواتنا لازي للسوني زقوني وفنسف كان دي سراح تمرتي قلة ساعات شدو شتاء أولا ما مغنيتات بزوح تركوه يكونا تحار لومي عبد الساعات زي عم غني قام يعرف تعرف قال نفس قاعد قاعد تطلع من برا قال عبد الله تروح لنا وقداي نايح لنا وقداي أو غامس متى وي حفت غامس متى تروح نقولي بالكام تحف وي من قصة سمع وارس كحفت يحوي الكام تحف ترجمين عندنا على الصوم سبعة تزيهم عبد الله كا يكون عبد الله تحت يكون قلي أقول لهم سمع لنا عبد الله زمان عبد الله تكا تدوي لهم زوي زوي وحدث بنتهم اسمه علمان مهلا ما نشوف بقري حب هذا كليتكم هابنا يقولنا دمكم هابنا يقولنا عتمهم هابنا يقولنا بقى كندانا خلينكم دمتم عشان كلنا على ما قولنا زلوا بس يا مسرات إخوات دمتم كنا اسمع علم نعلم كنا قولنا نحن نفس وقت قدي تاوي حلاف الناسنا أزي زوم عب كبابي زوم عب جرمن زلنا مالتيو تلفوني تلفوني حد حونا مساعده مستمتع بالتيك سالت ناتو كل زرقيحين لهم بوست جريز لهم تابوتا ويل براند تبهل اتا نوردنا نحنا مالتي قبلوف
وبان أربعة ويد ما حموش تسأل لنا الورد مثلنا أو البراند بالنسبة له الورد أبى أنا إحنا هنسأل هنا يلو كنا تين أي ورد مثل دميرو حبيتا كبر سديكولو تعشوا دش تقول كم قط ورد جسدينا تعشوا دش تينا بقى نروح لون زي هذا هذا حبيتا نايبر لينكا أكبر لين ما تيجي خلاص نغفيتها رأسها نغفيتها لكم ليا على كاريو زخان نجر حدش نجر كم زخون على لو ويكا سامي لابز أبز جيجا نير كارتولو تخ على كاريو شو شو حاولوا ما عندنا نغفيتها يا رأو دي سمع خير خي تخون أوكي يا ناي نغفيتها قال إن تعيش مخيلو ما لسي سبات سلوت صرح اليوم زجاجي حجي خمس بالك واحد حري لعاتي لو ممكن تعطوا أي نبركة ويتكلم لي نير كان عي ناتو بزعبات سلمة وصل فيها حبريت عزيز بيه معنا جي نهر أتيقى أتي أوخ كاتب حبريت نحو السد بوسر يتفع الأمور سو أبناتي مصر عبو فاون كان زي أتخى فليت على قتلنا مولد نايفرك صحات يعني راك زي مصر عينو بكون أنا جي أوكي تغن زلو قد يكونن حتى إن يركا مالسي جزيء ولا موصف كل كان عنه لا يفرق ساعتها ولا حد يتعشمني برا أنا مالتي جي أنا ميلانجن أبزن ده هرمان جمالو أبزن تحبري تحدي هو بس نقول له سميع ما هو نقول تصفى يكبر مالتي كوميدي هذا تعشم وصل زغنة نتي ناي طموحات كبر سل زغنة سل موصل فيه تحبري تا بطول نفس ما أنت أبزن له بقى حبري تا بس إحنا نبغى تحبريتان اللي بتحى بتحمل كل زوج مخيلو نسخة فأنا تحبريتان زي بتحم مقالة تقدر تقول تبتخل تتأرني فات حبريتان ما بكم دي كهون عنو نبيحجي عب كم عينة تقدر أمينها كم زك استثاث من غير حد عينة صراحة اللي حسارة أنا اللي كان قصير كم عينة تقدر من غير كفت ماله دي قال كابزي ساعات أنا نطيب تيناي دلالو ودلالو أنت قدفنا يعيش أنا أتوقع توصل قد أنا فهمت حاجة اللي مزبوط لا لو أتي ما ترى فيك زبها البعلو هيوما بدأ كم علم مالتي أجي تمالي يا لك يعني إذا نحوطنا بمول إن أنزانا هنكون زينا غني نامساي يا نفسه كم يستعون تغنزي أنزان كأنزانا أجي تمالي خمس جيروني بقنا تمالي خمس جيروني إلنا كنت جزيء نبلع زي ما حوط دي كندا عسر تمعتي دعلو زيادة جيرنا لنا سامي أنزان عسر تمعتي أنت جيرنا نفسه كفنا عرفت شنو أنت تقبلنا يا نجارين لنا إحنا نقول مثلا ما وصلت في التزامن وين سوني أنا قلت أبدًا عسر تم عتقد نفسه كفنا حد ترنا في جيرنا دبنا بيتنا في هجرة أفريقيا أبدًا إحنا نينا تنهو حد سرح سر إحنا ما رجيم ويكا تزعبي أبدًا خلفك أبدًا هاي أبدًا عسر تم عتقبلنا يا أبدًا أبكون هو بينا أصبح ويلهم مع أنت ما رجيم أبدًا عسر تم عتوش تزقبلنا ما بينا هاي نسيبك يا تبوك نحبكم مو فيكم تقطعكم قلما لو تبغون أوكي تبوك إذا زعبي أنا قرر كنجبرز قم أنا نحنا أفريقيين أفريقيين أوروبيين وكل حن بالي بعبي المازن علم بعبي مالتي أفريقيين مثل اللي قلنا هنا قدام يمكن حتى نحنا نمني نتي أفريقي أكل السخاء تود بحدنا أفريقي بغض ما يتنفيان يرو ولا أبتح في ناتي أسفيران يرو ود بحدنا أفريقي أبي تبيع ود بحدنا أفريقي أبي تبيع أسباب زهلوه كان حتى تقبعنا معه مالتي أبو سلمة وصل في السرعة اللي من بدون كن قبري قبعنا هجي مستحقه أبتتحف ولا أنتي لو معي أبتكم أنتي زبل رؤيتي هونير وقال قلنا سبعة وكم يجروا تفكر أنت مس إيش هات خشم شم لا بدو مس إيش هات ندا تراخد هجي كل خاجينا تسمع تقول تقول تفتن داي بهالمسألة تمسنا أنا متم Membrokat sederhana sih. Dah itu lah. Itka, apa harus berdomu? Wei, wei asal hizu khawatir, wei mai telki khawatir. Oh, wei tak hati muka tuat. Wei ka asal hizu khawatir tu. Oh, hadi, nihna kan mufatir nama. Anta kali emu nawi, no, nisqatkum sana masa lepas tu kau baku mendarino. أوكي خمسة زبل نلسي متين ناتوا هاي بتطول قل أي فتنة هي فتنة بما عندكم فرحة يبلنا كيف فتنة بما عنده تسفع من قولة يبلنا سلذي حجول ما هي جمرت أخنا أويا اللي زبل أنا إحنا كم حبرة تسب ودب حد من أفريقيا أخنا أويا اللي يقبلنا
ودوب حدنا في أفريقيا كنوا يجيب أناي. سلذي أنا سعيد يجيب يدبر يجيب أنا هلا ولا تفلا بحوي أبز كومنت تتحفز لكم بزح بعد الليل وبزرع بيكون كن أنا سعيد بزح بعد الليل وعرس ناتهم توهبو يزرع ما حد يخاف تقولون نبتيه ما ترى تتحلف جزي وهذا كله حتجن إذا ما حوات حسرت معناته إن إحنا في مزار كلنا بزح بعد الليل وإحنا بزح بعد مزار كلنا كلنا انتهى كلنا حسرت معناته ولا حنا مش هلا يكون زوي من يرمسون حجي رديت نبر لهم نعم نسوم انت دع حجزنا نسوم أبو فش بوت انت دعته نسوم كذبوا أمم قلنا يكذب مدافع شاوش هز بيصح في الكازول انت هبلو خلوا وكمل سعر حرام سرقتها اللي كمل سعر أوه كنا قرا كاري ولا سعر انت هبلو خلوا مسيلكا انت ساعة حسر شو من لا لا ساس بوق على لحن تجميل انت عندي تحت تزارب لا أنا إحنا شو ما محرات شو ما مسي أي حرات أو علمها أتي بزعبات قفعتات مسمع عجن نتهز بيهم قحيو بزحات سباتون بزي قدايزي أب سودان زلوا وديهم أب كالو زلوا وديهم نخي ماتون زي حدا عبي مسكر سلزوغانة زي قتل هالو هاي بلو خلو سمعون تنبوبة اللي خامات أوكي انتهي مسيلو مسيلكم حدا نقدر نقدركم إحوات أنا نسخهم أب السودان كم بقى سكولنا أب ليبيا قف عقم زلنا فلتنا قينا نفلت قينا زين نفلت عقل قن نقدر فيكم كن أنا أنت لا تردون أهلكم فيكم يقدر فيكم كن جزء يتحدوا البرنامج يفلت مخني أقول لهم قن زوم قول عزيهم قدام إن تزوم حوات زيهم ردي أسمعهم زين تفقتي أب أم نتقام جزء أب زوم حوات زيهم كنت قاملو زين قوي أب زيهم كنت قاملو نحسب بينا تهربوا زول لجزيناتهم كن صرحنا خيرينا كتر راح يخيلي بحق الحقاو الناس اللي كنا تكايل على توم الحقاو الناس كم حزين دبعنا هنا نقرفهم على تايكونا لازم نحر بهلا يدرسون لنا لهم أنا كنت عايز أسلف مال قال أنت لي حتى نتغل نقرات أوكي زي ما يا بتعميتي سخازاب كما قلتي كل زوج بوي غزاريكا اتا زبركا كيتحبابركا متاوكا دحرج رمله يقبله قبلتك قبلت زربا غزايكا ساسيتي بزعباتهم ناي احواتنا تزاربك يا زربا خا تخكل على خا ملبكم غبرولينا ما تيت ملبكم لك اقول له نالبات انفورميشن كابلي بيان تزي بلنا مالتي ياتهم نيشتي مغلطي هبنا نافتي نايتهم وتسعات كناتو ويا بزي كلمة حجي أب شجر زقاطهم وزعوهم إيه مين كنبل قدية هاي مالتيو تي كالجن دحر عصر تربعات ودحرى رت إسراء زلوا ورت عصر عمش نمو داتا زلوا حد نمو داتا مسخنو بولينا نقول نجر مالتيو تعرف دخان جم جمنا ممكن بينا نتخلو سلام وصل في استغايد انت عانت وتسيت هم تيون معرتهم مساعد صرح زلوا سوم سكرين خونيا مالتيو عبريسيو ثلاثة مهارات توصيهم نالو نعرفلوت أو مالتيو حدا كونسيليم تسرح كل التقاء إنجنيرات كل الت ساينتستي توصيهم نالو تقال على ثلاثة سبات يكون لو تي حنت خا قوان سيت زلاتهم يا تقال على خندي يكون لربعة توم كل التجن بحجيهم كل حدا رايح حراج لهم بتهم كل الت عم الزرة ولنا مسوم مالتيو حجيب زحات مهورات إتراوان يتسنبور الناس لزلو عن إحنا حدا عابس راح نسرح إحنا ندل زلنا بزت عاكنا بك عين دل نزلنا نزع عابس راح زخ نسرح انتو قينا خانا يكون لها هنا إيهن مهين مبان سلمت عالنا عين قوف نبلوكم عالوكم شبو صراح نسرح سلزدولو خي كلايكم كل معي هنا تسريتو معي كعبين نزخ سلزدولو خي طيب معالك يتبوك اني قد لها حدا إذا سوشال ميدانات كحجي ما أكل قينا لنا ما أكل لك أخلوك السخاف سكان لغنا يزي تعشوا ممكن من أول مخادين نزحونا أمهم اللي صلوا ساعة عشر شو من تمشي ولا له تي أورجانيز جبروه تيم تحدو ساعة عشر شو من تيم شو زمان تلازي عشر شو من تحيجوا أبجر من كساب حجي قولي اتمالي كمي ختم عدي أنا قد ما جيش هاي تمني سمع لدي دخل منا عنا بزي بزح حلو خلنا زارب ونخير بزي يكون يا حوات بزح حلو ولا نسلم وصل في زعم كفوق لما نسي مزح نجار على جن جزء يكونه كل نجار أب جزء يكون حدي
قدامنا زدحنا زدلينا زلو دمتنا تبغى نسمع سلطونه تقول داي كع عدو حزومه سريع أمو هب سرعوه قال إحنا ثاني إذا قل داي قل داي ناس لزخونه كنا أطول تنصر حلنا علىنا بزبل كع أسيني شو ساعات نسمعهم بقول بغمدي كحلف أيد النزيعة قال حجي سامع عربي السرعة حسكاية سلزلة قاز ما أكل كل جزية أنت تقايلو ولا أنت المقولكم مسيلك نتن هادراتنا قبلت جرمن مهنا سحب سلام أوصل فيزي عم أنتي بتحكم سويدن عبي بتحكم نروي عبي بتحكم أي نروي متجمع عبزنات كم هنا تو عبز لذي كبزل تسب أي نروي متجمع عبزنات كا عبريت بحلف لهم أجي سريع مالو نروي نحلة إسران حدا أي سويدن متجمع عبزنات كحبريتهم أي جرمن عبزنات كهزت تسلز غنا حنا مهنا تو صباح عب تعشم سلزلة عب برلين سلزلة من أخي كورو سبات أي دخمو هنا توزي أفرانكفورتين دا تقبل خلوا كافرانكفورتين ناو أزخدو أبزيع ناي جزي أم ناي ترانسبورت أم قلنا ملا نسخهم كحللو لا لا ناب أنا خي كوري لي أنا هند بده لب إذا بزح حساب أبي قريب بس لازلوا أبغي تاتا بزي من جدي هنا تو يا هولندا حجي نيروم هولندا أبناتو مجوز كوسو أبزي متي أم كأبزي حساب لازلوا خا أبزي متي تا حبري تايم كل تسبات يتعالج زلوا نحنا ونكم حجي نسخهم نتنه هجرات أبي بتحكم أبي بتحكم نابلكا متهم سبعة حبيتهم كهوبو عبز بيتهم تتخفت لهم زي حاشق وينو بسمع عنه بالس صبغتي حجي لهم معانتي كم زي لا يحسوني لهم معانتي بيني يذر لخو معاتي بيتي اللي كالاي زي حق زيني سبس لزي بلي زي أقول عخاتري والاهم تربش هلا قالي تاني اشتي أبانو حجي مسكم بيقى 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 سامحوي كومنتي اللي قبال لغو أنا قول للكع سمهار تبها الكابلي بيا دولة لي تبقى الله نعاد دولة لها سمهار أي متسألنا لكن لا تقصد اللي بمش مقبر اللي لا تتحفظ أبز كومنتي نع من مسلكات نختري هيك سمهر من يا مسلكة موبايلي سكرين شوت تقبلني أوكي شات سكرين شوت سمهر قرماي موبايلي سكرين شوت تقبلني سمهر قرماي نقول سأل الله تنببلكات سبلين ولا ردي كان سبلين تنببلكات مغنيات وقدام من كل جيب كومنتي لا أنا نهيد مو نعاتهم قدام من تنهون تزبلة شيء ترى الله ولا هم ببلكات يسفلي ترى الله ترى الله أي توت أجن سلام تايم أنت كي يبرم سلسلة بمزعي أوكي هراء سمهر برهانة يبل لو قرماي قرماي دحين سمهر قرماي سامح أوي كابلي بيا دولة ليش بدك الله سمهار من الكما قرماي سمهار قرماي كان سبيلين كات حزاكا سمهار قرماي صلاح كل تنزل لوات صلاح سئل انت هاللوا ناتا سئل اللوا خمزي تطع عينات كنان ديها قيرا زلوا لانتا يا دغو غيلان عيت رأينا خمزة عبدم لاي تقول تكوينة عبزة هاي تبلن الله عبزي إيس إن متى رغيب يا كوسا سامعك تنحت ترى بزحني سمهار قرما زبلاس بزحات كوين انا نزي جيمس بالك اي ار ام اي واي هذا لا مغنياته قرما بوزح حسن الصحف هذا الصحف مالتي قال لي ايش تعطون اوكي نقول عسل اللوادي ولا توتا غير الله خدام توتا عينت غير الله خمزي عبد ملا يتعينت طويله سنحمو دحن سمهار صحفو محجي صحفي أقاكيون اندو الاسخة تليفون كل تسلزو اللو أخا نو أنا حن تليفون صحفو مو سمهار مغنياتو عبزي قدمي تبا انت خطريع زخونة صحفو بجاغي سمهار اوكي مو تليفون اسا ديدل كان هلا حدا تليفون نرمال قدولة لا تغدها تليفون نرمال زين عندنا ما تكرخه صباح حاره تليفونه سديد الله انا لك حدا برغت عند زين زبال اوكي ماسك اوكي صباح ليله تكاتا تليفون اوكي صباح متصل لا صباح ماسك
كما كان دو انا بحلي يقول لك نقطه تليفون اكن اوكي عبد الله يتعلى لك حق انا سمعت اوه قلت تليفون سيدات الكلا تعشم يبي كان سامي انا لو رسيت لني كريديت اللي حملت نفسي ها كريديت لني مهلا ولا اسمع بقى مو نحكي كريديت على قطر تليفونك بقى اوكي بقى تصح سيدوم لي يالو سكتنا متوخ ندي متو نعي عدكم كندي افتصلات تصا 00 500 انت تعال 500 80 تشعتني متو نعي لبيان 00 300 300 80 تشعتني 80 تشعتني زود حري زلو 0 تشعت غير لك عطيت مش تشعت لا تشعت لك 4 انا 4 99 اوكي تشعت لك دبره لك اوكي 4 انا 4 انا قلت اوكي صراحه زار رسيت كنت وحنسا اوكي بتاع هذنك على المسمار ولا تقول رقم ببلك انا دحن راح تصغر رسيت كاتمه هاي انت يلا بفايبر تصبون يرجن ما لا صوت يلا ايوه رخيبيه زيرا مرخيبيه يلا بالحرق اوكي دي تقول لي لا مرخيبيه سهل ياكو اوكي مو دولا لا بالكلاس اوكي تو انا قلت اي سامسونج كباب دورتموند قلمله زلهم كلات من فرانكفورت ياكم تو اوكي تدخل خبرتي بو متخلي لي يا يعني لي وحكي يلا بكافي اعطوني اوكي رخيبي يالو هاي لي اسايت هاي بلدتنا هاي رايتهم كوينه يقول لنا لو بعت لنا زلا سمهار سمهار الله غدو سمار عفتي هو سلام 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 هو الله سامعك الله سلام سامحوي سلام دي ابزي هاي لكسي هاي ولكن بس مسنجر خوي يا غريته تحازل لي اوكي سوري تجميلا هو سمري كتل بالي انت يالو تصقم سكنتاي وخون كندلخ ما بدي غير خزلخي هو ابلي بيز الله سامحوي نحنا قدم ثلاث صور هنا نابس بيت اسر بيت مدينة قدم ثلاث صور حتى تحيزنا ناي إيطالي مركب على تقبل عملي ساتنا حجي أبزنا اللي بيع اسر بيتنا زلنا كالي سباب انه ينقل زلنا ايزو مسلو قلني اين ولا حان تبز ولا حان تنقر اي قبرو الكانيم حنا سقاب حجي ثلاث صور حقيرنا لنا يو اين بهالمت يوم اي فلتنيم وقدامي كامس مررنا تزاربنا قل حاتيتنا يوم يين مسانا مسرح تتوابي لهم يوم قليل لنا نرى أنا يوم متقيم يين مليسو ومتحلافي زاهم مسرح تتوابي لنا يين قليل ومليسو ومتحلافي صباحت مزقب يوم صباحت مزقب يوم دابلو سلسة ورحقنا ولا حمدي تمزقبنا أبزها معالتوي وقال له اوكي إيه بوتا تاسيركم للخوم انتي بحال افترابلو زيكم تاسيركم شارع سيكا يبحال هو افترابلو شارع سيكا زيكا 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 سلسة شحفت خبابت ايه لهم تاسيركم هو جات تمال كنوزا حالة في سلسة شحمت ايهم نيركم بنحريكم كاكا بقاوخا زهدهم اللو حاكرة هو تبقوا عنها دويل لهم نيرت مالي كبز تشوتو خمان الله مت مسبلنا بتعرف تشوتو نيوم زيوم دا بتم 30 انجل نيوم نو قلت 150 زغون سبات ما بس غبانا اودات يوم تشيتو معكره هو تشيتو مجمري احنا مسمت انا ورح قال مسكبرنا شعوب بحيل وسيدو مومنتو مودات ويلنا قالتنا والل بحيل وسيدو مو من أفسار الست شيطان سامعنا نبزحة شبس إرسي بيتنا الوسطم زلنا قليلهم دحر سار الست بنشعو كمتا شيطان سامعنا عش
أنا حد نقدر كنا جروكم انتهى قبل كده المسيكي إذا زبي يسمع له إذن الله ترى دي خلي كنت قال زخون إذن الله أوه يبر الله بقدر يوم زين شكر بقرهم أنا أبز أدي عليكم على لغو أنا بزي مقولات عصر أنت بي سامح حوي أبز خا نحنا نقرو هو طب على خسامي حوي أبز خا وأنا نز أبز سربيت عدم قال أكبر ولا حنتي تخلني خا دخان أنا قربك أمك بيه إلا ما يلا لو ما عند حج أربعة ما عندنا ما ستة ما يلا قال يلا وين نكرت حلم نانو أصغي أصغ ما يكونكم زلوا عصر في تقبرو نصغ ما يكونكم تقويو أبز زلوا ريخ ما ريخ يلا خبز زلوا هزبي ها تطعم بالي عزك الزلو تمارو حليفو ذا سوا يقوي له نعو نقريو حفت خايب اليو صباح تقع خايب اليو حقها سامي عاوي اختزاري بيو سمع كل تهزبي حارة سامي حاوي نبك ان احنا بتاعم حما اينا زلنا بزي كاب كله فتس او انتو قرع له مسانا مسانا زموت وطري بشحات قرع له حراسات هالوات نفسه تقرات هالوات ما يلا بك أتسوت يوم ما يلا نمستي نزان عفنا نحن ست ما يلا نابزي مقبل خمر الله محن سابي بخا حن سابي أبي خا من تيزيت وهابنا مقبل كات التزارب بخا بقدام حجي مع توارد وسيرهم أبي كم زدر بيون من تيكم ملك أنت حتى يوم ولا تمقبل خا قريب وملك دفير كات بالعيد في عيد في الني خا حدا معلت من ريزهم يبغوا منات مقبل تندي سب كم موت تعرفه بك انا انت يا اخي بلاك الزلي مسلكي هو دحن انت يا اخي بلاك الزلي بك تزلهم كنا من تاي قلعت له مساهم مساخنا بز مسا بحنسا زلخنا والد كنت تخونا تناول ابز مسانا بتعم بزحات يوم ابز زلنا والد بتعم بزحاتنا اوترن كن دزيله بلكع يفلطوني انا قنا بزع زلنا يعني احنا غزا نيشتي غزا نيشتي غزا 17 محمد ثلاث قلع لهنا مسانا هو أبنى حنت سب ملك أسبوتا أربعة سلسة سباتي هذا حنسب تلك استون قل عم سانو بك ببريجا خات تلك است ببريجا خات تلك است كلات كاب حنسب تلك سايت تقلني خا أنت خ ببريجا الحج بدعم عشقار يبوتا أنت خ ببريجا نحنا نعهم نزار بالنا نحنا أول حنت بك أبزي بتعميج أني أنا بتعميج أبي بالنازل له أنا ناب أقدر السبات زبالني لك حج حجي سدول مالخو كده يقول الكم لو ما عندك خم يقول الك يقبر مالخو نقرأ مالخو دو يقول لهم كده قال نقدر كقبر خزارة ومين هاي سامي هاي أجوهن مرا لا يتبرع كلاي نجنز بحاجز قال نقدر هاي سامي قال ليو نباخن كبت سبات كحجزه خم يقول لهم انتهى له نعاخن كحجزه نبي تنتبه هو حجي ابز اشقر اني ولات غنزب قله ولات سبات زسدلنا غنزب قله حبي اخا دعمي قبو هي كانتهم بوليس كابز زخن نجر ولا نيشتي نجر ولا ماي زاني نيشتي ماي نخت غز قبو هي كغلي بتعمي كبيدي يردعني أمو حجي نحنا بمنتاي كنحجزك النخل قدام نسي بغنزب دوخ نحجزك النخل ويس بمنتاي نحجزك النخل إذا هزبي صباح نقو بمولو أملا عالم جرنا سامي حوي نحنا ناي ماي متما ناي مقبي متما يقل ولا حنت أي سمعناني نحنا ولا تأمنا وعلنا ولا ماي كسيتنا وعلنا ولا حنت يسمعناني بك أن نحنا كابزبوت هزي بمنتاي نوتي نادرين أنا حسب ونات بك ألوم دون نموت واحد دون نموت يلك يا خابزي تبلت أبابة عشرين أربعة ساعات نايو دمت إن لا سمعها ونسهم كأد الله يوم يمزق بروخ هذا من البيوين حميز حسنك حما ما يتتكم قليت تتكم دستي لو ملو معلت مع جعات يوم غاي وعلو كاب نقوه سقاب من شت دعان انت اخو بلوم زل المسيركي كل لايف كافيتو تزارب زلو تسب بزعباز انت تزارب نيرنا تزبيل تنيرو انا زي ازول الكي اجوغي انا بقون اخو مالخو رايبو حاري سامي حاوي حاري سامي ليتن ما عالتن مساخو مالخو ليتن ما عالتن بخاتكم بخاتيو حزنكم حزن هيو قايا اخو مقاوي هيو اجوغم ابقون اخو مالخو
أنا أنت يا خبلك الزخن مسيرك خبر صحفتي أجوغي مجمرة سيد لكم لغنا في تمزم الكتم أكلات نايموس آر نايم عن رايت نكلهم سيد لكم كل قبره زخو لتحال يوم حتى قبره لكم يوم كم تنايت أن تونا والز حق زون مشوف دوريب دحا المسؤول متى زارة ربي نا فيديو نقرا حتيك بزخل تخوينو خا قد فيديو يدلي له لك أخافت زل لغنا عادي نسد لكم زل لغسر مكان هو سنحمة هو هنسا نسى دلكو زلو خسر هرش كيف تزلغ يا عدي تغلال لا هو بيديو يدلل هو كمي عالق نكريئك الزل سبسكرايب حاري حاري جميلة بيديو انت سريد كلوان هو انت يدي مسيل كاسامي حاوي عبزقا تاري امغا كبيديو المحجوكم وسريدا نيرا نعا انا بكال بيت اسر بيت وسيلومون نعا انا خابك اما يقلت اغلال لخل كيلومو نمن تاي شير تقبرو نمن تاي قلت تقبرو يلوم مالدو تليفون نبوالو حجن احنا عمدك اسينا تحابينا انا نتكم ابتحت خبرت قالو خين كي اخذت الدكم انا حنت نقدر نقراكي تسمعني زي بيدي السدسه نحنا بالسب سدلكو زلوخو نامانم سب هاي زرقحن هو نامانم سب تزرقحو حتى تبي يوتكن زي سب زي ناب جورجي يسدكن الله ناب جورجي سردو جورجي اكن مهز زارو لوخو كل مش حين قال الحزبي زي ما الاقتزنا اخو بطحي اتمدقت بطحيو فيديو ناب انا خسيتكم الله ناب كان نقدر انت بطحيو حتى تهزبو حطي بكا ترددني حاره حبزي الله على الزهره بايب لي حاره يسامي حوي حاره حاره يسامي حوي حاره ايش بكا انا ابغون نقول لكم حاره يسامي حوي يغني لنا اسك جورج دوله لي من الاولى سمعينا اسخمون دوله لنا امريكا كنت زاربو حاره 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 يسامي حوي كن دوله لينا اوكي نزنا هيومان رايت كا جبارنا حدا غني عبي بيت صحفت بيسرحي نعم من سيدي يا واو تقاقي نابكال سب سيدي نحسك ناباخ سيدي ناباخ صداق بسي ناب تقمت إلى ناب جورج سيدي اللي تحسبه سوري انك حزني ناكل كيوك سدل كي حارة حارة إيشي حانسا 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 عبي سيدي حانسا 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 اوكي انا هي سدل كله ما جورجي زي انا جورجيا تردي حاره حاره سامي حوي هو اذا سدل كله اجي حدا عبو موري شفتهم قبرت حدا كتنا ب وايت هاوس سباتي نزي تغرينيا يزاربي ازاربو حاره ازاربو حاره نزي دحري سدل كله حاره حاره كنا زاربوينا ما يقول عسل زلات حاره حاره سامي حوي خبز على على حاره اوكي سامي حوي بتعم ثانك يو بك ناي جنزب قالت اقمت لي خلا قسمنا خنزل عربي نمسز بحرك حارة حارة يسامي حوي بالدعم ثانك يو بالدعمين انا مسكناكم املاك مساخن يكون اوكي امين امين سامي حوي اوكي ناب جورجي تملاسي جورجي حنسى ابا ابا نقدر فيني جورج حوي كم يوعلك سلام سلام فيديو خسد لهم نخلينا يبلا خلوا اجن تما تي فيديو ناس اندا تزرق حي سلا زقونه مسكم انا فريحنا يبلا لو امو انا خايل ان جورج هو بلو ختناتكي بروفايل سو بعلو خدول الكيو مسود دويلكي تراخبي زلك ملقت بو محلالفي اذا فيديو ناتكن نابغن انت حالي فخا جورج تحتاتي ابقن مهزب نغرو لو غيليا ጸገም ይለን ሐራይሽ ይላትካላሙ ህዝብ ካኻባ ካብዙህ ነገር ይጽበለው በከናይኑስ አር ካብቲ ገዛይ ስጎጉለው ያአብዩ ማለው ታውናፍቲ ስርቤት ሆና ኩሉ ነገራት እንት ያለ ነኝ አዱን አለው ዩኒቲአር ወ ዩኒስ አር ስጎጉለው ተሰግዩ ጎማለው ካፍታ አዲ እንት ያሐድሽ ነገር ዝበጻኹም ነው ነው ስንሐኒ ዩኒቲአር ካብ ሊጋይ ስጎጉለው ወ ያአብዩ ማለው ሙእታው ሶም ምሳኹ ስራ ይሰርሕኒና إلومنا إلومم زارة تاني حاب على خب ليبيا نانا دحان كقاطة ميخير من ديو إلومن قهوزنا IOM IOM مادت International Organization for Migration زبها لنا يسدتان يا راتي
لك عكم يعني سيار زنك أساسي بيت كنتات نسدلنا زلوخم كل يبت حنا سلوزلو نكاتاتو لنا استاكونا وخسرح حاتيتنا لنا سلوزي رداني ولعلن تحت المكهلو سوات كفار عرحوم وقانوم أبتي محبر دك تعدي سلوزلو تأمان زي مهلا وبزحكو أمتات كقات أمكم زخلا بمتكنتو لنا أوكي إتا نساتهم ين برقت عندها دا أخوهم الله خينو نتاسب كدولة لا بقول لي مساء زرزر تزاريبنا بزو... ومسارت ريبورت نقبر بك أموخم أمو سلازنا تحابريتا بطرائي بتسبب الله نلو سيد دلك كله نقهوز رخبكو أوكي نقهوز رخبكو وسيد لك أقوم يناجرنا ناي أسرع دقر على متى يغزع عينتو نفس وكف كمسرتو كساب حجي انتهى كوينا ومسلم تايم عبد الخوينا منتهى قات إموام كمية عالو كنديس عالو قلز بمول وسلس قبرنا بغا ليلو ريبورتنا مقبارن عبي كم دلو حابريتان خنهب عبكي عينا مالك قوم عينة حجي بدلي عالو سلازم ساعتهم كزارار بسر الخالي نحر كوين وتليفون ودويلة خزارار با ومسارات قات زقبع خنقبر تبق تبق حسابي تا حانتو قول أحيزا تبكز نبرت حقاز السعانت كا نابسنت مسر الرخي بنيا لنا جن حالت أجا ما جات يمول بزعبات عدا حدا قلعة جزا خراي أنا ناسي تشجير ناس لازلنا مساخة أربعة سبب من فح في حيلهم زلوا ناي جزا خراي أجا ما لنا نعقنا كاريا لقال جزا يزبل ملقت مسج مات إنه لهم تردي غني أوه هجيب زعبات زين تاكم نقبرت أفي إنه لهم على تيو كل جزءنا أنا أنتي مقولكو I think this is هندا بتعود ربع من جهاز ودا أسرجي كونه نايب حق إن حد أخوه متعت رؤية على خوينه أتناي مسار تعود إحنا طومن معلبي أمن نايم ركاب زلوا بعالم كجبر كله إرتراون إرتراو يعني كنت حلف نتوصل بحق إن حركم عين تتجمع له أنتي أنا حلف نتنا نزبل بس من ما متعرض من أكلت مسويته ناي حجز صندوق خفت زخلوا له بايتان تزجبرون تبايدن قومس لاستباح لزي كونه زت امام من بايتا بوحس نغير كبروا بالدخول من قد منطا طبوي فلذي سينا كلاتنا حزنا بركتون كمت خلالو فلا فلا ابنا كنزباو حجاز محكوينو حنا ارتراوان تاع حلافنتنا تاع نغبر نخل نزه خمس عينتنا اشتو فاسيليتي تغبري كن نزه ندابلنا خلنا حنا نتزولو خناتات بملؤ ريبورت نغبر لنا ريبورت خامو غبر نحنت داو نططفكن بلنا بعالم حجيب أوفيس رزوله وين عمشت دوله لي زيادة خزارب مبرحد قرب ساعب سراحي ذلوه مونغو حادي خاني نو بكا سوري أنا ورقي مش مخيني لما عانت غلطي في أخوات سلس ذلوه بخمي غلطي في دولي الكازو خوري أحدش إنفورميشن كي لوا كايلي ليو تنزل نقوز نابره وعلى خال مالك كنو قروك مخيل يقن ويدا حبور ويكا عنو صباح لوره محنات نيور صراح خيلي صوني صراح كدا ما إنفورميشنات كخوسي أوكي. إذا أقول عن دولة لا بليز. دحر حال ساعات كدولة لا يدخلها. دولة لا نتسويتي ليش؟ هرايش هراي. أوكي. اتزمت أن مال أختي بمسج كسمعكم يا حنسة. دولة رخي بيا لو تاد دولة. يوم يدل الله جل خمسين سجلي. أما أنا مسوي مسح أربعة ودات يزوله. أجودواتنا حموشينا نخزننا قال عقلاتنا كذا كذا لا نبزأ زلوها كذا خا أتويتغلنا مرة تاجزأ زلنا أسبزي إحنا زلنا هواني صار بعد سواتينا زلنا مستحفتين ماليتي التودات الله سر حق الوالو أنا كنا بدأنا بالحدي كلا حلوة ماليتي أنا كراي كذا قلنا أرد حق كذا هون كان طوال عتر دي كلو زهون تغلنا أربون كا أنا كراي كذا قدر لا بزي زهون متزارر كراي كذا دلنا كذا خوفنا بالأول عتيم اوكي يقبلك على غيره وكبر حو ناتكم كسمع اسي يا سمع اب غرو اتينا سيز نبر نايلي سلام لكم سمعك هذا حمد سلام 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 تيوني شحابري تي اخ محلات ديال اخي حزك بتيناي لو ما عندي يا بجنب اب سويسرلاند ما دتيو سلام سلف لو ما نيرو سمعنا الهاره سمعك الله
ሕጂ እቲ ፅቡቕ ማለት ነይሩ እቲ ፅሑፍ ደብዳቤ ናብቶም ዩኒስኣር ሰዲድና ፅሒፍና ናብቶም ሁማን ራይት እቲ ጭራሕታት እውን ኩሉ ነቲ ኣብ ልብያ ዘሎ ዝውክል ነይሩ ግን እንታይ ኣሎ መስለካ ኣብዚ ኣሳምሓ ወይ እቲ ኣጀንዳ ሕጂ ማለት እዩ ሰላማዊ ሰልፊ ኣብ ዝተፈላለዩ ሃገራት ክግበር ይኽእል ብሕጂ ማለት እዩ ኩሉ ሰብ ግን ኣጀንዳ ቀዳማይ ጭራሖ ይኹን ዘረባ ይኹን መግለፂ ይኹን ኩሉ ብዛዕባ ነዞም ኣብ ልብያ ተሸጊሮም ዘለዉ ይሕዋትናን ኣሓትናን ኣብ ሽግር ዘለዋ ከምዚ ሕጂ ሰምሃር ክትብሎ ፀንሐት ዝዕምፅዎን ድሌቶም ቆልዑትን ዝሃርሙ ዘለዉ ንዐአን ዝውክል ንዐአን ዝገልፅ ንዕኦም ክኸውን ክኽእል ኣሉ ምክንያቱ መፅኦም ኣብኡ ሰብ ነናቱ ስምዒት ኣለዎ ኣነ ዘወሰደኒ ስምዒት ናይ 4 ሰዓት ተጓዒዘ ከይደ ኣፍሪ ክምለስ ክኽእል ኣለኒ ስብ ሕጂ መንገዲ ኣለኹ ማለት እዩ ግን እንታይ እዩ ሓደ ይመስል ናቱ ስምዒት ይመፅእ ሓደ ይመስል ናቱ ፖለቲካ መሳር ሓደ ናቱ ናይ ውልቂ ፀገማት እዚ ንሕርግን እቶም ኣብ ሽግር ዘለዉ ንክብደሎም ተኣምር ትታሓይኖም ፀሎምን ኢና ኮነም ፀሎም ተኩትና ኩልና ከምዛ ዝበልካ ብገንዘብ ይኹን ብኣካል ይኹን ብድምፂ ይኹን ብሓሳብ ይኹን ኣብ ሓንቲ ምክንያቱ ከመይ ገይሮም ንሶም ኣብቲ ንሕና ትንፋስ ዘለዎ ትንፋስ ይ ከመይ ገይረ እንታይ ንሕዋትና ካብቲ ምዕማፅን ስቃይን ፀበባን ሽቀትን ይወፃ ብሕጂ ነቶም ክገብሩ ኣብ በርኒ ዝብል ዝነበረ ዝሓውና እውን እዚ ወርሻውን ከምኡ ንገሮ ምክንያቱ ብዛዕባ ናይቶም ሊብያ ክኸውን ኣለዎ ዝዛረብ ሰብ ዕድል እቲ ክጭርሖ እቲ ኩሉ ነገር ብዛዕባኦም ዝገልፅ ክኾን ኣሎ ዋላ ነቶም ጭብጢ ዝሓልፉ ነገራት እውን ሰብ ነገራት እውን ንሱ ተኮይኑ ክጉደስ ኢልና ዝኽእሉ ኣለኹ ሰምዓከ ኣለቀፅል ርና ብዝኾነ እቲ ሰብ ኣይነበረን ከባቢ 70-60 ነገለን ዝኸውን ሰብ እዩ ነይሩ ብዝኾነ ግን ብፅቡቕ ናይ 2 ሰዓት እዩ ነይሩ ቲፕሮግራምቲ ዕድል ተዋሃበና ማለት እዩ ገለገለ ሰባት እውን ከምዚኣኸም ንጥፈታት ከብሉ ዝኽእሉ ሰባት ዝኾነ ኮንታክቲ ክገብሩ ይኽእሉ ኮኑ ዝኾነ ምክንያቱ ከመይ ግድማ ናብቶም ናይ ሁማን ራይት ገለ ብብዓቅ ትምክሮ ዘለዎም ሰባት ገለገለ ሳገረ ፈቃደኛ ትኮንቲ ከግብሮም እዩ ይድወለኒ ኣሎ ሞ ካብ ልብያ ካብ ልብያ ክቅበሎሞ ድሓን ክምለሰከ ግዜ እንተልኒ ሎም መዓንቲ ዘይደወልኩልኩም ሰባት ኣይትቀየሙኒ በርከ በይነ ስለ ዘለኹ ቀልጢፎ ክወፅእ ዘለየ ኣለኹ ሄሎ ሄሎ ክብርሓው ከመይ ውዒልካ ሓደሽቲ ቪድዮታት ክመፀ ሎ ሰማዓ ወይ ከሰላም ሰላም ሓደሽ ስእልታት ኣምፅኢካ ሰዲድካለ ኣለካ ምስለኒ ዋዋዋ እንታይ እዚ ታንክታትን ገለና ፅዋር ገለ ሒዞም ዘብዘብ እንታይ እዩ ጉዳይ ከመይ እዩ ዝነዲ ዘሎ ሓዊ ገለመለ ሰማዓ ወይ እዚ ጉዳይ እታ ታንኪ ሰዲደልካ ኣለኹ ኣብ ዝጠቃነላ ፅርግያላ እዚኣ ካብዚ ካንሸሎ ንወፅላ ማለት እዩ ዘረዲካን እዚ ብቀዳማይ ዝነበረ ቅድሚ ሓሙሽተ መዓልቲ ገለመለ ኩነታት እዩ እታ ስእሊ ስኢሎማ ዘለዎ ተረዲካ እዞም ሊብያን እዮም ስኢሎማ ኣጋጣሚ ብቲ እንታይ ዝበላእትና ግን ረኪብ እቲ ብቀዳማይ እውን ሰይደልካ ኣለኹ እቲ ገዛ ተቃፂሉ ዘሎ ብቦምባሪሞም ኣሎ እዚ እዚ ገዛ ነ ዝበላ ሰብ ዝበቃ እዚ ኣበይ ትሪኦ ከ ኣብዚ ገዛ ነ ተረዲካኒ ሳሚ እቲ ብዛዕባ ስእሊ ዘለካ እታ ብሃንገር ኣቲና ኩልና ካሪካ ኣለካ እታ ሃንገር ኣቲና ድና እሳኻኒ እዚ ኩነታት መሰጋጠመ ተረዲካ ኣሎ ንከይንሃድም ንከይንርበሽ ኢሉ እቲ ሓላፊ ኣብዚ ማእክሊ ኣትቦምባ ንከይንሃድም ንከይንርበሽ ኢሉ ተረዲካ ኣሎ ካብቲ ዘለናዮ ቦታ ናብቲ ሃንገር ኢትና ኣብቲ ሃንገር ሕሉፍ ካሊፎ ናብቲ ሃንገር ክኣቱ ጀሚሩ እቲ ቦምባ ማለት እዩ ተረዲካኒ ሳሚ ሕጂ በቃ ኮይና ተሪፋ ተረዲካሎ ሳሚ እዛ ጓል ክትለቃ ፀንሐ እዛ ሰማርካ እሱ እዩ ንሕና ኢና ቶም ተሸጠም ትልና ድላ ኣጓል ተረዲካ ሳሚ ንሕና ኢና እሶም ተሪስቲካ ባሃሉ ቦታ ሸውዓተ ወርሖም ዝለፋዕናዮ እዩ ደምና ገለመን ተሰትናያ ሓቂ ኣሕዋትና ኣብኡ ጠፉ ኣለዉ ልክዕ ጠፉ ኣለዉ እቲ ጠሪጋሲካ ባሃሉ ቦታ እቲ ውሽጢ ገዛ ይፍተሽ ሓብሮም ነቶም ንሕበሩ ሰባት ነቶም ብፈለጥ ኣካል ንገሮም ፕሊስ በጃካ እዚኣ ተገደሱ ኣብ ጠሪክሲካ ባሃሉ ቦታ ኣብታ ዘላታ ቦታ ብዙሓት ኤርትራውያን ይሞቱ ኣለዉ ሰሑናት ኣለኹም በጃኹም በጃኹም እቲ ህዝቢ እዚ ዝሰማዓ ኣሎ ኩሉ ህዝቢ ንገሮም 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 ኣይኮነን ዋላ እቲ ሰላማዊ ሰልፊ ዋላ ይትረፍ ንሕና ኣብዚ ማእከልኣት ና ባዓልና ዋላ ክንጅምር ኢና ንሕና ተረዲካና ወልሓንቲ በቃ መሪርና ካብ ዝለዓ በቃ
أنا خلقك عقيد خلقك إزاي إزاي كسمع كسمع تغينو نقول رعاويك أنا نيلو خاص كم على سرح زبا أنا يزاربكم مالو سامي أنا يزاربكم مالو أنا يزاربكم مالو أبزي كل تبيت أربعة سبعة لنا يحواتنا ويدا لنا فانينا خبتري سكا حكى سمار تلوت أنا ترى دي كان لغة حج خير مال عند بكا إزاي سبزي نحنا تشيدنا هنا ودينا هنا تشيدنا هنا ترى دي كان ينسار كم سليمة نالو تينسار من جزار السراغي ردي قالوا محمد قال لهم لا ريش نطرد بهالو ليبيا انسو متي ما سردي قال ونوزو كيما احنا بلوكنا يقولنا نحنا نودينا هنا قالوا حجي ابزيا متخونا نابز غزا كابتن تريسي كان نابز غزا متخونا نفوان قلنا تحلف دبلنا نعسرت معلتي يهم لي بقيسنا نعسرت معلتي دحر عسرت معلتي ما قالوا وتالو اخصدوك لي بقيسنا اشطارا قال اشطارا دحر عسرت معلتي هذا ليبيا متي بزردي قال لها سام سمع الله هو سمعك الله زلي يوم متي حوخهم انكم ورخو يقولون تردي كوسنا سبات ابزي ارخيمو እዚ ሐውን ድብለና አድሎ ግን አብ ገንገም ሐረር ረከብ ሰምሳሪ ኤርትራዊ ኤርትራዊ ወላ ኢትዮጵያ አይደለም ሐበሻይ ትግርኛ ይዛረ ተዛረ ትግርኛ አይ ረዲካን አራጊቦም ተረዲካሎ ሱጉ ናዴ ሁና ባይሁን ክትሞጽ ወላ ሐን ጸገብል ምዚም ተራዳዴ ወዲየ እርቡን ይዲህ ቢን ወላ ገዚኦክም ይዲ አይደለም ተዛሪቡ ተረዲካሎ ሽዑውን ሆን የሩ ብዙህ ዘረባታት አጋጢም በኃይሊ ፈጣሪ ዲ ወላ እንታይ መቸም ታጉዳይ ዚህል አብዙን ንሐናውን ብዙህ ባስ ገርና ሰላፊ ولا قال مالك يعني مالتيست غدا يزيلو حجي نكوننا رلو تردكنا هنا يز دبدابات ولا تمشط على حمرفهم هنا يز دبدابات مكان شنو غزارو استحلافي يهدم حساب حساب مصن حساب ثلاثه معت مغرب بالكبل انا نوعل قال مل حلف علي فينا اغوربيتنا لمدلنا بزنتنا اغوربيتنا لمدلنا حزوم ديو انا بزلو رديكان سامي رداك لهو انا تا يقبل كازل مسيلكا زبوتا زيد لنا يا رديكان سيمافورو سبع سيمافور وغدا ما نجر كان يرس سيمافورو سبع زي انزار ادبار بوتاي تردي قالو سامي سمعك لو قتل قتل اجو ابي قاعد كايدلوتي وغ اليد كايدلو حجي سله سمعتي اربعه معلت زي هلمر تردي قالو اليد كايدلوتي وغ فابز قاني بقى نبتي شارع المطربال يفنلو زوم طلعت بزلو يوم قاني تم غلمل البال خاطلو تيم نبز دربيلم يوم قانا ودربيلم كم يدلوت وينات حجي قاني سله سمعتي اربعه معلت بقى الله خمسجن زي هللوتي يغدا حجر اقول لك انا تريك برغو ور بجاكم تزهز بزي انا تزدلل يكون سي لعلت خقبر النقر انا يبلك اللخو سقام نسخم هلواتكم معلم زي قبر كل ساعة انا ابزل لخو ابزي اللخو بزا تريقن اللخا معالتا اللخو ابديت كقبركم كفتنية تردي خاني تسقام كوين دول لقن ازهز بيتس انت اقول اللو مسيركا حدا نقر اللو حدا سب ابزي تسيو وي كندز بزغبو لا كل خمزي لو وصلو سب كمزي زعك زلو خمزي لو خينو زسوي انا حنا حما كم زلوكم نزبي علم ننقر علينا اذا حزب متنسى ابيو تنسى بلو لو دغاغيما عويلي زرب لو لو تنسى بلو لو وحو كايو فنجا حمسن قولي بك خمزه لو نقر لو حجي بزغنا انا نتا يقولكم زل مسيكا بأنا وجن زخيزو لو نجرات بخلقتهم لو ما عندي ولا حد سبيوتا وتم من تقوم هقبلوا علم لو ما عندي ترى دي خاني نه ولا عندي يوم ناكل ريا أبغون نخم علىو ترى دي خاني أتوم كلوز قبام أبغون نخم سب حلنا أبغون نخم يوم زلوا ترى دي خاني تزعم يا نجارجن نسخم تقول زل زل خن نجار مورال قبرو أجهم أنا كل جزء أبغون نخم هنا أبعلم ميلين هزبي كونا زرحناك عساتة سبيهم زرحنوخا شديش تي ميلين سقي لخلو تردي خاني ميت سبات كدحنوخا تردي خاني زاسواي بوحدة سبات يخا تاريخ تسرح ببزاحة سبات هيكونا تاريخ تسرح بزغونا أجوخا ازري ازولو خسئلتات ازري تكالي زي لخابزينا تشبركم افتي هنجر كلوخم جينا تسألس يرد أني كميكم زخون دول لغم رئي اللغم أبزا هزب خط قالوا عيدة لنين بركة لأخم نوح سنواتكم مالاتي بزخونة نمشت أوه نعب حكي بفلا يتنسلوا تلتنق غلا أجوخة إزي سألزي نوح سنواتكم ناب كل التسابي سيد ديز اللغم ناب كالا أسرتكم زيوم كاتم حادي هومان رايت حادي جورج بزي كان زيوم حادي سألي سألتكم إزي بيديون سألن كا بخبر حزولكم يا تردي هاني إذا أقد داشت أبشر إتو خسنو ده زخلك سنو ده يمالتو حجي تا أنا خبلوكم زالي ده قاقي ما مالتو أجوكم مرال قبارو
سبوت كنو نخوما تسوكم زخولو خاء أنا إيوارازي لكم كم ناقليهم زبالوكم عب كومنتي وبا صحيفهم ناقليهم تزاريبهم زلو حاريقهم زلو أتوار كن قزع لكم شو قزع تخاري وديهم قليلهم مالو ترى دخاني قلة زي حلن زي سبعة وين سبعة مالو أنا قن كبلوكم زل انتهى نان نبسوكم زما تسوكم سل حادوكم حادوكم لا لا ولا حتى خمسة كرمك سامحوي بزعبة زاني حدا خنقلك سامحوي ثلاثي بحسب سميرنا حدا خوينا بزي ثلاثي هو اللي بلنا نحن تقيمنا لو زم كلتين ميتنا أربعة سبعة عدنا وحق كلتين ميتنا عمشان ولا أربعة ثلاثي سمرتنا نحن ترى دي كان نبقى لهم أنا يبنا هذا ما يبنا كابنا سنبيدو ويكالو خوينو نحن سامحوي بك مش هلك حجون كنا تريفا بك تي مش هلك تسجل ألونا كومي تبزي مسانا خوينهم عبيت سبات زراربونا قلملا داك اسالو مينا بكات مورال قلملا مش هلكا قال هذا خينا اتو ويقلم وش حسبات كابز خمانا بكا قال قال ان نكبر ديام ندو كمز ندو قلد بلا تردي قالو سامعوي بغم يدفتح يكون زغداي زغداي عند مسلمي معتمنا لك معتم يا جمعتنا نغتيرنا لنا جمعت زبوتات بكا بحاتيرو سردي قال لك ابتغاد وتي خا هوت بلا زغداي يكون زعدي ردي كان سامعوي بسمعيت زاربك الله وندعي ولا نخزاربك ولا أنا يجاجه اللي خوني أزار أرباي. قلنا أنا أنت يا خبلا كازلي كاب من تاي تلا عليه وتي نزار وزلنا. كم تم عمزلهم وزاي سيدكم رخم زخول مشالو أو خلوا مورال كبو خاز زخولو كلهم كام مورال كبك كتزي كألكو. قلنا بعقم أنت يا خبلا كازخيل نابزم الخوتم أكل نابز هزبي سمعنا لو شحن قلنا هزبي ويك بالكاء. مك. ويك بالكاء ما علتهو. أعرفني أي رقصة لنزل هزبي. دقاس يلا ما مز دقاس يمخ دقاس ايدك اسنيو ابغون نخو مالنا مراك راي غبر نسخم حدق اخونا بجاكم حواتكم كنتنكف خلوا او وداتكم كنتنكف خلوا قال ناي موداته سبسي مويتو خلوا سي نموت يفرح زي اخو لكم دل مجمره حواتي مويت كا خلا خاسي نموت يفرح سامح حوي حنت خبلك هذا لا زوم لا يتري سيكاد بالو تردي كانغا تناولد ولا سين توما ودات نحنا قرب بحيل اغزابير نحايش كابوم قرب قرب تفاسالاتنا مالتي توم تري سيكا توما ودات كن توما ودات بفلاي توما ودات اوشتلو مسان يان ميرن شو عت ورح نبوم طفوم تردي كانغا سي لاو سب ما علتو يري سر وترل نحنا نفلتنا نرخمنا تردي كان سامي ويرجع تي سبد مودل بجاهم وتردي غلغبر تي زلو بوتاتي انترناشنال نيربالتي ناي ليبيا مولو دا مشالكا تي ميغريشن يشوتي ناي ليبيا مولو تبايل تصوالو سب ولا حد شوات تورهم يموت يمتعدو تردي كان لا يموت يمتعدو غزا ارخمنا ريم ولا انت ايريناني قالو تبايل ترينا نحبا ترينا حنا شكونكم تصولو نعصو تردي كان سامي بفلاي تي ارتاو تردي كان لا تمقالو كون ابعدوم غلا مدرس زغور ني ارتراو كون بكا يعطو خا يبلو خا غنملي انت غزاتي ما يتسني خا حمام يبلون هر سيل فيديو استدلك يا تامح وين انت غزا انا انت غزا فيديو لنا استي فيديو استدلك سب كميل خلوت ريا ربي كان يسام هو يردا كالو بجاكم نايتم سبات يوم دخلوا نايتم سبات يوم قالك ورو اجوخا خالق نغبرينا نسخهم طراي مورال حايلن غبرو اذا تغيركم احنا خن عوت مخانا امنوني ترديهمني كلا حنتي بلوكم يعني اه سامعك لك تجميل تجميل دار زغانه انت يا خبلك ازلي ابز حصر غزي حدا عاب نجر كم تنتنا والد حاجه زمصن معهم حاجه سحلت معلتكم مصكم مخانو بزغات امنك نجرك ايدلي مورال تتغبر ايدلي درون يلكا عالم تناوي يصي ازلابانا تردي هاني حجو قرب ناتنا حمقتني كلونا خليزوم اب اوروبا زلنا خا انا خابزي عندها وصاخو نتم زملكتهم اكلات عندها حبرنا لعز خو نغير كتحغوس ما تكتحغوس بزقاطا ما معناتيو كبابي ثلاثه مهورات عبيتي ساينتستي حيالات ما تي تردي هاني بزي زخونه غنزب نعانا حغوزنا مخانوم قالات يمنا لو تردي هاني كونسيلينغ كوغبلكم كم مخانم مساخم زخونة أجمعات نتليون بنفاريت جيرم كأتو خم مخانم نفتح عدي طريح جتاي بتحط زلوا وتهدرت نعم زكالة خلولهم كابنا أمريكا وتهدرت مساهم يزرارو بلو ترى دي خاني زخونة زم سبعة يوم أبز حد سرقزي نباخم كأتو أنا تصفي جبر
بزعابي يقن ازهز بزي بسمع عندلو نزناتكم اويات سميعو نزيوم سبات زيوم كتنسوهم زخيلتو غين وي وتم ناي وايت هاوز كسمعنا انتو غينو انا احنا بحنسا بحادة حبار اربع شح تهالينا وحادة عدي اربع شح واتينا هو خلبلا لنا انا احنا قرمزو خونا خوناتاتن دحر خونا خوناتاتن انا احنا ناي قدن التشاقيرنا يدلنا اتنو بخيزلنا اتنو نبعزلنا كبكة انتو غينو كلها لنا بحادة خلمت سألنا فلياتنا نتسبب تردي غاني لعز خونا نقر كل أب ساعات بوليتيكا خنزارب جزية يبلنا نبكة بوليتيكا خنزارب مدلنا جن حجي جزية بوليتيكا آخرنا بوليتيكا أبكيو كمية مالتي أبكيو خبها زفقلو يحواتنا عند بغيو أنا بزعة بوليتيكا بزعة إيرترا خنزارب أي نخلنا نبكة هزبنا يتفزلو هزبنا بقول يتفزلو أنا إحنا بزكاء لنا متن مجمع رأب حاد خن دحري إنه تدخل نجر نتي عبي شجر عم تيل نازل له سب أيكا حبيرنا أنا عليه نتا شجر عم تيل نازل له حبيرنا أنا عليه كنا عليه تقول نجر نايكل هنا أب حدا خن متسخن كإلى لنا أب حدا دقف دقف كاخون تقام أيكا خون أب حدا متسخة نت شجر كاخد فتح تخل تقوم كافتح أيكون أنجن أنا كنت على خزارهم زغلي ما أدري اوكي سامعوي اوكي نعم وداتا تبلو تهاليكم كسمعكم معالتاوي اذا قاطبوكم نقرات ابديت قبورنا اوكي اوكي تساقميلن انا سامكو لحاني اتفلكي مستفيد تغونو قلي ميرغون مباري اجيكم بزغونة بكا تريدبر دحان وطعان تقولو فتقارب علي حلورنا اوكي ارادوين الو بكا اسكنك رغبو حللو عالكنا ولا زراربو اوكي انت هبلو خلو نحنا اخت الرغبان نخا جنزب سيدنا لكم زخون حاجزات يدلكم له بجنزب بلكم علو نمقبوكم نقله نقله كتقبلت كل يوم جنزب بخمي مو سامحوي ولا انت بقى تردي كاني جنزب صغر محجفتنا ليرنا بزحت قبر سنهات كلام لكم يتهت قاطع من حم زخون مهنيات رخينا يرنا تردي كانا تجنزب لمصنا تردي كانوا بليعم يا حري لهم قلم لنا شعفتنهم دارغا بزح جنزب كمان يمصنا بليعم انت بلي تجنزب تردي كانا حجون دارغا ديزيزي سر رحش تردي أكالوخ برحو حنا تودي مرة خلاص والحين نحنا خانتين ودلينا بك خذيا موسى يفتار منا يعرفنا نلو دحين ناتي وداي ما يدي تمك بتات من يكالي يسهم حاوي أنت ترى تري فضل بك أنت موسى ترى أبزيا بك حلمنا لنا هذا عدد اسمه خمين موسى ترى له تي حلمنا بك سدتنا قريبي خلك عجخم ترى مو الرغبة إنه ما مستي حادة تري فضل سب اوكي قرب دار هالو سامي هالو كبر حو كيف حالك سلام يا جابر مشغل سامحي مجمره زيوم بملوكم اب استفلا لي كنا عني علم كينكم ببعمهم نعنا خبزي الموت تقبروا دلهم كاين مشغون خا حل فايده لني هو قتيل سامحوي انت مش لك ازي هوتنا اللي بيها مش عارف اي كل شيء فولت اينو كل شيء بزيد حاجه في شيء يلن اجي نحن بتعامي اب حما كنسات نركبها لنا مالت ببعقم زخون سب ملكو تيو بركة أبزي حاوي حافت دي بولو سب أب أوروبا يقون أب إسرائيل كمزي سوما بدلغمو أب كال أب مولو كيف العلمات مالتيو يلا سلازي بليس بجاغم حاقوزنا ببعقمهم كال انتهي مغبلك نزي وتزي نزي نحنا زلنا وانتهي مغبلك نبقي وين تقل كمان يتمنى لاني خا خمزة عينة تيوت أجوها خبر حاو أجوهم أوه كاتي لا أبزي مش على بتعمي حما أب حما كنا زادينا دلنا نسو توسع قد ما أبزي ننحي لهم بلا لعلو فينا تقبر له بغلا بو مت بو ناتو من سر مالتي أبزي غاز زخون محبرنا إن إيش أريخون ناي أيام كاتو أي تلني كل كيلو ملو توتال خل كيلو ملو يوم أيام ناي أيام ويون وين دمانا إن إيش أر يونيفورم تخدينه ونبزي دعاتو دلو أولا دما ليبيا وينيم ترى دي خاني هو
ዝኾነ ዓቕሚ ድባሃል የብሉ ተኸዲኖም ደለዉ ዩኒፎርም ሻፅሑፍ ደሎዎ ምበር ወላ ሓንቲ ዓቕሚ ድባሃል የብሎም ደስ ኢሎም ዞም ፖላይስ እትዎም ደስ ኣይበሎምን ድማ እመልፅዎም ማለት እዩ ረዲካል ቀፂለ ማለት እዩ ቅድና ሕጂ እንታይ ኣጋጢምና ማለት እዩ ፍሉይ ንክገርመካ ማለት እዩ ኣብ ኩናት ነይሮም ካብዚ ንስራሕ ኢሎም ሰብ ክንወስድ ኢና ብልና ኩናት ነይሩ ብትክክል ብጣዕሚ ከቢድ ኩናት ኣሕሊፍና ርና ሕጂ እንዳሓሸ መፅ ኣሎ ማለት እዩ ኩናት ቅድሚ 6-7 መዓልቲ ቢልኮን ብጣዕሚ ከቢድ ኩናት ነይሩ ስራሕ ብሉና ስራሕ ኣይንወፅና ስራሕ ኣይትወፅን ኢኹም ብሓይሊ በ ብማዕረ ብብረትን ገለን ከፈራርሑና ጀሚሮም ኦኬ ተባሂሉ ከባቢ 10 ዝኮኑ ሰባት ወፅኦም 10 ሰባት ወፂኦም ኣብይ ኣለዉ ኣይንፈልጥና ንፅባሒት እንደገና 10 ሰባት መፅኦም ኦኬ እቶም ከይዶም ዘለዎ 10 ሰባት ምፅእሞኒ ንሕና ከዓ ተወሳኺ ክንከይድ ኢልናዮም ማዓት ምፍራሕን ገለመለና ኣጋጢሙ ከይድና ማለት እዩ ናብቲ ስራሕ ከይድና ተረዲእካ ናብቲ ስራሕ ከድና እቶም 10 ሰባት መጀመርያ ድኸዱ ተወሳኺ ንሕና 10 ሰባት ከድናዮም ኣብኡ ተራኺብና 20 ሰባት ኮይና ማለት እዩ ተረዲእኻኒ እዚ ስራሕ እንታይ ነሩ ክገርመካ ኣፅዋር ንፅዓ ነርና ሓንቲ ዓባይ ሲኖትራ ካምፂኦም ኣፅዋር ፀዓንዋ ኢሎምና ኦኬ ኢልና ብጣዕሚ ማዕሮ ምፍራሕን ገለ ንሶም ንባዕሎም ብጣዕሚ ተረቢሾም ነሮም ኣብ ኩናት እዮም ነሮም ኣፅዋር ዳፀዓናያ ከለና ኣብ መንጎ እንታይ ኣጋጢሙ ማይ ይፈልጥኒ መኪና ኣቋርፁ ተባሂሉ እታ መኪና ተሒዛቶ ፅዕና ነበርና ኣፅዋር ሒዛቶ ትወፅእ ማለት እዩ ንዓና ይዕርፉ ኢሎም ዝኮነ መግብታት ኣምፂኦም ካብ ዝብልዑ ገኢሎም ብምልኦም ገዲፎም ናኸዱ ማለት እዩ ተረዲኢኻኒ ብድሕሪ ሓደ እዚ ክብለካ ክእልኒ ሓደ ፀሊም ሊብያዊ እዩ ማለት እዩ ብጣዕሚ እዩ ብኣና ሊብያዊ እዩ ግን ብጣዕሚ ገባር ፅቡቅ ናዩ ኣብዚ ዘለናዮ ማለት እዩ ተረዲእካ መፅኡ ሓንቲ ደሽካ ዳሓዘት ቦክስ ሒዙ መፅኡ ማለት እዩ ኣበይ ኣለዉ ገለብለና እንዳ ኣይንፈልጥና ኣብዚ ገዲፎምና ከይዶም ብጣዕሚ ብዙሓት ኣባላት እዮም ነሮም ግን ኣብ 9 ሰዓት ወላ ሓደ ዝተረፈ ሰብይ ነበረ ንሱ ቦክስ መፅ ያላ ውልደ ይብብለና ንሕና ወላ ሓንቲ ንፈልጥና ዘለና እንታይ እዩ ደጋጥም ዘሎ ወላ ሓንቲ ንፈልጥና ነርና ኦኬና ናብዛ ደሽካ ዳሓዘት መኪና እዞም 20 ሰባት ንስቀል ተወፃና ከተማ ሰብ ድበሃል የለን ኣብ ዓብዩ ኩናት እዮም ነሮም ሶም ተረዲኸን ብምሉእ ሊብያዊ ትካሉ ዓፂኡ ድንቀሳቀስ መኪና የላን ያላብለና ንወፅእ እዩ እንታይ ኣሎ ዲ ሓድሽ ነገር ንብሎ ንኣነ ተደይመፅ ነረ ኣብዚኣ መጠፈቅኩም ነርኩም ተደፊእና ንወፅ ኢና ደለና ከዚ ማዓስከር ንገድፉ ኢና ደለና ብለና ወይ ብኣምላኽ በቃ ረዲኢኻና ብጣዕሚ ኢና ንመስግነካ ኢልናዮ ሳቢሉ ማለት እዩ ኣምላኽ ይተጋደፈና ናብቲ ገዛና መልስና እቲ ሓላፊ ኣብኡ ረኪብናዮ ዝነበርና ማለት እዩ ካብዚ ደውፀና ኣብቲ ስራሕ ውፅኢናሉ ዝነበርና ተረዲእካኒ ኣብኡ ነይሩ ኣብቲ ኩናት ገዲፍና ይወፅ ኣብዚ ገዛ ምስ መለሰና እቲ ፀሊም ሊባዩ ኖርማል ተራ ወታደር ይክገርመካ ብጣዕሚ ብኣና ድግደስ ንሱ መፅኡ ምስ መለሰና ከመይ ኢልና ዝኮነ ድሓን በቃ እንታይ ምኮኑ ብለኢና ሕማቅ እዩ ነይሩ ግን ሕማቅ ኢልካ ተዛሪብካ ወላ ሓንቲ ለውጦ ስለደይመፅእ ድሓን ብዝኮነ ገሊልናዮም ብዳሕሪዩ ስራሕ ድባላይ ንወፅና ኢልና ክትቆትልና ኣለኩም ኣብዚ ፐርክ ኣብውን ሜትና ነርና ኢና 20 ሰባት ከማን ገሊልናዮ ብድሕሪኡ ዳሕን ማለት ዝኮነ ናይ ስራሕ ፀቕጥታት ገለ ስቲል ክሳብ ሕጂ ኣይገበረና ኣሉ ግን ማዕረ ብከምሳት እዮም ድፈታትና ዘለዉ ኣብቲ ኩናሲ ኢድና ከም ንሕውስ ገብሩና ኣለዉ ከላሽን ሒዞም ኣብ ግንባርና ኣነፃፂሮም ማለት እዩ ተተኸሱ ተባኣሱ ይብልኹም ማ ድዮ ተባኣሱ ይኮነን እንታይ ይገብሩካ ንሶም ኣብቲ ኩናት ኣለዎም ኣብቲ ውሽጢ ኩናት ኣፅዋር ኣለዎም ዳፅዋር ኣለዎም ተረዲእካ እዳፅዋር ማዓስከር ኣለዎም ካብቲ ዳፅዋር ማዓስከር ካብይ ድላኣኹም ዝኮነ እዚ ናይ ኣፅዋር መሳርሒታት ማለት እዩ ነዚ ፀዓንዎ ብልካ ብሓይሊ ማለት እዩ ብሓይሊ እዩ ኣብዚ ግዲ ፈትዩ ይኮነን ሰብ ዝሰራሕ ግን እንታይ ከም ክትገብር ክስትል ክሳብ ኣብ ትሕትኦም ዘለካ ግድን ኢካ በቲ ወይ ዓዶም ግደፈሎም ወይ ድማ ዝበልካ ግበረሎም እዩ ማዕረ ብሂወትካ እዳሕዳ ዝፈታትንካ ኮይኖም ግድን ኢካ ክትከይድ ብመንፅ ድማ ንሕና ከዓ ከድና እቲ ስራሕ ምስርዓናዮ ኣፅዋር ምፅዓኒ ነይሩ ኦኬልና ተቐቢልናዮ ፀዓሒና ኣብ መወዳእቱ ማዕረ ኣብኡ ንዓና ገዲፎምና ንሶም ነብሶም ክርሕኑ ሜኪንኦም ሒዞም ይወፅ እዮም ተረዲኮ ተሓዘኒ ኣለካ ዝብለካ ዘለኹ ከምስታት ማዕረ ብከምስታት እዮም ድፈታትና ኣለዎ ኣብቲ ኩናት እትውን ኣለዎ ከገርመካ ብደይፈታውና ኩናት ፀሊና ካብ ዓድና ሰላም ደሊና ካብ ዓድና ውፅኢና ሰላም ስኢና ካብ ዓድና ውፅኢና ኣብዚ እውን ኣብ ኩናት እትውን ኣለዎ ከገርመካ እታ ብረት ሒዝካ ምስኦ ምውጋያ ተሪፋትና እምበር ኣብኡሲ ኢድና ንሓውስ ኣለና ከገርመካ ማዕረ ኣፅዋርን ገለና ፅዕኑና ኣለዉ ተረዲኻኒ ስለዚ እዚ እውን ኣይፈልጥዎን እዮም እቶም ዩንኤስኣር ዝበሃሉ ኣባልእዮም ማሕበር ማለት እዩ እቶም ዩንኤስኣር ዝበሃሉ ኣይፈልጥዎን እዮም ንሶም እውን ፈጥዎ ክኾኑ ክእል እዮም ተረዲካ ግን ሊብያውያን እዮም ሳክት እቲ ዩኒፎርም እቲ ዲቪዛ ሜዲሶም ድመፅእ ዘለዉ እዩ ዩንኤስኣር ድብል ፅሑፍ ዘለዎ እምበር
ولا حتى عقمد بهالي يقولوا من ترى ديخان يردان له ما عرف بخمسات هم دفتات من هذا لو بليش هيجي بليش بيجاهم قال قبرنا قال لو تندلنا حنا بليش بيجاهم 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 بفلايتهم أب أوروبا ساكت أبزيتك جزيات حد صور لهم جزيهم أبزي حوقهم لكم حفظهم ولا ود حوقهم ود حتنهم ما نمسى بديبوا لسبي إلا سلزي عدم إنك تسحق عدم إنك خطبك بليش بيجاهم حجزنا والله سامحاوي بس سقط قرده لغا عمو مش قلت خا حلف ايدلني كمون ابراهيم دبال اب ايتالي خوينو زملو نكتاتلينا اذا غير مكازي نكتاتلو قبلك اخلو تحابينا تحابينا كابز واير زينا ناتوم نايليتش نايغوزوم سرقنا بدقيق نغرات بمرت في حيرنا قال اب غزانا ايتينا تغزانا تز نغرك بتيندا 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 شط حاجه زينا نبردل ابو ايتينا متحابينا نسوم عبد الجو وارد يا خوفا بيلنا زغونه اللي بيها وغيسم عنا سلازي مالت نعاقة بتعمي دمس قنكا خمقون ابراهام دبال عبي تالدلو كيكينا بس هاي سوى بتعمي بتعمي سقبرو دلخم قتلو ترعي قبلكم دخل يقني لنا بتعمي سامحة ويبي ان بايا بتعمي جنزبك خبر حاو زعابه اجغ ماي تحمق انا نبل حفتم زبهالك يدول لنا لو خابلي بيا خماهم ونقبلهم من تايو كنسمع قدام اوكي اوكي سامحاو ماشي اتو النبو كويس اوكي هفتم صنحسك حنسى حجو اي تدول لي بليز اي تدول لي انا هفتم كل وللو قبل ليبيا حبريت على النبلن له ساقص التزارب انا هفتم كوتو منتم اوكي اوكي نعوق قبلك الي سامحو يلا باي هفتم نعوق حبرك الي كين كابلي بيها شي سكن هاري ما سيدل كالو تو سامحو ارا جنزك حوينا بالطعمي لا مزقون كومين كلهم أبياتنا من تعالى هفتم هاي لك اللغو هفتم اسك تقبلني هفتم هاي لك اللغو تقبلني كين هفتم يقول لك اللغو هاي بلني عم اسمري اللي هفتم هفتم عم اسمري اللخان هفتم حونا عم اسمري اللخان ديرل كالخو ام اسمي اللي حنفتو حولنا Please leave a message. اوكي حبريت على النخبل نصني حافتو ما حافتو اب مسمر يلم دقي مخفتني نغرو انا حافتو سامي الدولل كالو بلو اوكي انت يا خبلكم ديلي اوكي قبل كالو انت يا خبلكم ديلي خبرات حوات اذا سمعوا صنعكم اويات كاب ليبياي هاتم حوات كنمزو خونا خونا تاتن كنمزو أقرب اسوكم طعم تبالع لهم طعم تساتي لهم طعم بنيعكم تحادر لهم
طعم كيبلع اذا حادرقن الله ادمن بيخ ادمن تحقوسيا تدلي زلخو حضرهم بابجاو سنه مريم بابجاو تبجاهم حليفنا نبلا يولنا لو حنتي صباح نغوا اب جيرمان حجن يلكم عبد سلام على سيلفي تنسى الله كل غائر ترا وتنسى بوديكون كان حليفك معي ابويا تاثرني حفتي تاثرتني بتسوي تاثرني جن وجني تاثرني فنجح مسنجله يبكس لزلو فنجح مسنجله يتبكس لزلا بخاتا بخاتي سلازخونه نبعتا نبعتي سلازخونه ناتا دمص دمصي سلازخونه خدم صلاص لزغبالني بس سرح اجنده اول حنت يلم جن قرم كله خنتا تس بلاك الله سمعان انت اللي خا تس تبرابر عين خان قح بلاك الله تهزب سمعان سمعان هو غير تخصص أبتلع على هاي سماي نزهزو حق قزو يلم من الكايزو اللو اووي بلا اللو سمزبي اووي كايز بزو اللو حتى اوي اسمعو اوي اسمعوكم تسو تسو ادعو لزخونا نقر تسو بلاكم اللغو كون لعلى زحاتتكم نقر اللولي ويقنزب سرد ليز بولكو خاصب اللي خاري خبزي تسوك هيلكا كم زي لما مزرابة يسمعي تبلوه تخونه ونه زي بالله تخونه ون عشاه كم زي لما مزرابة عشنه زي قطره اللي تخونه سمعي زي قطره اللي تخونه يخون كلب ما يدلني كم تسبلوه زلوكم كأخوات سعي دلني أنا اسبلوكم دلوكم أويات سمعوه أبطحوه ناب كله أويات ناي سمع أبزلنا يا بوتا أوي بلو وطو نحواتكم تزاربو كبز حليفو تزاربوكم يلن دكاسي أكل حالت ما عالتي مرقمنا يوم سبات يوم تقحشتكم كاب تزلوكم ممريت توتيهم أي مسألكم أعوت نورو ورشا يكونن سمحنا قوة زبلوكم زلوكم أوياتي إذن أزيزي سمعنا زلوكم كابل بتبكي سيئة زاربوكم دلوكم بترسح تبو تريمي محلال في الويك زابير بايدوكم غيرو يم محلال فالو أوعيتي سمعني أما اللعالم تأوعيتي يم محلال فالو لعلي شحن قلن هزب تكاتا تدلخا أوياتي سمعها تبعوتا نا أويات كاتا طوبل واتأوي ولو واتحواتكم يوم مستانا يوم ايو سقاب حجي ابها قرنا سلام زي متى اي ترى ايو زفيك زخونا سلام نايب حق سلام كمتى اوي ولو تا تا خبيكم توليدكم نايب ماني خمك تا عين جيريشن يو اوي بلا تا تس قنبح قنبح هاي تبل نا حق تزارب تطوبل سلام السلكة سلا حاجة النتكة سلا خلنا نقدر تدعو بل كلا حاتتكو خامكو زي حاتتكو خاتها اللي تزارب ما اللي سابزي بيشت تمتالي زي حاتتكو خاتها تسي إلي تسي نمسل مسل حاو غاي قاس اللو سبحانو قو مسل كاتا قايسو كاب إيروب أخ سقوكي خا كو سقوكي خا إما ناني يبن لي يرسام يركتو لاني خا حجيقن وين ما بولو لهم سبحان نقول عاخ سوقها خلوها تسي اسامي لمن تاي سوقو الى اوي كبلي اناتم زي تساخا جن بزعبا ايفن جنز بصحكم اي اوني نتمام ما كنا تازلو نعومي ويلهم لكالو يوم حج سبعاي تخون كا يوي ابس حين قال ندل خاصب ما كل شي حين قال نسب شرب والله حلنا انت ليكا بلب تسمع انت ليكا لب انت ليكا دك أي قدر بيه مسخم زعل زلوا، جيزين دك أي كلية، جيزين سبيتي سينا، أتم هزبي، حنا باقوارو، نيش ديك زاربي لي عاتين يرا، دك أي دربي دك أي دابا خيام مسخم زلوا، طيب روح الفخم تقبلوا جنز بالني، ترفع خسارة، والحين تقبل كو قرش يا بلين كابخم، زلنا يرسيد كأنا بخم دول لكم الله، كوا حل فينا عيت أودن تعلكم.
زقدر خو نجت هالي أبز ما تيجون تزارو بدي حريت أي تحميو سواء يكون هذا كلا يبلكوا خال أنا سواء يكون سواء بدي حريت كوني حمني أي قوام ماشي مشني سواء سواء يزغون أبي مزوم كل ما بتخونكم ورثت كفت الناس تنتقوا الحزن لكم أبي إسرائيل اللي تخون أبي هذا قال لي رأبو تخونني رود هاي لجن أبي هذا ناي أمريكا بتخونك أبي هذا خونك إيه إيه سامير هاي له كم يكون أنت حكي سامير هاي له يووي زلوا سامير هاوي سواء يكون كنيز بزلوا يبقى كيز ولا جنينو نبحكي سلحواتي يبقى كيز ولا سمع الناس المرة تاوريدو كل فاتح يزارب زلوا كل فقم فاتح يوم تزاربو زربا يرجعكم دلوا ناسب أي صوب أتن تبهالو اللي كيزي آخلا أيكونن جن أما على أمريكا جيرمان كونكا أنا إحنا كو سأجمنا إذا سرعتي أول سرعت وعي سياسة أجمعي جن ساعتي آخرني بلاك الله أجهو تتني لبا ما عاد يدخل اللي لعليهم سمعت هالني لعليهم ون اللني لعليهم يحمم لعليهم بتخب اللوتا جن حاجة جن كابخهم ها نسمعتك رد الله يزخ السبي دل اللهو بخيط أيك أنا أخوي حتى يكون أبي حزبية أخوي سلزق وأخو حواتي كبرد مشمو متأبتر من بال كاب كتدم زنوت وزن برا حدا نقدر كرخ باز جبرنا أخوينا أنت حتى كذاب ير أخوينا ملحسكم ندور وركم قنت زارب واللقم كابي تروحهم زي تروحهم مسعاق شرفات كخون على اللقم قن سلح حواتي سلمان نمر بحاي كونن تقول ان تهلي خاتة زارب تقول ان سبن تهلي خاتة زارب تنفقوا اولكم تزي كوينة ولا حارز اقول ان سبن يبلي كل بكنزبي كل بنبرتي خير عاللغو قن انا زلم منكم زلغو كلنا قل قريفكم نحواتكم تسوء يا زبلكم للأخوكم قالوا كوزبالكم يبلي نحواتكم تسوء نواتكم أويو أبز مسيحة تسعرف كان العين تايمو سبا يتخون كابزل لأخو أنا أب إسرائيل إسرائيل 14 ساعة مسيحة بخلي تحنقني سبا يا أخي ما خاطر يقشع ماسي أبز مسيحة عفرفر انتبه الكوالا عن ترقم يبلون أنا نحواتي يلمينا نحواتي حقو زوم إلى تحسنا أنت أبزح أخوزي سبا يكون كل سلزنا بأخو بخاتي بخاتي سلزر أخا سبيت هاي مسيلكا قدف قدف مساطين متعبيتين على اللوحة تتلي سبقى سوقتي قن نبعات حواتي ينبعني قاهي حواتي يحمني السيو سبحا نقوى بجرمن تا عزيز الله أويات يو ويبل ويبلو تا وي ويبلو كاب مسموتا حوها الريف تصحفلو حج بخيلو حج نوع اللو يملك اللغو واتا اللي بيأولكم انديو واتا القرب واتا قرب انا قرب يكون زحاتوكم زلغو لب قبرو كان زحاتوكم يا بلي يحواتكم هتنسو وا محلا في كزيكم كنا زارب زلغو كان ما عملاخي زاربوكم زلغو محلا في كزيكم كنا انا سرع علني أما حالت أنا عسلت حموشة شعي أور عزوته لو مقل بوستيف إكس ولا حانت قنزب بوستيف أت ولا حانت كرايسا قات إمن ولا قد سلامان مخاني يفلت إيه سلامان متنسى يفلت إيه أم شحن قلت من شحن قل أنزل لغاسة ناو كل شهر بولو مهوراتي تنسو لعزو خونا نقل كلمتات سواء مسألة زبهالو جنزب بلي عمدك أسوزلو بشم سواء مسألة جنزب تقبلهم زك أسوزلو تسو حسوتي تسو إذا قبل كل لغة تعرفكم ما يكون كل لغة تسو جن تعرفي كونن قصة حاوغمي تسو
مع الأبو بسيدي خاتم بها للغة تس تس إيوخي لو حواتك يرقوت لو بتانكي لايم من مرقام يزي لايم من تايزي تس تسيب لك قالو خلاي بالكو انا تسيز بالكو انا قالو كو ريت اوعه تقمت لكم لعايسي وا سامييل بوليتيكا يلني لنا انت عينت مشمخه من صدليو لا ياكل سامييل ثلاثه غزي بوليتيكا تمرقه ترديخمني بزعه بوليتيكا كن لعليكم متزاربكو بوليتيكا هاجر يفلطي وصحيه يفلطي نابز قداي زورد ان مرحيه يفلطي كن منتي اخو من عيت زارو منكم يجيكم انا كوا تو اماي دغافا ينبلك بالكل اخو ما ساسلايكم كلل توغنا بي حونا يفلطني توغنا بي حيك لوني قباطي تريري يفلطي بيوتي كن سلا حواتي يما شاخين الله سلا حواتي ينبركخ الله وا مثل حو غايل كاكو تدنني خا نسلح او غايل كاكو تنبركخيخا نسلح وات كايل كاكو تبكيخا واي تشكانات ديهم سكاب كندو ديهم تشكانات سكاب كندو ديهم تشكانات سكاب كندو ديهم راي زي بولكم ناي بحق ديهم كتبالعو ناي بحق تبالعو بنيعهم تخولوا بنيعهم تخولوا بحق تبالعو يوورد لكم مقبي بس سب النابخي نسخم ايميل ناس احاكم ابكبرت اخونكم تعرفوا يوحد لكم بحقي لا بحق حلنا غيركم جاكيت تخدينكم كلان تخدينكم لسامي الهي اللي تعرفوا يوحد لكم انت هنا لكم يا انا انت هنا حاتيتكم يا نعمان دبس الطلب طري لكم دي انا عبس الطلب طري لكم وبرايفت تليفون برايفت مش ما يغيركم يا زارب زلكم كم غيركم ده تزاربوا انت هنا لكم يا انا انا كنت سي اي للحواتكم كون للعلى زحتكم نغير قالوا لي كان اجندا له اللي بده يحل ديفولتو وتسوي كاي لكم انا تسوي شربل وانا كل لكم كان اي بركم انا قال لكم تزاربوا نسكه ملوس نسكه سكن معتكم تزاربوا انا كو سلاح حواتي بخي با تزاربوا حوينات عم سمعت قاتلكم كي تزاربوا أب سمعت آتيلكم كي تزاربوا ساميل عشي يكون عند الزارب زلو كم من تغوين خلب بما يدلن كاب سمعت إذن سبلو زلو سمعت الزارب زلو سمعت تغوينو وا كاب سمعت هم كواتس عيدلن كم من تغوين سمعت إذن سمعت بلو تهاليهم كاب سمعت هم كواتس عيدلن بركة وازي ما حواتي يسمعني تا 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 أفلبكم داروكم لإجزابير لهمونو ويبرو تسو تبارا برو عاولكم بخير وصباح جرمن يبهال الله ويبلو وطيخم ويبلو سؤلكم ابكو برتا تخديمكم ناي ثلاثه جاكيت تخديمكم مخاد يكون وطيخم ويبلو موسيقى حتولعوا نظم كله موسيقنيات هوخن بلا وعنا مش موسيقى حتولعوا عيد ليناني موسيقى نفلطكم يناتو قامتو مخانكم تقامتو مخاننا كل سفلت وطينا نحواتنا ويكن بالكلناكو تقامتو مالتكو أجوكم تسوء تبارا برو نبعتنا يبكع بخاتنا يبكع حواتي نبارا بر كلا يبالكم الآن تسوء تبارا برو وقن كنوني قنو كنوني حواتي أنا أقنو خنوكمي تزارب حويناتي سمعك اللو قتل سمع الله سامي هو قتل سمعك اللو يا سامحوي انا تاخذ لك هذا المسلك بتعمي سمعك عندي صني حب بتعمي وين تزاربك ارك مالك قلنا سامحوي كاب فالما يستجمر قالوا انا كله تحدات لي ولا بحب سبات وين خاطات لمين فليز بلا خاغرك اتم حدثت افتناي كالي لايف اكون هنا زكون زي كون تزاري وما افتات نزي كتحزلو يا بلكان سامحوي انتي غزيه بغزيه لنا ويتين حنا انت وريدنا له بتعمي زر زغرمك حجه اصغا بخور مسمعها بوخوم ريخه
كمزي حما مع فابلون وين بحريت ملس كمزي زخونا نقر تسوح تقورت يبل كان سماهم تزبز حي ميتي انسا عم ساعد تفرسة مسخة ايزان وحدات قينا له وحدات قينا له كل شيء حفومي ومعاوي حجي غمزي كوم قانا بتعمي عم تريك الزاروز حاسوكو خالي نور حجي قن سماعك انا حب تعمي الزاروز كالكم حما تسمعيني اسخاقين قلت له اتي ايه رسم انت بيت انت حما موسعي حجيو كان سماعوي انا بتعمي حما تسمعي كالكم خالنا لو سباتك ولا حجة تزاريب كان خطر وهم من على كسام حاول أقول فوني مناتو أبزح نجار إننا أبزح نجار سمعنا نسام حاول تلزي حماك سمعك يقول أجو كان إحنا قلنا خلنا إيه تقول ذكرنا أبدي نجبر علىنا إحنا سلم أو صرف نخير علىنا تزي تي بوست خم حلال سقبا وإنكنا محلال فن سعر علىنا كان لي جن أفضل على وأكل كيدنا عقم سلزي قلنا نقدر نحنا تذكرنا نجار نجبر علىنا سمعوي إحنا أصغر أحد الكجمير كتورد زل خفيفة نريه لنا أفتزك لهم سكاشر نبرنا نقول نزاربنا تلازي بجها سام حوي أصغر الجوهات راح إحنا بقولنا خلنا تمكم زبلها بجها دفكم والحجون كم زبلها قط الوه اللي سام حوي أصغر الجوه كردا كاسن حي سمع كاسن هنا هنا سرعة 4 ساعات سرعة خلوه كاخل زي فيديو نريهنا كلنا ننهنا في ساعة لنا من يخمس خمها أبزي وقت الزارب من يدخل ساعتات كم زيكور الزارب نري أقول لنا كله سامحوي تلزي أجوها ولاوين نزلات كم أستبوك السوات كله سلزي كله تسبونا سلزي دلي الجهة سامحوي قوس الله لما حوات نازيهم كل حن اللو تعان توي كابليا دوي لم زارب خانور سمعنا ريو ما لخ عسرات سبا سي لم تاتي أمنا سامحوي نعبلاح نقرقين دي حنو سبالا سلزي بجا سامحوي إتي خمزي قلتا إخا دهام قرقا زسمع خانا خانا عنا قول تستيب كيننا لو أنا أنت إخبر لك سامحوي بجاها نتالا نعقمنا دما دولة لي أنا حق زكا قنزب لي سسالة ما وصبتي أبزز لنا عادنا خيدا لنا قنزب دواز عند حلالي ودما أنا قدام أي كوازي سريع أبزخوركو أبزتاكب نايخ نكب أبزخور نايخ نكيدك عن دلو يا سامحوي أنا أخي قرمك تزبد حسبكم وهم تقول عبد حارق التسبات كم تلبس لك 5 مليون كلهم خانوين عننا هناك نحب أستبدله ولا أنت تقول هنا يفوتنيم أجمع رأس ريزالهم ولا خال ريزالهم دحن نعم أملاخ نقدر فسام حوي سلزي بيجها صغا صب الله بيجها سام حوي أقولنا خلنا تبخياتك بخياتنا أي تنبعتك نبعتنا أي تحزنك حزنك سام حوي أنا تصوت أبيض زحلك أنا موقن مع الكاريه فلنا سامحوي سلازي بجخة سامحوي وقلنا خلنا أملاخ صوب جبز حركة تعرخ هدما أمالو سامحوي سامحوي يحبك أملاخ كله خلو أملاخ تسبب بركاب سبك يتسبب بجخة سامحوي أمين أمين حوي نادي سكبز حسبك هكذا يبز حركة نحالة تعدل بجخة سامحوي باكا نحن بك الصالي خدو لالك نخالة تعدل هار سامحوي شي راي سامحوي هلو هلو سمعك الله سامي كميل هذا حدا سلام سلام اتصل راح سامح حوي شو تقول زل خرايب حق بعمل أخو خبر سامح حوي سمعك هذا بقى خلنا نزرب كمان هيك أنا نبحتي سامح حوي تقول زل خام صدره خاقول مسويت أنا بحتي سامح حوي بقى تمو نقوله تفيدنا بقى تزرب زل خاص كل سبب أي سمع يد الله قل تمو بقى بأمرح بخبين عن الزيتي بقى أنتي ولا حنتي نبي حك نبي حك ساك قل له بس هذا لا قول قال قال زرو زلو زرو هذا معيوب تقول أول يوم زرو زلو سبعة قول زلو خمسة عبي زلو 100% سبعة قول زلو خمسة نبي لهم دفهم ولا حد اليوم ساك اليوم كاب نعمل نعمل صدر نعمل كل سب قال نعمل تجي أب صدرة بزحات سبات تعيش خروك وخلو أبقي لك حدا شيء أنا أيسا أني أبقي لك كم يوم زيادة مني ولا مزمسة هذه يوم كم زغور زلو أيام يقول دحين فيسبوك هذا ما تجزا خفيتهم كاب كتعرفون يزفتون سووا تكوين مدي سرعوا بك أنا بتسرح دين قوي
زي قبروا مس كم زي تراخيبون لخو مس كم تتراخيبون من تايس قد يفتح من تايس يكون تصفات عتوبة نسب من تاي حسوا سو كاز بزلقو أنا عسات أربعة مهورات مسالو عبيت سبعة زي يكون تصفات نهيبهم نيفطني سام من تسعر لنا زين كم زي أجرنا لنا لو ما عدنا كله يبني لنا أمبركة أم حد أوفيس كتوتو غلها جزية وصيدين حدا نجر قلنا قلنا سبعة لو عسات عم عاد تأكيد سام التزاري موسي انتينا غيرنا نخوني لا اذا قداي نزارو بلنا نكو قليل نغير يكون انا علي لازم نغيركو عزي كبيد نغير كبيد حيل زحتت نغير عصرت معلتي كونن ترديكمني شد شورحكم حتى ما يخلي عزي كبيد نغيرنا نزارو بلنا بزعبا شوم انت عسات خلتش حزبنا نزارو بلنا كيطفو أزيم فقيدنا رخيبني أمزلنا سقاب حجي شو ممكن تعيش حزوم عن إحنا نفوت أم طاينا ترد يخمني هالواتهم زي فلات وخا كبابي أربعة تعيش حز أخلي إيرتراو عن حواتنا له وأزيم ميتهم تتوهرين تخت بالهم أفقود وقول بارنا بقرن آتيم زلوا إحواتكم لعلي أربعة تعيش هالواتهم زي فلات وسبعة تلو كرفوتي ببحر قطرس نقرن دلهم صفوف مل أختي كاب يونس أرسن قرني لعلي أربعة شيح عبتعت underground تقوب رحوات على وغوم ده يوم زي فلت قلوفو امتم شو من تشح هزبي بتليفون ورقي قرب زال ابوغم غنو ازو ما اربعة تشح قن هالواتهم زي فلت ايرتراوين يوم وحواتكم دي كون انا يبلوكم اللخو نعايسي يبلوكم اللخو حوي يكون حافتي زخده يبلين انا قن وزعي دزارو بنزلو انتا هزبي دزارو بندلو بخاتكم إذا زاربن دلو نقول نقول شير تبايلو واي سرعتي هابكا ريف يتصحفوا لسازر أخو يأكل كم سازلو خطر أنا بزمتي أنا بودي أرجعك تصرف أنا بقول خط صرف أيكم كنا بزمتي كبرت علني مرة خبر سبي بعقم يتم رتزل لنا سبي نعك مبرن نزخل تمرت لني نعك خير نزخل مويل لني نهزبي كزارب النزخ على قن قال خبز الله وشكر كان حنا زبل تسفاي نبزمت إني أنا سئنا يكون كل نبزمت إيه جزيل جزيل وقت زخنا جزيل بقى هذا تفوز الله خبزي قن نهزبي سلا زخنا تسأجيم يلا نوتو مهورات حزيم زل الله عسات ربعتين عسات بيت حنا لو مهورات كا تردي خمني نخلهم كم تأم كله جزيم سوي أمي من أبوي متيم بخاتيري أمي كن حق إذا كان الجوخ أبغون نخلنا يلومني، أمبر أنا جنزب كفيل يكون كنا متقيم ورقي، بنات أهم صرح لي زلوا، أتوم كون سيلي ما متقيم زلوا خسابتون، بنات أهم متقيم، بجنزب هاي يكون كنا متقيم، منافق عنديهم، سيد عنديهم زامو، جن كن حق إذا كان يلومنا بتتمرتم بتعقمهم، هاي ما نوتهم هاي قدسني، أمنوتهم هاي قدسني، بهيرهم هاي قدسني، زق قدسني ناتهم تاي مسيلكم كحق إذا كاس لزبولون تعرف. نزهز بزيك نحق جزون خلينا يومني بم بلب ما تيومني أنا خاعد جخمي اليوم مساهم كألو خلي كاب جورج جنيكا تردي يومني بزحات كأش ماتهم كيت نقرأ النازو بلو عز يوم بزحات مهورات دكتور علو إنترناشنال إنجنيرز علو إيرتراو لنا بزحات أنا أوي عقود دوم زي كل بش ماتهم كنت مسايز الله سبعة علو مهورات لكم ليكونكم تؤينير عبي لو مهورات مهورات ما تيومكم مهرات متقبلون كنت تحجزوا وما يدخلون لنا مزلكم تسوق لهم سبحان الله كاوم كازل لهم ما عدوك سجوجهم أيم سلكم من بريهم سجوجهم يوم ولا وليتكم هلو ولا زميتكم هلو حتى ما عادي سجوجهم يمرروهم هلو تم إيروب أوعي بركة نمسلكم تطوزيت من سبعة سلزقون لخبط بات كتب سلزقهم زلوا سجوجهم يوم جن كي سجوجهم كلو نحواتكم ما مست آمن كم سجوجكم زلوا خافلتكم مست عتم حواتكم مستقتم زبخ يزلو مستقتم زبخ يزلو هسان هسان كواي زبخ يزلو ما يسيئنا ماما عبدن كواي زبخ واتا يولدكم من ديهم ويحاوي يقولكم دي هسان قول عخباك خول يرعاكم من ديهم هك مش كبدوكم دم تنتقب لكم كنتيفكم قلت غزولو ازغول عزقن يبكر له حمق ارلو يبكر له ماما عبدن يبلالو انتا كتبوا يا مسكني ازقدر حنت الله غنغروكم بكا ده قاتي مو عين فلتن نودات أبغى تبوي تخلنا أبزغ الزارب هاي تخلنا
صباس كتبوي تقلنا ما ماي لصباها مني جنزبل دلو سبزي قبل بيها خويو صباح دبي تقلنا ما يا تو بزلا حنا له حو ابونا دك يسخن لخو دي نفح انت يا غاطي مول فلت سب يلم قل بحمام بالساقه كل زي يبكي ينبع دنينو المريض يزفحر كم زنا قبره المريض يفحر انت عايز بالك ندلو تفطريهم ابي لو تمحواتي اتعم لاخ سباي نبرن نديو كاو غندلو دي كون كنت وليدي يبلالو كاو سب زلو دي كون كنت فطيره يحواتنا هاجرين يبلي ندي يبلالو سلمت يا محواتي لعز خونا نغير بوليتيكا زقدس زلو بساعات زي يبلالو سلام انت يا متمنع عيلهم استسوا سبات نوض عيلهم استسوا سبات صرف زلو يبلالو سلام انت تبقى الناس استسس بيرمالو دخف الكاقر شي زي بالكابل علي اخته وتطس ماني خان السخه يغليتها تقوليصا هلو كمل لسكارو هلو امس مرنيرم شي طحن كمل لسك يا قوليصا كارو لو التليفون عطياتني اوكي يعرف اني بالحرش تزاربي هلو هلو سمعك الاخو امريك نزل حزب تزار هلو هاي سامي انا ما بعرفك هاي اللي ادوي لك طيب وش قرنا مثلك نحن تشبو كار نفسي جميكا تشبو اين رانينا تكوكفي زرعينا سلم دلا ناندي قلنا ثقة باش ترزي بالا بخاني كتشفوت راح تسرح كفتر الا كامبر نزيبو لغا فتملس ندحر كون كفتوة ايغا خطي ثقة تدليل اللغا نقرو تحادث بلاك تحادث بلاك اسوي شقرنا نحنا غير تراين دلا تقدر نسي اجي كندي جي وشي ديال قال انا خمس ياخ تملس ولا نخبك تروح تردي كاني يو تشوف هلو خطي مدفع وي وين كابتي تدل يد الله خا نغير راح نسقى اكايدا خا اتفوفو اعرفون كتعرفون علىك ما التاوي دك هذا ديف كان كان زيون كو حاجه زونا يكون ترى دي كاني جانا كما تصفايام قال ملصق هبو تصبو كاي رايو من يجك حما راي كلنا دلا يزي كاب نفسي جميله مالتي سلازي نزز بولو خا تملس ويون ما بغيت ما بغيت تعدي يعني زي تزراي في الراي وانا يقدني خا قلت لا تفتهلو كان يترفسي إذا شقراتنا يدك أمستيو كنت سمع أزق أننا مالتي أنا نعيب أنا بقول كيف جس قاع خندزي مثلا نينا برا بوزيخ وانت مهار اللق إلي نعم نتحان تحفتك في القلس من دخل فينا أزين بأسا معكو فقط جسايك إلي أنا الوزيحات كان زيحك زوان نسلتي تردي كاني أنا بوزيح دي حزاك كايدا لني حجوين قالوا انتم ما تصقعين قالوا انتم ولا قائم بدفون السو راح نسقط الكايده خازن انت تقبر لك انت تفيفك كما يتكيد لك جزين تحت اركه كمان تنجزي ساعات دقه هذا ديفكون نحاول نشوف بقى هذا ثاني مالتي قال هذا قايده لنا دحر دحر قبل قبل قال له هنا تو ابكم زوج شقه بزح شجرات تسمع ما يقدني دي ماليسكا ولا نتي مورال وانا يركبني نتفس الزارة بكاز دلسة ردي كاني تردي اكلو تربي دندي دن تتكلو فتن اوكي شي تنك يو تنك يو باك اوكي شو يغريتا قوليت اكاتس انا حفوخ كدود تخليها يغريتا هلو كاتل زامن هلو تقوليت اتكاز سلام ديها تليفونات بزيح مسوز لا كاتب انا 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 سامي انا سامي تطافينا قنينا انا بركه ماشي سلام ديها خمي قني خرحان بزخونه بتي تطافينا قنينا مالت بزخونه تبلاشات قنينا موبايل هاتلك قنينا مقطال لنا ده تداولنا زخونه قن انا تاخذ لك هذا لسامي هنا بركه مجمر يا مالك كل سبب
نسخه زبا گسکایو نگر نسخه چخه زله خانه گر انت عینت گدايات مسخم زلو ما بم سبای زنگو علی نرك اتي قندي حماق تگبارات زفصمو سبات دماني ويت حماق نقلا زبلو سبات من يمزياتم اتم ناتنا تردها لخه ناتنا سلام رهوان زي منو يسباتهم الله اتراويان مون كاي مسلك اتي سدتهنيا بتقلنا خمس خويني حكوت خويني خطف خابتهم سبع علاما يمشاتهم لذي سبع علاما سلاذ خونو انا انت اخبلك دند مسلك اسامي بقى خلاص اتي تصعرو زلخا صقري ندا صعركا نحنا وندا تحاغازنا كلاتنا لزوم سبات زي اتم تصعرف هو يصعرفو فتنببون يبلك نغرك وتنببون يبلك مغنياتو السخات يكون كخدكم زلكا نساتهم مصحف دقيمم كغدفو زلو لذي كل سبب زي زي اتم كاني زرينا كنانا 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 زبحالو كوم اصل تشكيمم حدا غنم زخلو زلو زي اتم كوم يمغنرك لذي نسخه ايت عندي تروح الفوت تبعك تكل سلكا تسفخاي تقرات نتي تسفخ طبق صرح زلكا دخمت كان نغرات كوين خي مسلكا ازي بانم تفحاير زي فلت نعم ده زحفتنا خطلك اصلحت مزي هجي تغكلي سابي خيدا اتلو از من نيرنبر از عينت غودن شجرن كم زلو زفلت سباي نبرن دار اي اندا سمع هجي حفتو ديو بالو ديو غالغر بيتسوبو دي خسد زغل سابي لك نغرك لذي ازو تبلو زلخا تغكل ل 14 حوشت اندر جراوند لو غينا نساتوم تربح لها بيتسناي منيم اقم محاطيروم ترها لها ابن بعاتهم زحلفو زلو تمناتهم بيتسب كنغركا لذي بينا ايلات تنفاز دي انا دحن سلاذ خونا يتشجر زلو هي قالو صوم كمز تتحاجمنا لو خيبلو دماني لك اوش تحد كمز قتلوهم زلو خوي نتا تسمعو بي لذي اذا غير كاز زلخا قلي نغر كمز مخان كتفول طيق باكاي مجمر يا مجمر يا خنغركا سمها لها اتم صحفو صحف صحفا تايتريوم ايتريوم بقى صحفنا حماق بالصحف بتنبوا كمان يبلكان بقى خلاص حماق دمر مشكونه قد في سوقبل انت تي تزارب كارلو كاو ما قرى شخص ساري بس منك باعش مش حنقول لك باعش يقني لي سامح اوكي كابي امريكا حبريت على كابل النمو سيقبله اتوني يا اخي انا ادو ودي اسامح اوش راجع اتوني بقى هذا هاي رحت موبايل زياده ودي كي تمسكم كدوله لمو تمسكم استوبركو كدوله اي سامي هلو سامع حوي الحمد لله سلام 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 يا رم جرم جرم حبلاي بالله اوكي تمسكني اوكي يا رم حبلاي بالله خامش هو لو خلو سمع النسب جورج قات دوله اللي بلنس لازلو حسب كهب اه ما نايجر او نايجر جحبريتا زلات النمساي سو موني جورج تدولالو بعلو بقطتا بكات حبريتا ولا زغنه بكاني تاجم يقولوا بحنس اسرحت عليهم زي كده سنه اوكي اوكي بحطيرو نقول لكم احوات كما يعلكم سلام سلام كلكم بحفشه اتقنتات تصبوا كنتات الله تصبوا معبالات متيلو لو ما عندي نخلتي اكلات كونتاكت يرنا مالنا زياده جورج تاعتيو معلومه بره يخبكايو جن اكي لو ما عندي ناينغو بغات تاع انترفيو تغيروا لحاده ايرتراوي افتما وش تدلو دمص جبرالو مسلاني اوكي دقي ندربش هذا لو او اوكي دحان دحان تاجميلن سو لو منو هو انترفيو تغيروا لو حدا سبري كارد تغيروا تي ريكارد تغبره مستوم سيدات تتحيزم لو تم ان سي ار توهيب لو قد احد ما ني اي او ام وسيده مالو نساتمون اتو غداي سيريس حيزم مالو يا حبريتا حسكايه زلخه ني افريكان ديسك سيرش زغبر اساين تغبر حدا سبنت غدايم حيزو لو اوكي كل سوق فلطه زلو تقند صعري تكبر دل حجي نظم سبات زياتهم كميركا نفسال سياكل نو حسبوتا يغعزيو دروت تصبق نغر تسفاتات زلو تي ناي مغبن ناي مستن شجراتهم تفتح له نغزيو قص على خا خيدم ككاتات الويوم اتناي وحسنت نغر كساب حجي اتا امامان يكونن جن وحسن خوخوني تدفيت زكبر زلو تقندي اشجار خوين دلو بساعه زي
أتوم UNCR وكلت خوينهم عبر ليبيا دسور حدا لو ليبيا وين مستوم سماغلر سويد ما نزقو دايزي زحازوو أتوم أسقرت ديوم أتوم حيزم موم دلو سباد ديوم ركب سلزلو هم بزوح بلشو الناس لزلو كل قزية حابري تاخمت خلو بقطة تام سلزل راخوبو ريسك سلزلو تريسك تدما وعلى حاجر نتوم حواتنا دما زيادة نتبوغ إلنا زنقلنا ينقر نتبوغ إلنا ندخمو لزلنا نقر وتسييتو حادقين يا أخوينو كالي سعبين وفتر اللهم سلزغل بتنقاق عند حزنا إينا سلزي سكاب حجي كل نقر بتبوغ من قد الله خب ليلين السباب زد الله لعل كل غانا كلهم تساتف النت أبزو وانزي أقداسيو أبزو قرب معالت دماء من عربات جورج ماتي ونزيادة خبرها خيلقون حادق زعبي petition كنا دالينا زز دالو petition على فيسبوك هاد كزدرجحيو كل سبند حرص حيف اللقاء عقد داسي خون مالتي كذا نقدر من قد حبرت هذلا أب أمريكا هذلنا ببزت لنا يا بوتها مسترح قي مستزعق صرح هذلو يخبرنا كوات خونا جن تمكن قبرن زق بعنا عقد استنقرت إيميل بمتصحف القبر لنا لك كمان عندما أب جرمن دلهم أب هولندا زلهم، أب أوروبا أملو زلهم، أب كندا زلهم، إيرتراويان، هذا زح دحان تقولوا سب قربنا يتمرتي عقم زلوا سب أنت دارخيبكم وكيل، مستوى ما بتخبر بيكم زلوا سنترات، مساعاتهم إيميل تتحيفكم، نعو قليلي مالت حجتين قبر زلنا قبلوا ما عندي جمير دارو ديمونستريشنات بتعم تبغوني حق جازن دي، جن مبزحترا تينا نقبر بسمعي ترايوت إنا ندقة هوينا نسمع إذا مثلنا. قوم تراح زي كونه نتوم أقدس زبهالو procedures ويكاء تاي زبهال يوم أقدس زبهالو نتفتات تدي حزنا يوم نيتسمع النتنا كونتات أدمع أسلا زي كون متان أدمع أخو خون أب النت أب جرمن دلهم حادثة انت حبدا أب سيسغارد دي و أب برلين دي دحان تمرتزلو إيرتراو تفلت أول لهم كوينكم توكسوا وخحقزوكم لذي سنة ترات عالو نايت خبابي عززت لو مساعتهم إيميل غير نحر تراخيبو ساعتهم ستو نايت خبابي NCR كان راخوبهم يخيلي نسو نحر راخيبوهم دماء بقطتا اتركب نحر جميرهم مخمز نحنا نقوم رزلنا تقداميتي إيميل كملسو ليهم إيميل مسملسو لي دماء بمسارت تا إيميلو خاء سئلتات مسانا لو فيديوتا زقاد حنا يمسانا لو مسانا كونتاكت نحر غيرو نهتم فيديوتات إيميلات نحر سجدنا لو ببو وغن نتسبب جكات ديمونستريشن غبر زلنا ايتوم تعدنا تقداي اصبيقم تفلطو سباو مسلا دتابقو نت فيديو تاع تري امو باور كهبو خمس لازخلو بقطتا تركب كجمري مالتي لذلك احنا تقند تصعرنا زلا لو ما انت تا ديستبل ازوم اي او ام زبحالو نت دبدابي وقع تقبيلو مالو سيريس حيزوم مالو مسمي ان سي ار ناخون اند حدا دفي ام كابت مجمرة مين بيز دلو بيت صحفتنا جنيفا انت هدا عمل اختمت ايوام اتوما وشت ليبيا زلو والا ليبيا ويعني خونمبر بحقي يقدو دي امنا ايزم قول عزياتهم وحسنة قوستو مالتي سلازي اتنصرح هدا لنا صرح نايقدن هوت صرح والا يخونمبر ساعبينون كمت سلازي خيل اتمت اسسار ناي قنزب اتمت اسسار ناي بلشونا نويح قزيت عينيح سلازي خونا من البات قودا اخو خون سلازي خيل بتنقاق عندها تسرحيو جن بحافشا جن كل نقر أبطبق من قدي طبق مسمر حيز الله تسفان قبرة بزخلتها سلسلة مع التحادة حديش نقر حيز ناقر متس أبزقوان زجن كل سب سميعو الله غرب دهاي قبر الله حانتي فليز بلت من البات أبزي بزوح حزب تأكيب الله من البات برو غابرمنت سنين من قستي إرترا دقف تحواتون اللغم تادقاقي ما تمتسعنا دل حساب ناي امباسي ايرترا نزقو دايزي نسو اون نزملكت مالسي ناي بوليتيكا تحستو نقول نقديفنا نتسو اون نزملكت انتدا نستون اشتي متحققا بيخ تصحافك إلو وقعوي ناي منقستي ايرترا سيد دلو نتقو دايتي اتصبيغا حقازي سلازي ببو وقرنكم حلنا حيزوكم تتسعروا لهم نريئوا لنا بزحات سبات وين ولا مسنجر نعيت تصحفوا لي عليهم نجورج خامن بزح سب جن أمور داتا نايكلنا حبرة الدحينة نايزوم سوا زياتهم إذا محواتنا زيهم كابوليتيكا ناتعيم إذا محواتنا زيهم بزعبا ديمقراسين زلوا حقا من قصنا إيرتران تزاريب كايوم أو إيل لو
هيوتهم فتان ساعات يمزلوا إذا مسألة زيعتهم لو مي خنسئنهم نخيرينا لو مليت وسيلهم قطروهم كوليب سلازي مزي أقام على رأينا اتهم عبدكو دايزي قورب كن حقزينا نخيل تبلو وفلايكا تسمعتينا مسمر نيمباستات وي حالفت من قصة إرترا ركب علينا مساعدة دويلنا تبلو السبات تليهم نزاقو دايزي يعني إيش تيتا تدقفوا على وقال من تدحناتنا إذا مسابات زيعتهم بتعامي حقازي مخانا نيرو إلي زيعك قمت أدلي مخنياتو ناكلنا مدققاف عم ودعتا نزن قول عزياتهم نزن نفس الطرات زياتن نزن حاريسا زلوا نزن عبيت مستقوم زلوا نزن أوريدي مخارسين مقدارهم سنكيلوم زلوا نخيلينا مالج زي أخي بالدلي كالي ساب قبل لي اول حراي حراي تقول لي كحن تمام ليش قاعد اقول لك ويصير يحل حركه رغبك غيرم حراي كالي اوه تمام ليش قاعد اخبر نروح ودهم مسو دوله لي الله كاتا تلكاي حراي اوكي اتون قبل لي يدولنا له قبل لي واتنا يقول له عدل النعاو جورج حوي من لسه قال له نزنا ليبيا عندهم عند الكوبيليه هلو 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 كبر حوي قبل لي هذا حكي مش والا زبالا اوكي تحاني سلام لي كمي توال كمي امسخه اكزابير يمسكن كبر حو مال نتورك اي بين نرجع نيرنا لتشي سلازي زبالا او انت كبل قادله سمعه ثاني حزات ولا صناخه بتعامي مالت حازين نقولها نازلنا سامعين ان شاء الله كوشتنا ما قلت هدي عبد الخون كخله خله فتبل خالد نغير يمسل بقى سامحوي مش اغزابير بقى على حق زنا نقول لنا قام هرتو الاخلنا انا كلاي قبل قد لهو زيوم تمالي تزارو خ دويلهم يرى هذا عارك يالو ادي سبع انت ممكن تقول خمالتي سامعني دعم سمعك له سمع خالد ايوه إلني أنت وين نجروم خيام تيم حوادنا بزي أشروم زلو إلو إزي يين زبال نتايو تاي قبارا يلوهم زوار أزيس من منافك إلو لهيبو من سلزف قولو لهيبو زوار أزيس من مرحاندي أي سرحني والحاندي تقامي بلوهم أو كميام سنرغانا كل مرات قد يدلو ردي غاني جي زخايلو بغنز مصوم تسامامي زوبتوخم تغينوم صبو إلو أي كونانجن والحاندي غير مكاسي للناس اب كلتا فرناش حاموش اسوات يمدقو سولو زغر مكان غير مالاتي كلتا فرناش حاموش اسات دلو سولو بتعامي هما قالنا لني تولي نيجرنا انتوي بلاس تيوم ما برخا زلو حواتنا خاني نابكا لغزا غيرو مو مالو حدش تسمعني مالاتي ابي كم زلو واي فلتنا جن تزقتوهم غزا ولا حانتي شغاقه بلو قالي بلو ولا حانت ولا حانتي يوزيو الغزا يتم مالو بتعامي هما كم زلو يم نيجرونا أبزول لقاء بك ولا حان تسبك أبوزي وتسليو نحن هون هجر مكا تمال تمال متيوز وانا جزا وتسيلنا تام حما هنا زلنا بك ودينا بك وتسو أنا أبينا هنكيد لي مش ولا حان تكسي ولا كم دلة يوم الكبرى مع ر عبد الجت وتسخر لها مع تبكى وتكل كا مع ر قال خالي بهاي مرة كم زمان تسخر تامي بس جاي جي أتي زخون نجر خون كم زول له تتخيلوا خمس زبالنا كات ماله مالك نقول له زغنا فتح خمس غزوه لصنعها يا ام صمت صنع هنا بين بقى مش قال له زغنا لو تندل لنا كلنا بحافشه جمعنا ولغنا ورا انت وي سمعنا هنا لك قالوا توسع خاز يوم ابزي دغزلو يلوم نحادس يدوم مش كمسي نابلس يرو بجمله يلوم نحاد بشحن 500 نسب نحادس بشحن 500 تذكرين ولا حنت اي سمعكم نيلو برزي ينز بال ولا حنت تقمهم زي بقولوا بك عجيد نجيرنا ورات هيسرحني انا من قص اسيلم ذهبنا ولا حنت مسلم من قص اسيلم يمنا انا نغنرغاق ايومنا بر ولا حنت سرحن تقمهم زي بقولنا يرومنا قديدوم ويم فتنك اوسهم بزو حيتوتو تاماميكم تورات حيتوتو يلومنا يا وانوت نازلنا عشان زولك خابك كل سب تيجز خراي قال لي بخم تچنق يدول ما زلو ما انت انا سواي بك جزا ودلي خابنا على ولا حتى سي قبرك ما يكلني عامل زيرو ساعات مرات نبي اخا خطبل اذا حاسك يا غزازي بالخام ولا حانتي مو خمس له خناتات اذا سوي مشالو
ابزح حتره جس هنا لوتي مالتي يا وتسب خمس بالك يا ولا حتى ساق برايك اللي قن بقى فطار بعلو بقى زي ناتكا نبعت مش ناتكا تبخي زي الخير بقى مش بكلاتنا بيبي زلنا اخذنا معنا زل خنا بعتك بقى مريم بعلى سايت كبرنا اجي زقنا فتح خمس كل سب ساق برالو ابزلو ابزلو بوتا صبو خلي يكون نحن قرب اغذابير مسكن نتمنى نتفطر نمسكن خافتم قرب قرب عشان فيسنا نفاس نركب اسم بتاعي بتاعي حماكم زولو حجون تليفونون سدلك قالو وافتي مع عسكر زولو وافتي كامب زولو بتوش تسدلك تمال تزراري ما نيرنا احنا عم قاعد تسمع قالو زولو مالتي سامي خاني ترد له حجا انت حتقبر يدير له مسيلك على العزوم النجر مالتي نتي اوزول لكم ايرتراويان مالتي تردي خاني مجمره سمعت تصنيحات المسجن ولا حجون كزاربي جورج الدحريقه سمعوه ابحد قوت نغري بصحلو اتي نسال كي يسرح تصنيح يفنطلو حج كنت صبو غير يسرح يدليلو اتناي ماين اتناي مغبن قرص تاع غيرمين تردي خاني بصحيو بصحنا قات ملختي حكيره اوكي ناي مغبن ناي ماين ارا بلكع شو معالت حبيري مالت بساعاته مالت اتي زبط حبه تحوه ما تخبط حزيك على خايبه تحوه حجي انا هنا كن بوطره كبقع كنا ندير نازلنا نجمرى وحسنت يبلكم نزو حسنتكم وحسن نزلوا اكايدا نقولوا له تخينا كابوز حجراتن كابوز حات سبعه ومسات نحطت علينا مسنا زدانا قص حجرات ندلنا عبيت حجرات تربي هاني اذا بيننا زود يكون مس عبيت حجرات مسقع يلينا تربي هاني ኣብ ሰዓት እዚ ምስ ህብረት አፍሪካ ኸንዛረቢና ምስ ኤምባሲ ኢትዮጵያ ውን ኣብ ምዝራቢና ዘርና ተረዲኻኒ ብዙሕ ዝተገብረ ነገር ስለዚ የለ ዓበይቲ ሰበ ስልጣናት ውን ንረክብ ኣለና ብዙና ዝኽእሉ ሰባት ግና ንሕና እቲ ቀንዲ ዕላማና ዘሎ ካብ ዝኾነ ፖለቲካ ነፃ ኮይንና ነዚ ህዝቢ እዚ ከመይ ጌርና ነድሕኖ ኢና ንዘለና እስኹም ኣብ ሰዓት እዚ ብዛዕባ ፖለቲካ የገድሰኩም ብዛዕባ ገለ የገድሰኩም እስኹም ከመይ ጌርኩም ህወትኩም ተድሕኑ ኢኹም ተሓትና ዘለኹም هيوتنا دحنا لحواتنا انتم لا زلو ترجعوني انا اخ امي قلنا خلينا نحنكم نحس والله اه يعني اه جس لو زغونه اجي مورال قبرو تنحناكم قبرو نخلك نقبرينا انا ابزي كم معلتا ومؤتاونا اخوي اوي مبالكا قارصني نعاكم حدا انفت كتحزوكم علينا حدا سي مسرت كتحزوكم علينا دحريو املا خالو بقى شي و ترجعوني اوسني اتن مديبي شي بقى معلتا والله ስጋብቲ ዝውደእን ንዓኹም ወፌር ልኽ ግዜ ናይ ቋርፆኒ ኣጆኹም ብዙሓት ኣለው ክትፈልጦም ዘይከኣልኩም ብዙሓት ምሁራት ኣለው ሕጉዝና ዘለው ንሶምን ሕጉዝና ስለ ዘለው ቀሲልና እውን ክንሪኤና ንኩሉ ነገር ቀስ ብቀስ ይኩሉ ነገር ኣብ ዓወት የራክበና ሰሚዐይከ املاح مساهم يكون صرتك اغبو هلو صنا سامي هلو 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 امين اري هلو سامي سمعك الله خبر حو سامي انا حنت نغر قبلك بنات كما قبلك اس بوغا تصبو ندا غبرك دريت قال قال سبات كان نغرات زبلو سبات الله ترداني ازي فورجيت غبرو طقم زبال يلن نكون اتحسبو من كاجل عليك حسبو سلازي كلو سب ندا تكتك ጨኮነ ከሎ ካለ ነገር ከዛረቡ ከሎ እዚ ናይልና ጉዳይ ስለዝኮነ ናይልና ጉዳይ ስለትገብር ዘላ እቲ ካለ ካለ ዝመፃካ ነገር ኣይትጨነቀሉ ንሳ ብዛዕባ እንኮነ ኣይተሰብ ረዳኣነ ሳሚ ሕጂ ድኩማት ብዙሓት ኣሎ ብዙሓት ንሪኦ ኣለና ኣብ ፅሑፍ ንሪኦ ኣለና ዝዛረቡ ንሪኦ ኣለና ተረዳኣኒ ሕጂ ንሳ ቅረብቲ ዝተበገዝከ በቃ ብኣምላኽ ርከቦ እምበር ካብ ሰብ ስክም ረዳኣኒ ሕጂ ንሳ ተጨኒካ ወይንካ ትራክ ኮይንካ እንታ ሽማ ይትግበር በቃ ብዛዕቡ ኣይተሰብም በ ክትሪኦ ነገር ክትሓልፎ ጥራይ ካብኡ እንተኮንካ ኣብ ካልእ ነገራት ክትኣቱ ኢካ ተረዳኣኒ ሕጂ በቃ ንሱ ክብለካ ዝደሊ እዚ ናይ ሊብያ ዝመፅ ነገር ሓድሽ ነገር እንተለዎ ክነግረካ ኢና ብዙ ነገር እዩ ዘለዎ ሳሚ ኣር ኣብዚስ በቃ እጂ ከማን ክንዛረበሉ ዘን ክእለሉ ደረጃ ኢና በፂና ተረዳኣኒ ከምዚ ልሙድ ግብርናዮ በቃ ኣብስ እዚ ድኣን ኣሎ ብዙሓት ኣርክን ኣሎ ብዙሓት እጂ ነጥበም ኣለና
اجي هذا ما عندك كمان دحين بفيديو غيرنا ولا نزرره بالو غزي تنفطر كمونا يا عينت حاسبنا لنا دحين تي حدش نغراتك ما تسكلو غلا انت شمنا بزبات المسفات نغركنا هلا بيت خلاص سامي هاوي بتامينا بتامينا يبل بيز بلاك ازلو كي مزغنا كبفصو ما ينعلفنا نايبل بتوي سبا ناي باكي املاك ترى مساخايكم بقى انت مو فن بلاك كلت غبر لي كلت غبر لي كبرات ماتي اوياتنا عبد الله علي ورحات تجبرنا بقى هما اكيد سامح بقى بقى دعمي انا خاهم كيما زون خا حل فايده لنا سامحوي مسبعات بيت عند بي نغيريو ردانا يو انا مشالو تبي نغيريو يوز اللي خايس بحداركا كله صراحه حاول نسب كم زين بالك بتعام حل نحلنا قداي مش كم زين اتكا خاني تسب بقى تدغزوا له خمس بولو مالتي امتى تولد زع قالك مالك سامعوا له ياو بقى كما خابز سامحوا يا بك ان زغون لحد شي غيرك بقى ان زراره بينا سامحوا شي شي طب عاوت يا رب ماشي امين بقى شي بتاعك الله هاي اوكي ناب جورج خدوله جورجي جورجي خدوله له حرف نظر على جورج امانو بليز اوكي حافكي حرك اوكي سامير هلو ابيت ابيت الله خاطر مساي الله هو اوكي عم لايف علينا اوكي حبريتها خاصم بالله صبو دحان بزح هيك زاربني حط اراناتي كم تتفلطوا اوكي حانتي قاب قدم متاو يا اوغن كل غزي اب مورال كاز تنفكا صبو كا ابل فتره الكاسر بزح سله خونه نغرات شرل الكات اي وشتا اقبا كاز خل نغر سله جمرك بغير هنا كات صرح كم دلفا سب كم ببكا خل نيرو اصحاب بتاع مخز فقدا بغير هنا كا مسب نتيخه او يتكبر مهلاوكا على هر غزي سب كريديت مهاب اي لمتنا يون ريكوجنيشن زي مهاب سينا قال غدفو سياس افلبو خن زهرم غيرو حونا ابي ريكوجنيشن بحال بلاطو اجي انت ياخذلكم دلي بجاكم نسبات مورال مهرا غديفنا انا انت خدبر انا انت خحجز زون سواز دياتون نقدر حنولو زك المنجد كما عينت ما يكون لاتنا خسرحنا الجلوبال زكونة مسارحي ويساعد سيستم ندبر كنبل ما يلبا ما تيو دمت الله سامي الحول اوكي نبيع دمتي اوكي تغول عسوا اوكي قلتل جورج سلازي بجوخم زكا علينا متان مزقبري ويقبرولو وينقبرولو سلازي بحال حالي مسغانا زبحال الله كانا غنزب حاتكم كلا حاتكم لذلك سي مورال لكتابات نبر شبو ايكونا دحرك قلنا ان انت كبر كبدس يخل ان انت حق زخل انت حق برخ ان زبل قد ما خنك قدمت انا حق تنخل صبوي الا ما انا حنت يا اوياتنا هذا رخبنا انا ساميه لينا صافي ذا عينت غير ما كان كان لا يفل نارتي زلوك نتات في زخوانا ناقشت نغير لو طتات ويك انا ما عالتها وانفت بو نغير سلاسترا ايه كم صبوق غير انا اي وصلني تم صبوق نلوم مع انت قليبهم صباح كتمويهم دخولوا سبات نتات سلازلو تنسرح اذا لنا نبر زخوانا يخون معلبيو زي تجمره انفت دي حزق نتات زلو كنقطل علم اب حنت بو تاريخيبه حتى تراريبه بزعبات هذا اللي خونات كان مجمري انتهى بكيسو انتهى يخوين وخوكم تباهيلو سلزي زاربوه اتفال عثر تقوطاتات وخو معانت بموت يلن سلزي عبركتنا كبرتع كفئل اللوه قوس قوسنا قوياتنا كبرتع كفئل اللوه حدا سبيت هذا التعلمي تقبر زخل زي كقوله اي قبر هذا خوله خانت هذا اللاتن نيتورك سيستم قويات مقبار لو من البات اب ليبيا تراخي بيوم زنبركو سبات كما قلتنا مع قلت هوتهم كم تغير يم زنبرو خات مالت بوس لزنبر لو مطبق يلو اتل سردنا يقر محجز تفعل عليه تحفات كلهم بتحوب
كولاتيف ليبيا زنقاسقس زلو نون بروفيت اورجانيزيشن بتحوي انت نغير على انت نحن غبرت زلنا معالتاوي اويات دمت بت زلنا مسارح مسارح ويك ان نتورك فطيرنا زلنا لو ما انت خا خلقات يمرلو تمارس انت قاتي مقدم في جزي فلتكم انتي غيركم نسحاتكم لو مزو مزانا اويات زنزني سلاذ اويات زخانا باخات متصحلو خذ بحال قالنا زلو اويات ندبر كنكلالنا قال امريت انت يمسلالو زبل امريت ጋውነት ዘለዎ መንግስቲ ወታደራ ዘለዎ መንግስቲ ክስታብ ዘይኮነ ቁቋጣጦሮ ዘይክል ባይታን ኩነት ዘሎ ወላ UNHCR ዝገብረ ጸቅጢ አብላሊኦም ሐላፍነት ወሲሎም ከካታተሎ ዘይክል ኩነታት ከም ዘሎ ከተጣለን ሊቢያ ሎሚ ለውለስ ከም ሀገር ዘይትፈለጥ በነፍስ ወከፍ ሽፍታት ማሐደር ከንዛ አይነት ኩነታት እንደhallowን ኮሎ ተጠንቀቁ ካብ ስምዒት ወጢና ንኹውንነት ሞንእመን ነት ዘሎ ኹውንነት ከመገርና አይና ዲል ንገብር ዝባሃል ካብ ስምዒት ንውጣ የህዋትና ከረ ንሕደሉ ባይታ ኩነታት ንሕራት ፈጥሩ ነፍስ ከፍንጎይ ጥራህ ይደለና ሎም ተዛሪበው ቴሌፎን ደው ይለው እስራ ደግነ ሐደ ሐውና ዛሪበው እፍስ ወከፍ ኩነታት ካቤት ጀሚሩ አቤት ጽህ ነገሩኒ ስለምታ ይኸን ዝኾይኑ ነገሩኒ እት ዝነገረን ኩሉ ብጽሑፍ መልካ ተቀሪቡ ከም ስቴትመንት ናብ UNHCR ከይዲ ናብ IOM ከይዲ ግን አመረት ለውጥ ክሳብ ዘይመጸ አውያትና ከቅጥል ይዘለዎ አቤለናቶም አቅም ዘለና ሰባት አቤለናቶም ቅድም ሕጅር ክብ ዝነበረና ብስተፋላለየ መልከ ኩላትና ሐሪብ አውያትና ብዝለዓለ መንገድ ክመጽጠራል ዳንኤል ሕጅ ቅድም አቢላ ሓንቲ ሰብ አብ ሕማቅ ኩነታት ከም ዘላ ነጊርካኒ በጃኻ ንሕርዛእቲ ኻኢሉ ብፕራይቬት ረኸቡኒ እታ ዝኽእላ ካብ ምግባር ዓዲ ይውዕልን እየ ኣውያተይ ነታ ዘላት ንርክብ ተጠቒማ ክእው እየ ከምዚ ክበሃል ከሎ ግን ኣብኡኹን ኣይኮነን ካልኦት ከምዚ ዘለኹም ኦርጋናይዜሽንስ ኣበለናቶም ሰብኣዊ መሰል ተጣበቕቲ ንብል ኤርትራውያን ብካልእ መልክዕ ንድሕርዳ ንስራሕ ኣለና ኢነይት ንግበሮ ነንሕርና መሳርሒና ንራኽቦ እሞ ድምፂ ክብርትዕ ድምፂ ክሕይል ሱቅ ሱቅ እታ ኣይኮነን ሱቅ እታ ኣይኮነን ካብ ነፍሲ ወከፍ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ሂወቶም እናገደደ ሎሚ ካብ ዝነገረኒ ሓንቲ ኤርትራዊት ደ ኣብኡ ወሊዳ ኣላ ትማሊኣ ወሊዳ ቁሩብ ባንሕ ኮይና እንታይ ና ክንሕግዞም ንኽእል እውን ባዕልኻ ትሕግዞ ባዕልኻ እውን ባዕልኻ ንሓዚ ነዚ ቆልዓ እዚ ህፃን ንኸይቀሚ እዚ ህፃን እዚ ንኸይዓብር እዚ ህፃን እዚ ንኸይምውት ንስኻ ኣነ ንስኻ እውን ብወገና ንገብሮ ነገር እንታይ እዩ ኢልና ንሕሰብ ንባዕልና ግድና ኣይኮነ ንሓደ ሰብ ክትቦ ንስኻ ንባዕልኻ እንታይ ክትገብረሎም ትኽእል ብቐጥታ ዋላ ናይ መዓልታዊ ህወቶም ክተግስን ትኽእል እናገበርካ ናይ መሰረታዊ ሳሕካኣ ትደሊ ስለተ ነገር እዩ እቲ ናይ መዓልታዊ ህወት ናይ ሰርቫይቫል ዝበሃል ሰርቫይቭ ንክገብሩ ካብ መዓልቲ ናብ መዓልቲ ህወቶም ንክትዘርእ ኣነ እንታ ክገብር ኣነ ክገብሮ ዘለኒ ንባዕለይ ዝፈልጦ በቲ ክገብሮ ዝኽእል እዚ ኣያ ዝበሃለሉ መንገዲ ንክፈል ምሳይ ክትገብሩ ኣይኮነ ኣነ ሓንቲ እየ ንፈልጥ ናተይ ፍልጥ እያ እታ ዝፀበፅሕትኒ ካብኣቶም ሓበሬታ ኣውያት ናብ ዩንኤችሲኣር ምፃሕ እታ ዘላ ትንርክብ ክትቀመላን ክጎየላን እየ ብስተጋነ ንመልክዕ ከዓ ኣይክኸይድን እየ ግን ካባይ ንላዕሊ ዓቕሚ ዘለኩም ክኢላታት ኣለኹም ካባይ ንላዕሊ ርክብ ዘለኩም ኤርትራውያት ኣለኹም በታ ዘላትኩም ርክብ ኣውያታት ፅሑኩም እታ ፅብቕቲ ካብ ሓደ ሰብ ካብ ውሽጢ ደዊ ኢሉ ኣነ እዚ በሃል ኣብ ፓብሊክ ኣይኮነን ኣብዚ ህዝባዊ ኣይኮነ ብግሊ ኣነ ከምዚ በሃል ብዕለት ክንዝኣትየ ከምዚ ጋጢምኒ ክሳይ ምሳይ ኤርትራውያን ኣለው ኦሮሞ ኣለው ደቂ ሳውት ሱዳን ኣለው ብከምዚ ዓይነት ኣብዚ መፂና ብከምዚ ለና ትማሊ ዝንዝን ረኪብና ሕጅግ ናብ ዝኸፈ ከይዳ ኣሎ ክብለካ ንከሎ ነፍሲ ወከፍ ከይጉደልካ እታ ዘጋጥመትካ እታ ዝተዋሃበትካ ሓበሬታ መዓልታዊ ትበፅ ዘለዋ ምክንያቱ ናይ ሎምን ናይ ሞትን ናይ ድሕነትን ሕየት ሒዞም እንዳኸዱ ካብ መዓልቲ ናብ መዓልቲ እንታይ ከምዝበልዑ ዘይፈልጡ ኣሕዋትና እዮም ዘለው ህፃናት የውው ኣለው
ቪዲዮ ስለዝመጠን አፋጥ ስለዘርበና የዲል ትርጉም ዘለው ወላፊት ቪዲዮ ዝመጠን በሰኪር ዝሆነ ናብዝ ጉቦ አካል ከሕግዜ ዝብል አውያን ምጻሕ ዓለም ቆሞሊ ዘለና ስለዚ በጃኹም ኤርትራውያን ንሳሚኤል መጺኻ ሎሚ እንታይ ኣሎ ሓድሽ ትማል እንታይ ጌርኩም ሶሙን ጌርካ ንዝብል ብድዐ እዩ እዚ ቆልዓ እዚ እዚ መንእተይ እዚ እታ ዝገብራ ብገርህነት ይኣትዋ ኣውያት ናይ ኣሕወቱ ስለሰምዐ ኣውያት ናይ ኣሕዋቱ ከ ናብ ህዝቢ ዝፅሑ ሳሚኤል ከእው ስለሰማዕ ኮ ጥራሕ መፂያን ከማካቱ ስለዚ ብዝተጋነነ ዘይኮነ ኣነ እንታይ ክገብር ክእል ኣነ እዚኣን እዚኣን ክገብር ክእል እየ ሞ እንታይ ትሕግዘኒ ኣነ እዚኣን እዚኣን ጠኒ ከባቢ ናይ መንግስታዊ ትካላት ይኮኑ ናይ ካልኦት ክብፅሕ ክእል እየ ሞ ካባካትኩም ሪሶርስስ ደሊ መሳርሒ ደሊ ፅሑፍ ደሊ ብቪድዮ ዝተኣኻኸበ ግን ናብ ፓብሊክ ዘይኮነ ናብቲ ዝምልከቶ ኣካል ክበፅሓሉ ዝኽእል ውዒላ ሓዲሩ ግን ናብ ሜድያ ክወፅእ ምኳኑ ካብን ፈልጥ ኣለና ስለዚ ናብ ሜድያ ዝወፅእ ዓይነት ኣገባብ ብከመይ ቀድሕካ ትሰዶ ዝብል ከዓ ናይ ባዕልኩም ከም ኣብ ውሽጢ ዘለኩም ከዓ ትስምዑ ንድሕር ኣለኩም ኣብ ፓብሊክ ዝወፅእ ቪድዮ ኣውያትካ ብንፁር ክትዛረበሉ ክክእል ኣለካ ኣነ ካብቶም ኣብ ውሽጢ እስሪ ቤት ዘለኹ ክንዚ መዓልቲ ዝገበርኩ ምሳይ ክንዚ ሰባት ኣለው ንሳቀ ኢና ዘለና ካብ ሎምን ኣብ ፅባሕ ከመይ ገርና ንሓልፋ እዛ መዓልቲ ንብለሉ ድሕነትና ዘይንፈልጠሉ ህዝቢ ኢና በጃኹም ርድኡና ዝብል ተደጋጋሚ ካብኡ ምስዳድ ኣበር ኣይኮነን ኣይትፍርሕዎ ከዓ ባህላ እየ ግን ናበይ ትሰዶ እቲ ትሰደሉ ዘለካ ከ ናይ ባሓቂ ኣብ መዓላ ይውዕሎ ኣሎ ኣውያትካ ፀሓልካ ዩ ዝብል ግን ነንሕርድና ንዘራርብ በጃኹም እንድሕር ከምዚ ከማይ ምናልባት ክሕግዝ እየ ዝብል ኮይኑ ከም ሳሙኤል ክሕግዝ እየ ዝብል ኮይኑ እቶም ካልኦት ክንሕግዝ እየ ዝብል ኮይኑ ዋላ በትናትካ ቻነል ተጠቂምካ ቴሌፎን ኣሎ ውሃበካ ብቐጥታ ተራኪብካ ግን ድምፆም ተቐቢልካ ናብ ዝምልከቶ ኣካል ከተብፅሕ ግን ሓላፍነት ውሰድ ንስለሽም እንድሕሪ ተቐቢለ እዚ ገይረ ዝብል ኮይኑ ትርጉም እያ ክህልዎን እዩ ዞንሳ እዚኣቶም ኣብ ዘብፃሕናዮም ደረጃ የለን ሕጁን ክፈልጦ ኩላት ሓደ ነገር ኣብፅሕና ክንብል እቲ ኣውያትና ድምፂ ረኪቡ እዞንሳ እዚኣቶም ብሰላም ተላዒሎም ካብታ ቦታ እቲኦም ምዕለብ ዝረክበሉ ቦታ እዩ ናይ መዓልታዊ ፍትሓ ኣሎ ናይ ነባር ፍትሓ ኣሎ ኣብ ደገ ስለ ዘለና ኣብ ልብና ለሚእና ኣብ ፌስቡክ ስለዝተዛረብካ ኣብ ሜድያ ስለዝተዛረብካ ሽም ረኪብካ ኣይኮነን ረብሕኡ እዞም ቆልዑ እዚኦም ድሕነቶም ክክብሉ የሕዋትና እዮም የሕዋትና እዮም ኣይኮነን ዶኒ ኤርትራውያን ዝኾነ ወዲ ካልእ ዓለመእዊ ተባሂሉ እውን ከም ኦርጋናይዜሽን መልክዕ ኣውያ ትገብር ኢኻ ሕልናና ካብ ስምዒት ኣውፂና ክንገብሮ ንክእል ነገራት ምግበር ኣውያትና ነፍሲ ወከፍ ሰከንድ ካብ ሚኒት ዝመፀ ሓበሬታ እዚኣ መፅላልካ ክትእው ክክእል ኣለካ እእዛኖም ክነፅሞም ኣለና እቶም ክገብሪኦም ዝበሃሉ እቶም ሓላፍነት ናይ ዓለም ዩኤን ናይ ተግባራዊ ስራሕ ዝሰርሕ ዋላት ንስለ ምልክት ይደው ኢሉ ዘሎ ነዚ ስለዝተዛረብናሉ ዘይኮነ ኣብቲ ናትካ ተቕርቦ ስተትመንት ኣብቲ ናትካ ተቕርቦ ርክብ ኣብቲ ናትካ ተውሩ ኣውያት መልሲ ዘይህበካ ንሕር ኮይኑ ፅባሕ ተሓታትነት ኣለዎ ተሓታትነት ንክህልዎ ግን ንስኻ ኣነ እንታይ ገይር እያ ካብ መሰረት ንድሕሪ ኣነ ከም ሰብ ከም ኤርትራዊ እንታይ እየ ገይረ ኣብ ዘለኽዎ ከባቢ ብጥርኑፍ ኣገባብ እንታይ ዓይነት መልእኽቲ ኣሕሊፈ እቲ ጥርኑፍ ናይ ከባቢ ዝምልከት ዘሎ ናብ ዝለዓለ ይመፅእ ካባኻ ሪፕረዘንት ዝገብር ኣካል መፅኻ ብኣካል ብቡር ኮንካውን ኮን ኣብ ደቀፍት ናይቲ መንግስቲ ዘለካ ሃገር ይፍየዱ ኣብ መወዳእታ ኣብ ዘለካዮ ሃገር ብጥርኑፍ ኣገባብ ናብ መንግስቲ ናትካ ክከይድ ንከለካ እንታይ ሒዘየ ዝኸይድ ዝብል ኣቐዲምካ ክትዳልወን ዘለካ ስራሕ እዩ ብቪድዮ መልክዕ ዝሃብታዮ ኣብ ሲዲ ወይ ኣብ ዲቪዲ ወይ ከዓ ኣብ ሃርድ ዲስክ ዘበልካዮ ነገር ሒዝካ በጃኹም ኣብ ዲስክ ፍላሽ ዲስክ ይኹን ኣብ ካልእኹም ሒዝካ እዚኣ ዳክመንት እዚኣ ሕጂ እያ መፅያትኒ እዛ ቪድዮ እዚኣ ሕጂ እያ መፅያትኒ በጃኹም ረኣይዋ እሞ ኣብኣ ከዓ ናይ ኩሉ ርክባት ሓበሬታ ኣለኩም ናትኩም ድምፂ ወሳኒ እዩ ንብለሉ ኩነታት ምፍጠር እምበር ንዝገበረ ሰብ እንድሕር ክፀርፍ ኮይንካ ንዝገበረ እንድሕር ናይ ፖለቲካ እዩ ኢልካ ወረጃ ማዕዶ እንድሕር ትኸውን ኮንካ በጃኹም እዚ ኣየብልዕን እዩ ኣየስቲን እዩ ፅባሕ እውን ታሪክ ኣይገድፍን እዩ ስለዚ ወረጃ ማዕዶ ምኳን ገዲፍና እንታይ ኢና ክንገብር ክንተሓጋገዝ ንንሕርሕና ዝብል ባይታ ንክእል ኣብ መወዳእታ ሳሙኤል እንድሕር ዳኣ ሰባት ኣለዉ ኮይኖም ንዓይ ኣብ ደገ ስለዝተዛረፉ ወይከዓ ሽመይ ስለዝተጠቕሰለ ኣይኮነን
እንደ ህርድ አናይ በሐቂ አንኽ ዛረ ፈቃደኛ እ ከንጃዝ አመሰለት ሐበሬታ አላት ንዝብል ኮይኑ አነ በፕራይቬት ኮቡኒ እቶም አኡ ዝረኺበኩም ዘለኹ ሰባት በዓልኻትኩም ክትምክሩ ትኽእሉ ኢኹም ታዳምጠይ ሓንቲ እያ ነጊረኩም ኢኻ ብግህዶ ካልኦት ኣብ ካልእ ቦታ ኣለና ንድሕርዳኣ ትብሉ ኮንኩም ከዓ ንስኻትኩም ከምኣ ግበሩ ታናትኩም ድምፂ ንሕልፍ ብድምፂ መልክዕ ስርጠ ኢለኩም እየ ናብታ ናተይ ብድምፂ መልክዕ ኣውያትኩም በዕለይ ኣነ ኩፍትአ ኣዳሰ እዚኣ ምሳይ ክንዝቆልዑ ኣለውኒ ዓበይቲ ከም ዘለውና ክንዲዚኢና ብድምር ንኣብነት ናይ ሎም ዓንቲ ናይ ኦሮሞ ከም ዘለው ናይ ሳውት ሱዳን ጅኑብ ከም ዘለው ተነጊሩኒ በታ ዘላ መልክዕ ኢና ሪፖርት ንገብር ቀንዛ ምኳኑ እውን ከነግልፅ ከነኦውይ ወይ ከነብፅሕ ክንክል ኣለና ኣብ የለው ቶም ሳውት ሱዳን ናብ ኮሚኒቲ ንድሕር ኣለው ከባቢኹም ኒሀለው እዚ ዝመፃና ሪፖርት ክንዲዚ ዝኣኽሉ ሰባት ናትኩም ዜጋታትን ኣለው ኣካል ናትና ኮንኩም ንሳተፍ ኮሚኒቲ ጌርካ ኦርጋናይዝ ከንካ ምእዋይ ንእሽቶ ኣይኮነን ብግልኻ ምግባር ንእሽቶ ኣይኮነን ኣብ ከባቢኻ በቲ ዘለካ ርክብ ምእዋይ ንእሽቶ ኣይኮነን ዝበፃሕናዮ ደረጃ የለን ተስፋ ክቁርፅ ኢለኮንኩን ዝበፃሕናዮ ደረጃ የለን ናብ ዝለዓለ ደረጃ ትንፋስ ረኪቦም ትንፋስ ንክዘርኡ ኣሕዋትና ፅባሕ መሰኻኽር ናይ ዓለም ምክኾኑ ኣነ እንታይ ክገብር ኣለኒ ዝብል ሕልናዊ ኣተሓሳስባ ይደርኸና ይቀኒለይ ስለዚ ምስተገብረ ነገር ብተጋነነ ንድሕር ኮይኑ ሎሚ ምግቢ ስለ ዝበልዑ ፅባሕ ፀሞም እንተ ደኣ ሓዲሮም ኣነ ገይረ ኣይኮንኩም ምስተገብረ ነገር የለን ምክንያቱ ድምፀይ ናይ ብሓቂ ድምፂ ረኪቡ ናይ ሊብያ ዘሎ መንግስቲ ሓላፍነት ተሸኪሙ በቲ ናይ ደገ ዝግበረሉ ድርኽትን ድፍኢትን ኣብ ውሑስ ቦታ ክእትዎ ንሱ ንዲ ትዕላማና ንሱ ንዲ ድሌትና ግን ኣብኡ ከዓ እንታይ ኣጋጥሞም ኣለካ ንሰምዑ ኣለና ሕጂ ንሳቶም በዕላቶም ዝመፁና ንዓኻትኩም ናይ ዩኤን ኣይንፈልጦ እናብሉ ኣለው እዚ ሪፖርት እዚ መን ናብ ዩኤን ዘፅሐ መን ኣለዎ ኣነ እዛ ድምዚኣ ሰሚዐ ካብ ሰብዚ ሰሚዐስ ከምዚኣ ተፊላላ ኢሉ ብፅሑፍ ዘቐርበ ሰብ ኣሎ መጃኹም ንገርኒ ሕጀ ሰሚዐ እያዛ ዘረባ ግን ካባይ ንላዕሊ ዝሰራሕኩም ንሕታኩም ወይ ከዓ እወ ንሕና እዚ ነገር ሰሚዕና ኣቅሪብናዮ ኢና ኣነ በቲ ሰማዕኮ መሰረት ፅሑፍ ኣቅሪበ ዝብል ሰብ መን ኣሎ እዚ ኣያታ ክንምልሳ ዘለና ኣነ ንመጀመርያ ሕጂ ሰሚዐ እያ ሃደራት ወይ ከዓ ናይቲ መንግስቲ መፅስ ኣይንፈልጡን ኢና ንሕና ሪኮግኒሽን ናይ ዩኤን የብሉ ንበሃል ኣሎ ናይ ዩኤን ከምዚ ዓይነት ሳዕቤናት መፅኡ ከም ዘሎ ይፈልጦ ድዩ ብፅሑፍ ዘቕረበ ኣካል ኣሎ ድዩ ስራሕ ኣለና ስራሕ ስለ ዘሎ ኣነ ክገድፈኩም እየ ከምዚ ከማይ ብልቦና በጃኹም ንእሽቶ ሓንቲ ፐርሰንት ኣነ ሓንቲ ካብ ሚእት ዝገብር ዘለኹ ሓሙሽተ ካብ ሚእት ዝገብር ዓቕሊ ዘለዎ ሰብ ንድሕር ኣሎ በጃኹም ኣበርክቱ ግድና ኣይኮነን ክንፋለጥ ግን ንገብር ከም ዘለና ሪኮግኒሽን ወሲድና እግበር ከም ዘሎ ምእንቲ ክንፈልጥ ትብላትና ኣውያት ነብር ብሓፈሻ ኣብ ዩኤን ክሳብ ሕጂ ዳርጋ ሓምሳ ኢሜይል ብዝተፈላለየ መልክዕ በፅሕና ኣሎ ነቶም ኣርባዓን ገለ መለን ወይ ከዓ ሰላሳን ገለን ፅሒፍኩም ዘለኹም ብዝተፈላለየ መልክዕ ጌርኩም ዘለኹም እግዚኣብሄር ፃመኹም ይፍደኩም ነታ ጌርኩማ ዘለኹም ግን ቀፅልዋ ፈጠር ዝበሃል ኣይኮነን መዓልታዊ ሓበሬታ ረኪብኩም ቀፅልዋ ሓምሳ መፅኤል ዘለዋ ብጣዕሚ ዝነኣድ ሓምሳ ግን እኹል ኣይኮነን ካብ ኤርትራዊ ካብ ምማዒታ ሸሓት ኤርትራ ናብስደ ዘለና ካብ ዓሰርተታት ኣሸሓት ዓቕሚ ዘለዎ ሰብ ሓምሳ ኢሜል ጥራሕና ብኤን ወይ ከዓ ኣብቲ ካልእ ኣትዮን ዘለዋ ስለምንታይ ከምኡ ኮይኑ ዝብል ሕቶ ንዓናይ ዝምልከት ንኩላትና ክውንነት ክዛረበኩ ክውንነት ክንፈልጦ ስለዚ ንሕና ስለዘእወን ኣይኮነን ርክብ ስለዘይብልና ድዩ ዓቕሚ ስለዘይብልና ድዩ ወይ ሸለል ኢና ኢልና እዮም ትንፋስ ደቂ ሰባት እዮም ዘእውዩ ዘለዉ ዘረባ ከብዝሕ ንመጀመርያ ግዜ ሎሚ ኣብ ከንዚ ዓይነት ሳሙኤል ክንዲዛ ዓይነት ሚኒት ኣዛሪብካ ኣለ ኣነ ወዲ ኣለኹ እዛ ኣውያት ሕጂ ዝሰማዕክዋ ከብፅሕ ዕድልሃዊ ከማይ ንሕራ ኣለኹም ግን በጃኹም እቲ ኣውያት ሰሚዕኩም ዘለኹም ሓደገኛ ኩነታት እዩ ኣይንፈልጦምን ኢና ክበሃል ከሎ ንዩኤን ናይ ዩኤን ኤችሲኣር ሓደገኛ ኩነታት እዩ በዚ ስቕኢልና ስለ ንዛረበሉ ይኮነን ግን ከምኡ ከም ዝበሉ ኣጥሕና ድና መልእኽቲ ወረጃ ካብ ማዕዶ ካብ ምኳን ገዲፍና ነቲ ዝገብር ዘሎ ነቲ ዓቕሙ ዘበርክት ዘሎ ኣብ ፌስቡክ ኮይኑ ኡ ዝብል ዘሎ ንኩላትና ዘራኸበና ምስጋና ይብፅሓካ ካብ ስምዒት ውፃእ በቲ ኣዋጡ ዝኮነ ጓል መንገዲ ዝፈጥረልካ ነገር ኣይትታለል ሓንቲ ዕላማና ከምዝመስለኒ ናትካ ኩነታት ኣብ ዕላማካ ኣብ ለውጢ ናይ ሃገር ሰላም ናይ ምምፃእ ኣብ ሃገር ንሓንቲ መዓልቲ ናዋጋ ዕዳጋ ዘይትእትሰብ ምኳንካ ንጌርካ ክብሪ ህበካ ንዓኻ
نتسب من انت خفلت يا أواقع راقاس الإزارة هذه فوني نتقدم هاي نقرات بيمان قديفك نتخال أي أبقون قديفك نتقدم هاي أويات الموت نزول لكونتات تميقرنا بحبر نفط حزب القد نزيع أمساتك نزيع أصبات الله أبقان بل تخالق كله والمنقدي أب مني وري جامع دخوي نسأو ناي هاقر نقرات قديفك أب ليبيا ناي موت حيات كونات سلزولو نزو كونات زند حرد أمتنا مورال مورال يزبان ناي مورال بوسي نقلاتنا سلازي يغني لي أجوهم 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 نبرت عقمنا نسرح حلنا إذا عقبلو عقمي كساب سرحكو حلنا عقبه كاب عقمي لعلق ترحيك إنه سوني يرحبنا عند حرحات شاء الله بنكم الله سوكمي غي سلازغم اللوحو قلنا ساقو يغني لي يغني لي يغني لي أجوهم تسفى تسفى يخون سقنقنا وطمع باللي بيازو اللوحو بجوهم عند حرزقوانا نقرى اللوح بفرايا بيتابيل قلوتو ريخومني يخوم تام قد محجزاركم بين يترحونا اكون كون اتي دنسخوم وسيدو هو بعلي سميع ازب الاكل مساكم زنبره قال لهم سميع قال نتي ازاركم يكون انا تگرنيا تزاراباي سلاخونا منال با تگرنيا تزاريبو تگرنيا خلفلنا كله اي كاب انجلش تركي مكسدلنا كله كاب ايرتراوان ناب ايرتراوان نزبل كمان بمنتاي مخته تمكوتو نزبل بعلهم حسابنا مسو كفاف كباب زلو اب تليفون كتوتو هم كلهم كيلاتات عقمن حر مساخوم الله قالو دق زيغا دحرا لهم مساخوم على التليفون اتوه يسمعوه تقنزع بعلي سميعه اي اني على التليفون اتي بس تليفون زي بخمس سميعه بزمع على زي لو ريكورد تدبر كله نغرات تندرغد نمصاو كبدت الله هو باليو كتب انا سلازي غبركو زي كونس نحنا انت غبر لنا ميلا مفطار كبليناي سلازي زبط احنا اي نغير يلا بزغان بمغنان زي كونه احنا انت غنبر علينا ام مجرش شتو نايزن قرعت بحنت مسرخبنا تمسكن املاخي مبارز غبرنا يسرحناينا كبرنا عخا كبرنا عاي كبرنا كلكم بحال اللو بطا كبصح بحرق اخوينو كيتحللنا نسرح بحار دالو ناي كلاتنا قنزام انت غنبرو كلاتنا خنصافو كل نخل بايتا نخفت حارسد اكس هوست نحرغرنا ويك عند حدا عقوم تنقيقو زحات كيلاتات ارتراوان أبزنوي حعمتها زي حالتنا ألسي بمورال سلذين بوم إذا قابروا ريكوغنيشن سلذين هب كندي مورال من أصل بس حنا كندي كي إلاو عقم إرتاو لومي إدو أكيبو أفو حاتي مخوفي للو تحاك أنفلتو نصر يكون تحاكي سلذي أتحاسس بانا يكأير أتحاسس بانا يكأير نحنا نكأير أنا مني سبات نقرميت نخموتو نتابعو سلازي نخلاتنا من الأختي مثلاني كابا جميركا أتمنى الأختنا عاين نعاخاتكم لي إغراتا يا أخواتي كوارا زيركم لي كونان قنت حتى مسيو سلازي السلام وثناي كري فوقكم على لخو سلام كنا تاو ساميال تنكس تنكس كبرحا نتايا ناخم لينا حجينا يمودا تا حدا سب ويحانتي قوال كقبالي تحريو يا أخلين العين لما تايس قاعد حجم ساخم تاني هيك كل عربة مع عالتي لو مع عالتي زي كباني نوح ساعتها سريحة مع عالتي بيتي انت هاقن كلكم ميدا لما سيدكم انت هاقن كلكم ميدا لقن نزا اويات سامعنا نابزم الكوتا اكالك نبتحو زوما بزالنا بملعنا شير انتي لنا كل هزبي يسمع مالتي بزوغانا انا يا اخلين لو مع عالتي نزا حافتنا حان تخسامعي شعو دي دولكم لي دي دولك اللي يتبالوني يغريتها ناي هولندي نيشتمل اخت الله نيل كان نيركا كبك يا خبر حو ضد حريا حصرا بلا تبنم اطل خبر تحفتك سامحا بريفات كير كار خبل اوكي شي بقى ما انا اخو باش شهر شي طب شي اوكي شي عطوي تشو هولندي سبك هبه الو هلو كبر حو كما عيلك الو سامي سلام دي يحصر بلا ليك عرف سازهم كلي يا ريتا اوكي اوكي سلامي سلامي كما عيلك كما عيلكم قبل اللي ما بزمس مر قال له سلام لو قال له كله كما عيلكم لكم قال له كله سلام دغاخي سلام يا ملاخي مسكن زغنه از تكايده دغا عابس راحيت زعابه ناي عيب عيب سراحي زغنه عيب تحلل بز تغور دغا نايزي انا ون اينو حلكاني
حسيري خزارة بكا مغنيات نسخاون قطعرف بزي سوقو برزر لغا عاب سراح كنرعي كونن ولا خندقن طاب نايزناتكا خماناي قبرن كمزو ورازيو ولا زمز زاربو زلو وزمز مدرو قلم علي زمز عرفو نسوان قدفام نسوان نسقام زين عييم دا اغلب للي هجي نحن عبدو عالنا يبدو منسترشن عبدو نايلومي عبدو هولاندي ازلو عالي ኣብዚ ሆላንዲ ልዕሊ 30 ገለን ሽሕ ዜጋታት እዮም ዘለው እዞም ኣብዚ ሆላንዲ ኩንጎብሮ ዘውዓልና ዝረአኹምና ካብ 100 ዘይ ንበዝሕ ሰባት ኢና ዳይቲ ዘሕዝን ኣነ ዓብ ሓዘን ምክንያቱ ብዛዕባ ፖለቲካ ኣይትዛረቡ ብዛዕባ ኹምዚ ኣይትዛረቡ ክበሃል ቀኒ እዩ ኦኬ ኢልና ንሱ ገዲፍናዮ ሕጂ ንፀጋም ዕይ ኣቢልናዮ ብዛዕባ ናይዞም ቆልዓ ሰበይቲ ኣብ ልብያ ዘለው ክንዛረብ ኢልና እንተወፃና በቃ ተማኡ ዝውዓልና ትሕቲ 100 ንኸውን ዜጋታት ኣብኡ ምስ ውዓልና ኣብታ ዝውዓልና ያ ዓዲ ኣብታ ዝውዓልና ያ ከተማ ልዕሊ 3,000 ዜጋታት እዮም ዘለው ኣብታ ዝውዓልና ያ ግደፍ ኣነ ካብ ካልእ ከተማ ናብቲ ዝኸድክዎ ከተማ ከይደ ሕጂ እንታይ ክብል ኢለ የለናን በቃ ተማኡ ዝውዓልስ በቃ እተና ውዙ ዋዕላ ድቁዑስ 10 ገለ በቃ እዛ ኣይኮናን እዩ እተና ውዙ ዋዕላ ብቁፅሪ እቶማ ወዳት ከዓ ከምቲ ዝረአኸዮም በቃ እንታይ ኮይኑ እቲ ኤርትራዊ ንሓዊ ከምዚ ገይሩ ዘይተስእሲ መኣሲ ክትስእ ኣነ ድንብ ተቃወመ እየ ኣነ እውን ንስለ ሃገረ ይጣበቀ ኣነ እውን ንስለ ህዝቢ ኤርትራ ይጣበቀ ዋላ እንተበለ ናይ ኣፍ እዚ ናይ ሰበሮጃ ማዕዶ ኮይኑ ጥራሕ ምትራፍ ጥራሕ እዩ ዋላ ሓንቲ ታሪክ ዘይብሉ ህዝቢ እዚ ንፅንተት እዩ ዝኸይ ዘሎ በቃ ፅንተት ነዚኦም ዘይተስአሲ ንምንታይ እዩ ክትስእ ክህራይ እስከር ሓነቱ ዝሓለፈ ፖለቲካ ይትዛረቡ ብሉ ነይሮም ነዞም ኣብዚ ሊብያ ዘለው ስወፅዖኦም ነስማዓሎም ዶ ኣሕዋትና እንድዮም ብኡ እንዲና መፂና ኩሉና ብኡ እንዲና መፂና እዞም ኣብዚ ዝኣተናሲ ኩሉና ብኡ ኢና መፂና ስለዚ ንስልኦም ዘይንትስእ እንተበልና በቃ ከምዚ በቃ ከም ልክዕ ተዛረብቲ ገይሮምና ምሻለካ ልክዕ ከምዚ ናይ ተዛረብቲ ኮይኑ ስለዚ ንዓኻ ተስፋ ዝቁርፅ በቃ ንዕኦም ተስፋ ቁሪፅና ምስ ዋላ ንርእስና ነቶም ዓዕ ክንብል ንውዕልን ንሓድርን ዘለና ተስፋ ቁሪፅና ዋ ኣብዚ ልቢ ዘለዉ ህጅረ እዮም ልዕሊ 3,000-4,000 ንቀኒ እዮም ኣብዚ ንስኻ ትኸፍቶ ዘለካ ኣብዛ ትማሊ ዝውዓልናዮ ኣብዛ ሎም ዓንቲ ዝውዓልናዮ ከዓ 100 ዘይኮኑ ዜጋታት እንድሕሪ ውዒሎም ኣበይ ዳ ኣሎም ዳ መን እዮም ዳ ኣብዚ ምሳኻ እየ ክብሉ ዝሓድሩ ዳኣ መን እዮም በቃ ተሓዝን ኣነ ሕጂ ብስምዒት እንደ ዝዛረብ ዘለኹ የለውን ግን ንሕና ዜጋታት ዘይኮና በቃ ተሓዝን እንድ ናይ በቃ ናይ ኤርትራውስ በቃ መግለፂ ስኢነ ኣሉ በቃ ሰማሓ ወይ ኣነ ከምኡ ክብለካ ኢለ ሕጂ እውን ነዞም ኣብ ጀርመንን ኣብ ስዊድንን ኣብ ኖርወይን ሕጂ ክንገብር ኢና ዝብሉ ዘለው እውን ነዛ ናይ ሆላንድ ሪኢኹም እዛ ናይ ሆላንድ በቃ ከምዘይተገብረት እያ እቶም ዝገበሩ በቃ ናይ ሕልና ሰባት እዮም ንሶም ግን ንዓኣ ሪኢኹም ሕጂ እውን ካብኡ ዝሓሸ ሰባት ኮንኩም ናብበቃ ሕጂ ክትቀርቡ ከም ዘለኩም እዚ ናይ ኣፍ በቃ እዚ ምድዋል ደዊ ኢልካ ቃንዛ ሰባት በቃ ሕጂ ከምዚ ምባል ኣነ ብዙሕ ኣይረኣየንን እዩ በቃ ካብሎውስ ናይዚ ህዝቢ እዚ በቃ መግለፂ ስኢልና ኣሎ ንክብል ኢለ ብዙሕ ኣነ ኣስተይ ኣይክእልን እየ ግን ስምዒ ጥራሕ ዘዛርበኒ ዘሎ በቃ እቲ ናይ ኣሕዋት በቃ እቲ ቃንዛ ናይቶም ቆልዑን እቲ ቃንዛ ናይተን ዛዶ ቆልዑን ቆልዓ ሰበይትን በቃ ንሱ እዩ ዘሳቀየካ ስለዚ ድሓን ከሕዘካ ንስኻ ከዓ ደቅስ በዚ ትገብሮ ዘለካ ግን ድሓን ዓስብካ ካብ ኣምላኽ ርከቦ ሰማሓ ወይ ፅሉት ክበሩ ካልእ ዝብሎ የብለን ስያተ ሓይሊ ካልእ ሓንቲ ሓይሊ የለ ግን ንስኻ ካብ ስምዒት ውፃእካ ብዙሕ ከዛርቡካ እዮም ነቲ ብዙሕ ዘዛርቡካ ግን ብዙሕ ኣይስዓቦም ርግእ ኢልካ ንነገራት ርግእ ኢልካ ጥራሕ ርአ እዮም ብዙሕ ኩሉካ እዮም ብዙሕ እዮም ዝብሉ ዋላ ሓንቲ መደርቲ ናይ መርሓስ ኮይነ እየ እምበር ግብሪ ዘይብሎም ህዝቢ እዮም እዚኦም ብዙሕ ኣይትስዓቦም ሳበቢ ዘለናዮ ግን ብርክሎ እዚ ኣጆኸ በቃ ነቶም ኣብቲ ልብያ ዘለዉ ከዓ መዋፅኦ ፍጠረሎም በቃ ሓንቲ ንብሎ ነገር ዘለኒ ላስ ዛ ሕፅራ ብክብርቲ ሓፊ እዛ ማሓዊ ግዜ ኣለካ ድሓንሳብ
انتي نيرو انا حنتو كزارو بمبر له الشحاري سامعين لو مش سامعو كلو يهوات بجافهم بابجاهم عرف نقدف بابجاهم عرف مو نقدف بزعباتهم حواتنا بان حساب وا انتي لهم كينكم انتي تصقمنا حواتنا قائم ساق يزلو مسمع مش علينا ليتن قطر يزارو بنا لهم من تايكم زلو نخلت تسعات عبد القوتي قوي مبالنسن بجاهم حلنا نقبر بجاهم نتس وا نحنا نحر إيرتراويان زي تسئنا دا أما خان لمن تأينا خان نتحلنا زلو وسب نابحنا نت زقبر زلو تكبر نخنا قرفوسي بتعمل نسعر زلنا تخونكم عبد القوات يخونكم زيقير نت زقبر زلو سب أي تقافقو نتحلنا زلو وسب أي تواردو بحلنا إزخي زلو سب زي حلنا يبركم بقى قزاكم تعاتيكم كفلو حلنا انت هاليكم انا تسب حلنا زلو وخد حقزو تبقسو وهي اخلنا عند بجهو اين تعرف اندنا نحر حلنا تعرفكم مرقميو وا كاب تعرف انت اين نركب حاوي حافتين تتبهلنا ليكون ازوقح بلبنا عندنا بزقابي هرها لبنا سينا بس قابير عندها أنك إحنا ننقل نمن تاينا نعيد حمل نتراي نقعز بقى أنا بيروب أصلا زل خص قبل علىني بلي عسات ياخد قصار لني حما عند رأخو وأفسنا بتاعت تكون وعلى لنا إنستغرام برو معلت بوست كنا بنسألي نمن تاينا حارس عبد حواتنا زينة تف بجاهم حلنا نكبر بجاهم نيسنا يكوننا سدد زما سأينا أصلا أبتعرف دا زين الناس حما أقل نزارف دا زين الناس سابقا نكافة باتو تطوينا دا زين الناس بجاهم حنقول سب تنكف سرح هاي تسرحو انت أخي لكم نات الزسارح زولو حابة إلو نقعدو زولو سب نتبابع انت زيك إلنا غابك أسق نبال سوق وصبقت يا إذا زين اللي مزرابع عقب خازي حبك أسير كزير اللي تايزي ترقوم زبهاري بلن بجهم حوادنا نرد عند حكينا بسناي نبقس نحلنا نقر نسرح أي كأنك أباك أفنا حاتي من السق نبال نتصبق زقبر زلسب أي نعصوه حلنوا أي نسبره أسامحوي بسمعي تزاري بيخوني جن بتعم أنا تسمي عند تانيحو زي حمى عزرباتات بتعمي من تاي انصها عجها تقبل زلها خب بتعم تصبغي بس قابير مر بس بدن هنا رح حسوت ندينا مو تاي مو نز تصبغ تقبل زل دنرينا أنا ثان إيش تين أجر حمى تقبل تراي سلنا تأمت انصها بخون زير كوك عيد تأمته ولا عيد تسمعيو كم زي يلام ده بك أنا قعبلي كخذ كيد عليك بس خلنا بك أسلام ليتي يعني ليك عبس هاب كان مقدر كبراتي حواتي أخذني بزح حسب الدولة اللي تفهم لهم بقى عارف دلي حمق لي عارف دلي ليس حجزني تصبح الرخب لنا نتصبح سباتي قدرنا بزح حسبات كعمص أو كميل ما عندي كرب عارف دلي حمق لي نشتى ليس أوكي تبدل لكم وإذا خذ سجاق وخذ هاي اللي خايف غلوا لنا أوكي أبز ما عندي أبز سرح دلي لو ما عندي ما عندي إذا قبل كل خوجن كم ما تصدق كل من دليكم ترى تي جوبو سلاز خونا بفلاتكم زي فلات أزق أزبدل كلهم معنتها لي يغربون لي نقفني لكم لهم معنتي زنقف كابلنا أنت سريحنا لكم لي أنا وأنت سريحي كأسواجن أقوم درجة مبتصحنا لبونا معباينا زعابينا جلسة زخنة كنت خندتكس لي بيني رسا أحواتنا زلوا بخيات عين رسا نتهم زبخي زلوا نتزبخ كزل هتسعد نقبت غرفون خلو غرفون تعب نتهز أنا عبد نتهز أنا تنسى من تتهز أنا تنسى من تزنب حس أنا تنسى من تتوبسي إنه زبك زول حس أنا تنسى عدم من تحوجس عدم من تحزن كان بس موتة ريفت صحفلو حج خي موتة تا
تاريخ قبرانو حواتي انتنس لعز اخوانا اخوانتات لو ما عادت نتنس تنتنس انت اخي انا نصرح نخيل اين المودو اربعة نتبي بروخ معالتي يا سامي I know. 2 minutes, eh? 2 minutes. But I'm bemuka kaskein udai le. Okay. Bemuka kaskein udai le. Makanya tu, ane berarti kerja kalau tayu, itu agam tatun diusulkan nasla zukane itu. Namun itu antuai George tak saniru. Sebab agam muka hajizalo nubralana. Eji, agam muka hajizalo nubralana. Itu agam nainu suakaf naka nrusai bilan. Kendi kabana. ایمیل اند از حرف مزوم سوادی آتوم وبسایت اند آتوم رکب که جبر زخیل ندیلی اینا کلنا حجی مدرای این حجی عقمی مهلاون که به بینی حجی بخوام مطرح زی مدرای تراگیر نخیل وسط متن ولات زدل حزب ناون نگذار اسو بزح تجفینا بزح نگر قدیل نا هم سفر علیه خونه تات استحسن حزب سلز خونه تعقم تاتون وحیدی سلزی آن سلز سنت و تاتی خزارب حنتی انتا این قبر تامه جمره عقم خم زیبل نافلیت نه اب کبابی نازل لو عقم زلو زبهر سب دلی نه اب تازل نه آخر تمام نت عقم زلو سب کنتاکیر نه حق زن نو بلو میچی نه نت عن توی زارب نیرو میتی تحتی اون سب نیر نه ولی سر سب سب کت کنت خیلی خر نت نه کبابات نه حرحیس که اند فلت سب رخیم که ملقت نه میبتح ادم از قله لی از خون سلزت زیم دلایت رای زی کنست تعقم تاتون کم زدرت نه من زخاخریو کاله مساحه قطع سلنا رقب سخات بلنا حنت نجارنا سخانتا نسبات بسرح كمسكرو علنا نسبات بسرح كسعرو علنا تعير كام يخا يعني أصل زي لا أبزربات مليس كانت النسخات بالكان قرأت مليس كان هذا في السنة خايل أصل زي تسبب سامحوي بسرح بقبرة المسكر أصل زي لخا زربات سب زارب خيري وعتات إيشش والله سالساي أمور دعتا كلنا لازم دلنا تيا سب عقمي زقبر عقمنا عند حرقيرنا وخولي زي أنا مجمرنا يكون نتل جن كاب زي أنا تمهرنا نقدم مثل قيد علينا ذا سامي الجميل وازل لعبا يشرح كل سب قطط سلاخ خيلا له زي أترى يخبر كاز دلي سام حاوي برتع نسخة جوها كل خات كون كاب بزك علينا هو أنا نقدر نتيا جن نحنا سلزب زح نا يكون أي مبزح دي يكون أنت هاي نقبري سلزي عقم زلو سبب وقومكم من دار لكم يتم إيميلات حاجة زد اللي سب ولا بزناته إيه مسنجر كتصحفوا لي تقوليهم نسامي كتصحفوا لي تقوليهم إيميلات على له نعوقتات إن دسردنا كم يجركم تسرع تسرح وتقولوا نات حاجة جزنا كن كين خيرنا أنا بعلى جماري البروسس زي أيفلت أنا حجي زل الله ما مدرز لهم ين كفلت أيد اللي فلت أتريد يكون كوس عبنا يتورك تسرح وأنت مني تعلنا نعوق قبر دما نمعلتي ربع ساعة إن دحرد أو كمبيوتر كوفي له زحنا قال كفلت إيه مالتي استم کرمیت هم کروز لون داد ترا داد آخه خابزه کم ماره کل نخ آخامونه لازم مبزح زی کن نظریه نه واحدن وحداتن صفوف سرح انس لازدی لی مزحین وقاقس و بقی نازل نه خابزن العال خن سرح دم ما عملاقی حق دسم علیت Thank you یقین لازم سواح رخ بنا خلاص حواتی و خال مدب ابعوتی رخ بنا بروخ مشت بس انا یقین لی ک تمی حوی کبرتی ها بلی